شما در قایمق شما در شیطان و مرحمت میکنیم که جنوی ما اکوی بوزینگر مرحمت دل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها از بین بازتر آمد در زمین مرحمت میکنیم که جنوی ما مرحمت شما در شیطان و شما در همه کسان همه تونده بوری پیش روی شما در شیروی نه شما در خیلی من مرحمت همه تونده بوری پیش روی او مگه میریم این نرد بینمه گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت او از بین باز در آمد در زمین همه تونده بوری پیش روی او مگه میریم این نرد بینمه شما در خوی ما که جنوی ما مرحمت شیر پلنگو خوش آمده مرحمت میکنیم که جنوی ما همه تونده بوری پیش روی او مگه میریم نرد بینمه گل برآمد از زمین عجب گلی نازنین مرحمت میکنیم که جنوی ما مرحمت اکوی رقم گید مرحمت شما در خیمه شما در اکوی باز اینجا کوی رقم گیر باشم مرحمت دل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها از بین باز در آمد در زمین مرحمت میکنیم که جنوی ما رقم های خالی مرحمت شما در خوی ما شیر پلنگو خوش آمده همه تونده بوری پیش روی او میگه میریم این نرد بینمه شما در خوی ما مرحمت میکنیم که جنوی ما مرحمت شما در خوی ما اکوی بوزینگر باشم مرحمت خوش اکوی بوزینگر مرحمت اکوی رقم گیر شما در خوی ما شما در خوی ما اکوی بوزینگر باشم مرحمت رقم میگیریم که جنوی ما او میگه میریم شما در خوی ما شما در خوی ما مرحمت میکنیم شیر پلنگو مرحمت میکنیم شما در خوی ما که جنوی ما مرحمت میکنیم شما در جنوی ما مرحمت میکنیم اکوی باز اینجا مرحمت میکنیم اکوی ما اکوی بوزینگر باشم مرحمت شما در کوی ما که جنوی ما مرحمت اکوی بوزینگر باشم مرحمت میکنیم شیر پلنگو مرحمت شما در کوی ما که جنوی ما خوش آمده همه کسان
مرحمت میکنم اکوی رقمی رقم میگیریم شما داشته پلنگو اکجونه من مرحمت میکنیم اکوی بوزینگا شما ده اکوی من شما ده اکوی من اکوی بوزینگا رو بوشین مرحمت میکنیم شما ده اکوی من اکجونه من مرحمت میکنیم اکوی بوزینگا رو بوشین اخشون شما ده اکوی من اکوی بوزینگا رو بوشین مرحمت شما ده اکوی من اکوی بوزینگا رو بوشین مرحمت میکنیم رقم میگیریم اکجونه من همتون را بوری شیر کنم و بوری پیش او میگه میریم نرد بینم دل بار اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها از بین باز در اومد در زمین شما در کوی ما شیر پلنگاخ شما ده مرحمت میکنیم اکجونه رقمگیر اکوی رقمگیر باشم مرحمت میکنیم نه رقم میگیریم همتون را بوری پیش شیر کنم او میگه میریم نرد بینم آنها شما در خوی ما اکوی بوزینگا رو بوشم مرحمت شیر پلنگو مرحمت میکنیم همتون را بوری پیش او میگه میریم نرد بینم شما در خوی ما اخجونه ما شما در کوی ما مرحمت میکنیم رقم میگیریم اکوی رقم گیر شما در کوی ما اکوی رقم گیر باشم مرحمت میکنیم اکجونه ما اکوی رقم گیر باشم مرحمت شما در کوی ما شما در شیر کنن و همتون دا بوری پیش او میگه میریم نرد بینم شما در کوی ما اکوی بوزینگا باشم مرحمت شما در شیر کنن روح شما ده مرحمت میکنیم اکجونه ما شما در کوی ما شما ده مرحمت میکنیم اکوی بوزینگا باشم مرحمت شما در کوی ما شما ده اکوی بوزینگا باشم مرحمت میکنیم شیر کنم شما در کوی ما اکوی بوزینگا باشم مرحمت اکوی بوزینگا نیسته اگه مکم مرحمت میکنیم رقم میگیریم شما در کوی ما مرحمت میکنیم اکجونه ما رقم میگیریم شما در کوی ما شما ده اکوی رقمگیر باشم مرحمت میکنیم
شما در خیمه شما در شیر پلنگو اکوی رقمگیر باشم مرحمت شیر پلنگو مرحمت او میگه میریم نارتون بینمه شما در خیمه شما در اکوی بازینگر باشم مرحمت اینو میکنیم رقم میگیره شما در خیمه اکا جنوی مخ شما در شما در شیر پلنگو شما در آن کسا مرحمت میکنیم اکا جنوی مخ شما در خیمه شما در شیر پلنگو شما در مرحمت میکنیم اکوی رقمگیر اکوی رقمگیر باشم مرحمت اکوی رقمگیر باشم مرحمت میکنیم رقمای خود شیر پلنگو مرحمت میکنیم شیر پلنگو باشه اگم اکا مرحمت شما در اکوی مخشون او میگه میریم شیر پلنگو مرحمت میکنیم اکوی رقمگیر اکوی رقمگیر مرحمت میکنیم شیر پلنگو شما در اکوی ما مرحمت میکنیم اکوی ما بچه ما دا مردق میفروخی نه که او میگه میریم ناتومه گلا داوب تار کدیم تکون اصار کدیم شما در اکوی ما مرحمت میکنیم رقم میگیریم مرحمت میکنیم اکوی ما رقم میگیریم شما در اکوی ما اکوی بازینجار باشم مرحمت اکا جنوی ما همه تونده بود بوری پیش او میگه میریم این نرد بینیم شما در اکوی ما شما در اکوی بازینجار باشم مرحمت اکوی ما مرحمت میکنیم اکوی بازینجار شما در اکوی ما شما در اکوی بازینجار باشم مرحمت شما در شیر پلنگو اکا جنوی ما مرحمت میکنیم شیر پلنگو مرحمت مرحمت میکنیم اکا جنوی ما اکوی بازینجار باشم مرحمت شما در اکوی ما شما در اکا جنوی ما شما در مرحمت میکنیم شیر پلنگو مرحمت همه تونده بود بوری پیش او میگه میریم این نارتون بینیم شما در اکوی ما مرحمت میکنیم اکا جنوی ما اکوی بازینجار باشم مرحمت شما در اکوی ما اکوی بازینجار باشم مرحمت میکنیم شیر پلنگو مرحمت
گل برآمد از زمین، عجب گلی نازنین، دید که وضعیتو از بین، باز در آمد در زمین. شما در خوی من مرمت میکنیم، رقم میگیریم از کوی بوزینگر. از کوی بوزینگر گوشم مرحمه. شما در خوی من خوش آمده. همتون دا برد باری پیشه و او میگه میریم نرد بینیم. خجونه من خوش آمده، من خوش آمده. مرمت میگیم رقم میگیرم، مکوی رقم میگیرم. مکوی رقم گیر مرمت میکنه. خوش آمده از کوی من. شیر پلنگو مرحمت میکنه. از کوی بوزینگر گوشم مرحمه. از کوی بوزینگر گوشم مرحمه. شیر پلنگو مرحمت میکنه. از کوی رقم گیر مرحمت رقم خولی. شما در کوی من خوش آمده مخصم. مرحمت میکنه مکه جونه من. شما در کوی من خوش آمده. مرحمت میکنه مکه جونه من. شما در کوی من خوش آمده. مکه جونه من خوش آمده. مرحمت میکنه مکه کوی من. شما در جونه من. از کوی بوزینگر گوشم مرحمت رقم میگیریم مکه جونه من. شما در کوی من خوش آمده. مکه جونه من مرحمت میکنه مرحمت. همتون دا بود باری پیش شوی او میگه میریم نهتون بینم. و علیکم سلام اکرم. شما دیرکا. و علیکم سلام. شد شاش نمیدن مهمان. شما در خوی من خوش آمده. مرحمت میکنیم مکه جونه من رقم میکنیم. همتون شما در خوی من خوش آمده. همتون دا بود باری پیش شوی او میگه میریم نهتون بینم. شما در خوی من. نه رقم شش گرفتگی ها نکنه. رقم 3 و 6 گرفتگی هم 4 و 6 1 2 3 5 7. او اکه زایی. شما دیگه 1 2 3 5 7 خولی اکوی ما. 1 2 3 5 7. 1 2 3 5 7 مرمت میکنیم. 1 2 3 5 7. شما دیگه اکوی ما خوش آمده. همتون دا بود باری شیر پلنگو اکه زایی خوش آمده. 1 2 3 5 7. رقم 3 را اکه گروه گرفته. 1 2 5 7. 1 2 5 7. 1 2 5 7 کی میگیره اکه جونه ما. 1 2 5 7. اکه جونه ما 1 2 5 7. شما در کوی ما خوش آمده. 1 2 5 7 کی میگیره اکه جونه ما.
او اکه سونجو رقمی 4 گرفتن آخر 4 آدم داره و علیکم سلام 5 1 2 7 4 گرفتگی نکه 5 1 2 7 اکه اسمودین رقم 5 1 2 7 1 2 7 کی میگیره اکه جنوی ما 1 2 7 او اکه سایچو 1 2 7 اکه جنو سمو را راکت همه کنیم اکه بوزیا سار میکنیم 1 2 7 اکه اسمودین راکت اکه بروک راکت راکت همه کنیم اکه سمو بوزیا سار میکنیم اکه جنوی ما اکه محمد افیر بدرو اکه بوزیا سار کده اکه محمد بیو راکت همه کنیم شیر پنانگو اکه بروک اکه اسمودین راکت اکه سایچو او میگیم بریم این کنیم خوشم آده اکه جنوی ما خوشم آده شیر پنانگو خوشم آده همه تون دا بوری او میگیم بریم این تون بینیم میریم دارشید یاد تو زواد میکنیم اوز میبینیم اکه قدموش تو ای رقم 6 میریم تو ای رقم 6 نشان داد ای رقم 6 میکشیم اکه جنوب اکه سون پارتسایی اوز تمام اکه اوز اینا آماده اکه جنوی ما سوم میریم دارشی بول شکل جنوب قدمی میزنه اوکش جنوب تا همه تون دا بوری او میگه میریم این جنوب گل بار اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیتو وزین باز در اومد از زمین ورو همه جای اکه ورو اکه سایچو شما در کوی ما شما در ای پوزیچستان اکه سایچو اکه ورو همه جای شما در کجونوی ما شما در همه خسن میریم داشتی 6 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 هر طرفای دوشنبه اکه اسمودی میگی که چند پارتofتی میریم داشت اکه وروخ اکه سایچو همجایی بلای زیوات سمکنن ولش کنم 100 روبل اکه هوا چه اکه سوما راکت کدی اکه جون سوما راکت کدی اکه ما کویز بینم اکه تمام از ببینم اکه خود چند پارتofتی اکه باز اکه به اکه وروخ چند پارتofتی اکه جون شما در کوی ما شما در مکسم نولد کو بینیم
Акай Воруғҷон 200 рублот мемонад. Акай Саидчо 1200 рублот мемонад. Акай Исомиддин оо мешем. Акай Муҳаммадҷон 600 рублот мемонад. Ҳаматон давгӯрӣ кадом мезанад 600 рублот шавад. Рақами 6 11 рақами 7 22 рақами 1 20 рақами 2 21 рақами 3 20 рақами 4 30 рақами 5 20 оша рақами 4 баси миёни ҳам мара шикаст. Рақами 4 ошу чавака ҷони ма баси. Ва алайкум салом ака. ҳозир мешава ака ҷонон як лаҳза сабр мекунем мешава. ҷонон апай ҷонон акай Исомиддин пафторӣ акай Исомиддин пафторӣ акай Исомиддин пафторӣ шерпалан шумо дакои ман апай ҷонони наи ака се рақам дора як ягон чаметатофи акай Саидҷалол акай Саидчо се рақам хати бозӣ кадаста ака як ягон шабутат биги бозӣ коха як пурсуш яга теш яга мегири ҷонон акай Саидмиддин Исомиддин биги тамом апа рақета меги апай акай рақета акай Исомиддин пафторӣ акай Исомиддин пафторӣ шерпалан мерем давши акай Исомиддин пафторӣ тамом акай Муҳаммад 600 доши 1200 рубл дар дасти ман дори акай Муҳаммад 1200 рубл мерем даш шерпаланго рақамои 4-6 ҳам холиаст 4-6 ҳоли як лаҳза ака ҷонои ман рақами 3 акай Воруғ рақами 27 акай ки Саидҷалол рақами 1654 1654 ки мегирад 1654 1654 ака ҷонои ман 1654 ки мегирад ака ҷонои ман 1654 акои бозингар панҷа гир акай Саидҷалол панҷа гирифтай 527 164 яга ҷонон гирифтагиай шаш чораишка намегира 64 6 чораишка нагира мерем ҷонон сунта парто ҷонон 64 холӣ монд ҷонон сунта парто ҷонон мерем далши ай рақами 5 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 4 рақами 64 ишка намегира рақами 64 рақами 64 ишка нагир шерпаланго рақами 64 ҷонон 300 рублот омад 200 рублот мемонад Воруғ 100 рублот мемонад акай Саидчо 900 рублот мемонад биги 64 ҷонон 164 ихтай ошидем 164 апай ҷонон ошидем 164 рақами 5 шерпаланго 20 рақами 6 21 рақами 7 20
رقم یک جنو 12 رقم 2 21 3 21 4 20 21 вара 200 рубли 200 рубли вара шерпананго 200 рубли соҳибои рақамҳо кадои медира бугу медирам намедира пас кунем ҳаме акҳо бикашем 21 вара 200 рубли соҳибои рақамҳо рақами 1754 1754 200 рубли вара марҳамат 1754 75 пас тамом 75 холия 14 апай ҷонон пас бошад ҳами мекашем ай рақами себ ду мекашем кадоми дада пас тамом 236 кадоми медани 600 рубл ошуд шавад 236 ҳаматонда буд дори ау меге мерем наатон 236 да мекашем кадоми мезана ошак ҷон шавад 236 ҳаматонда буд бори шед пананго ау меге мерем наатон дил баромад аз замин аҷаб гули назамин ки ваҷато аз бин боз даромад аз замин мерем дарши пананго 236 мерем дарши рақами 2 11 рақами 3 20 20 бо варашид рақами дира намедрори рақами дира надрори шерпананг бо ҳар динамида мекашем 260 рақами дира будрори 300 рубли надрори бо ҳама ҳар рақам кадом меданам о акай сарҷало дира дровар диди 800 рубл 800 рубл шерпананг се нишон дода чаш мерем акай сарҷало рақами 2 не я рақамро варда мешастам я рақамро дроварда метони рақами 2 така тамом барои ки давози 3 рақам буд кака мерем 623 мерем дарши акай сарҷалолҷон 900 дошти акаҷони ма 600 мемона мерем кадом мезана 800 рубл ошу шавад 800 рубл задаги дав шавад 6 10 2 21 3 20 оши чава рақами 2 ба 21 800 рубл акай сарҷалол ошаки ҷону чава ҷонон пафтори хушомаде акаҷонои ма хушомаде 800 рубл ош шава акай сарҷалола ҷонон пафтори хушомаде акои ма апай ҷонон апай акай пафтори оши чавака апай ҷонон пафтори мерем дарши борши акаҷонои ма ау меге мерем наакон ҷонон пафтори хушомаде акои ма хушомаде ҳаматонда буд бори пешави ау меге мерем наакон хушомаде ако мерем дарши борши ба пеш ау меге мерем наакон бинем ҷонон пафтори ҷонон ана рақамҳои ҷонон чанду чанда 164 ҳечка намегирад 164 я лаҳза местем акай сарҷалолҷон хати акай ворух мерем 3 5 2 7 164 ҳечка нест 164 акои бозингаре 164 акай саишоҷон 1300 рубл дод дадастм 1400 рубл дори акаҷони мо 4 5 6 тамом ака 4 5 6 айхидад 1 2 7 холия 1400 1400 рубл да даст ма дори акаҷони ма
اکی وروخ صدر بولید گدرا شیر پلنگو یک ده هفت یک ده هفت یکم خسته میگیره از یا لحظه میرسیم اکجو میره یک ده هفت هیچ کنه میگیره اکجو میرم یک ده هفت یک ده هفت هیچ کنه میگیره اکوی ما اکوی رقمگیر یک ده هفت مرمان بکنیم اکجو ما یک ده هفت میریم درشی بولشی بکش یک ده هفت اکوی بوزینگر یک ده هفت مرمان میکنیم اکجو ما یک ده هفت شما در کوی ما یک ده هفت مرمان میکنیم اکجو ما یک ده هفت اکوی بوزینگر گوشم مرحمه یک ده هفت اکوی بوزینگر گوشم مرحمه یک ده هفت اکجو ما مرحمه یک ده هفت یک ده هفت اکجو ما مرحمه اکوی بوزینگر گوشم مرحمه یک ده هفت اکوی بوزینگر گوشم مرحمه یک ده هفت اکجو ما مرحمه یک ده هفت اکوی بوزینگر گوشم مرحمه یک ده هفت اکوی بوزینگر گوشم مرحمه یک ده هفت شما در کوی ما یک ده هفت شما در کجمه ما یک ده هفت مرمال میکنیم اکجمه ما رقمو یک ده هفت اکجمه ما مرحمه رقمو یک ده هفت اکوی رقمگیر یک ده هفت در بازی پرستوی خولیه یک ده هفت رقمو یک ده هفت اکجمه ما خولیه یک ده هفت اکوی رقمگیر یک ده هفت مرحمت میکنیم اکجمه ما مرحمت میکنیم شیر پلنگو همه تونده بور بوری همه تونده بور بوری پیش او میگیم بریم این نهتون بینم شما در کوی ما رقمو یک ده هفت مرحمت میکنیم اکجمه ما شما در کوی ما یک ده هفت اکوی بوزینگر مرحمت یک ده هفت خوله اکوی رقمگیر یک ده هفت اکوی رقمگیر یک ده هفت مرحمت میکنیم اکجمه ما میریم دالشی بولش اکجمه ما یک ده هفت اکجمه بوزینگر مرحمت یک ده هفت شما ده کوی ما شما ده شیر پلنگو شما ده همه تونده بور بوری پیش او میگیم بریم این نرد بینمه شما ده رقمو یک ده هفت هیچ کنه میگیره کوی ما یک خمون میگیریم شکلیون میریم یک ده هفت هیچ کنه میگیره کوی ما
سه چهار پنج شش هفت ده سه چهار پنج شش هفت یک ده پنج شش هفت یک ده میریم داشت اکای سایجالول 1400 داشته کجا 1100 میمونه اکای وروخ او میشیم یک ده سه هفت یک ده هفت ایش که نمیگیره یک ده هفت ایش که نمیگیره یک کنفوم میگیره میریم کدوی میزنه و شوی جون شو سه 22 4 20 5 21 6 22 7 21 1 10 2 10 22 varashidina 22 سه‌سبزی ارکای سایجالال مدروری ارکای سایجالال جو مدروری واراش جای سه‌سبزی شیرپلنگو رقم 1 2 7 4 5 ارکای سایجالال جو مدروری ندروری میریم هر دو دمه کشیم کدوم میزنه اوشی چوا ارکای وارادرو سه‌سبزی مرحمت وارا رقم 1 2 4 7 سه و شش شیرپلنگو 1 2 4 5 7 1 2 4 5 7 پیش کنه درو سه سبزی وارا ندرو ده هرشون کشیم کدومش میزنه اوشه همه تون دا بود بودی او میگیم نراتون شما ده شیرپلنگو بریم دالشی برد رقم 1 2 هفت ایش که دوباره سه سبزی اکای سایجالو نمیدونی رقم تا 5 4 6 5 اخته خجم 4 6 5 میریم ندروره رقم 3 6 میبخش رقم 6 میکشیم هیچ که نمیدوره هیچ که ندوره میریم دارشی برشی شیرپلنگو رقم 6 3 6 3 6 3 میریم دارشی رقم 6 23 رقم 2 10 اوش همه گیر رقم 6 با 23 اوش چوا اتجا نیما 6 با 23 600 اوش چوا میریم دالشی بولشی اتجا نیما اکای بروخ اکای تیک تاک و علیکم اکای بروخ پاستوری رقم 1 7 2 خولیا اکای رقمگیر مرحمت اکای بروخ پاستوری شما در اتجا نیما شما در میریم دارشی بولشی شیرپلنگو 1 2 7 خولیا اکای تیک تاک رقم 1 رقم 2 7 6 5 4 اکای بروخ 3 2 7 اکی میگیره اتجا نیما 2 7 مرحمت میکنیم رقم 2 7 هیچ که نمیگیره اکای تیک تاک رکتا رقم 2 7 هیچ که نمیگیره اتجا نیما 2 7 رقم 2 7 مرحمت میکنیم اتجا نیما اکای کارتکلاس رقم 2 رقم 7 رقم 7 هیچ که نمیگیره 7 هیچ که نمیگیره اکور سمور رکتا میکنیم میریم افروسته تو دام شدنه رقم 7 اشتور میگیره یاد تو دام شدنه میریم دانش شیرپلنگو رقم 7 خولیا میریم رقم 7 1 2 3 4 5 6 7 میریم دارشی من اکای سایچو 1400 بود میمونه اتجا نیما اکای بروخ رکتا اکای کلاس
Akay kelas rakami 2 raketa. Akay tiktak. Akay tiktak rakami ya. Akay voruk akay tiktak raketa. Akay voruk mega sesatun parsostum ku. Akay voruk zon kozu mebinum. Merem dashi. Akay dunoy ma rakami haf khole. Akoy rakamgi rakami haf khole ya. Nago makha bigira marhama. Rakami haf khole ya sher palango. Rakami haf khole ya. Merem dashi sher palango. Akoy ma megem ki kiu kisun partov. Akajono megem ki partov akay voruk 300 ruble domad akajon 200 ruble meuna. Megem ki bok partov. Mas akay tiktak 200 ruble meuna. Kelas akay kelas monday tamam. Akay kelajon. Rakami haftayish kana megira akay kelas raketa meknem kelas. Akay kelas 300 ruble meuna. Rakami haf khole merem dal sher palango rakami haf khole. Rakami haftayish kana megira. Rakami haftayish kana megira akajonoy ma. Rakami haf. Rakami haftayish kana gira mekishim sher palango. Rakami haftayish kana megira. Na girif mere. Haf. Da. Yak. 20 2 10 3 12 4 11 5 11 6 10 osh ha megem akara ba 20 akay ma osh 4 rakam 1 ba 20 oshak jon shava au megem mere mein na tum binu gal barma dar zamin ajab guli no zamin dik ki wajah se wazin bol darma dar zamin rakam 1 osh chava akajon ma akay tiktak ama onda bu rakam haftayish kana megira akajon ma rakam haft rakam haftayish kana megira rakam haft khola sher palango merem dashi bol akajon ma rakam haftayish kana megira rakam haftayish kana megira merem dashi bol sher palango rakam haftayish kana gira namekashim da haft da shas me da shash rakam mekashim vigdir 500 bol qadam mezan osh rakam haft khola sher palango rakam haftayish kana megira merem dashi bol akajon ma rakam haftayish kana megira merem dashi rakam haftayish kana megira merem dashi bol sher palango akay tiktak jon 700 ruble meuna akay kelas 200 ruble meuna akay sai 4100 ruble meuna akay voruk 100 ruble meuna rakam haftayish kana girifo rakami 2 20 rakami 3 31 rakami 4 11 rakami 5 21 rakami 6 12 rakami 7 11 rakami 1 20 osh ha megem rakami 3 ra ba 31 osh shava rakami 3 ba 31 osh chava hamatonda bur bol peshavi au megem mere men narad binme rakami haftayish kana megira akoy ma rakami haftayish kana megira rakami haftayi kona mekashim akha merem dashi bol sher palango rakami haft khole
میریم او میگه میریم نکن بینم شما ده کوی ما شما ده رقم 7 قولی اکا جنوی ما رقم 7 دارم میکشم ویگیری 500 روبلای کدو میزنی او ششه باشه میریم دالشی بولشی میریم رقم 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 6 1 2 3 میریم دالشی نه سه رقمی رقم 7 اکای تیک تاک جون 600 روبل میمونه اکای کلاس 100 روبل میمونه اکای سایچو 800 روبل میمونه اکای وروخ 600 روبل میمونه میریم دالشی کدو میزنه اوشای جونش رقم 4 23 رقم 5 20 رقم 6 20 رقم 7 رقم 1 11 رقم 2 31 رقم 3 20 او شام گیم درا با 31 رقم ما دو با 31 او شا رقم 7 کی بود نه دو با 31 او شا گیم ما 500 روبل او شا میریم دالشی بولشی با پیش او میگیم نارد میگیم گل بار ما در زمین اکای کلاس که او شا میگه عجب گلی نورانین دید که وضعیت و وزبین باز در ما در زمین رقم 7 ایش که نگیری بونا میکشیم در رقم 7 رقم 7 ایش که نگیری سیف کننگو میریم دالشی بولشی رقم 7 ایش که نمیگیرم میریم خشم در خجمه میریم دالشی بولشی او میریم نارد بینیم شما در رقم 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 6 1 2 نه سه رقمی هفته که بود اکای تیک تاک 500 رو بود اکای کلاش 600 رو بود اکای سایچو 500 رو بود اکای وروخ 500 رو بود اکای تیک تاک اکای کلاس 500 روبل میمونه 100 روبل داشتی اکا جون بریم دالشی بولش اکای کلاس 500 روبل میمونه 3 20 4 21 5 21 6 27 1 10 2 21 21 21 21 وارش داید 200 روبلی 200 روبلی برا مرحمت سویبوی رقمو 1 6 3 1 6 3 وارای 200 روبلا 1 6 3 بیا مرحمت اکوی ما 1 6 3 سرازا بنویسین 1 6 3 6 پاس اکای سایچو 6 پاس ده 1 3 کلاس کی اکای کلاس اکای وروخ 200 روبلی 1 3 پاستا 1 3 پاستا اکای تیک تاک 1 6 تیک تاک 1 6 اکای کی وروخ 3 پاستا 3 پاس باشه تمام 3 خوله شیرپناهنگو رقم 4 نشونو در 5 میریم کدام میزنه 800 روبل او شد 3 خوله کدام میزنه 800 روبل او شد او میگه میریم نکن بینم 800 روبل اکای زدگی در او شد شما در خجانه ما میریم داشی بول شیرپناهنگو همه تونده بولی پیش او میگیم رقم 3 دواره 300 روبل خوله او میگه میریم نکن بینم گل بار ما در زمین عجب گل نازنین دید که وضعیت و از بین باز داره نکنیم میریم داشتی باشی رقم 3 و 7 قوله که رو چکه جنوی من میریم داشتی 5 6 1 2 4 5 6 1 2 4 1 2 4 میریم داشت 4 میریم داشت که دوی میزنی اوشو اکای تیک تاک
100 روبل دیگر نمونه یک شش خودت کدای میزن 800 روبل او شما رقم 5 30 رقم 6 11 رقم 1 اوش چواکا 2 20 4 خب اکای تیک تاک سه تا توز اوش چوا رقم 1 اکجا نیمت 200 روبل دیگر پدرتا 800 1000 روبل اوش چوا اکای تیک تاک جان اوش چوا کجا نیمت رقم 7 تا کی میگیره رقم 7 در بازی پراستای خوله او میگه میرم نه کنم رقم 7 در بازی پراستای خوله کی میگیره اکای تیک تاک جان 1000 روبل اوش رقم 7 تا کی میگیره رقم 7 رقم 7 هیچ کلمه میگیره اکجونه ما میرم دالشی بولشی اکجونه ما دالشی بولشی او میگه میرم رقم 7 هیچ کلمه میگیره در بازی سردبلا رقم 7 هیچ کلمه میگیره بونا میکشیم میشه اکجونه ما رقم 7 خولی مون شیرپانگو میرم دالشی بولشی 1 2 3 4 5 1 2 3 4 5 3 4 5 1 2 3 سه رقمی که دوازی نیست میریم دالشی اکای تیک تاک جو 1000 روبل میمونه 1000 روبل اکای کلاس 400 روبل اکای سایچو 200 روبل اکای وروخ 400 روبل همتون دا بول داریم میریم دالشی بولشی با پیش رقمی 2 10 3 21 4 10 5 22 6 21 1 12 او شام میگم 5 با 22 نه رقم 7 که بازیدن نبود 5 با 22 اوش چوا کردیم ما میریم دالشی بولشی او میگه میریم ناتمون بینیم رقم 7 هیچ که نمیگیره رقم 7 هیچ که نمیگیره کجونه ما شما ده شیر بلندو شما ده رقم 7 هیچ که نمیگیره رقم 7 هیچ که نمیگیره کجونه ما رقم 7 هیچ که نمیگیره میریم دالشی میریم دالشی بولشی پانگو رقم 7 هیچ که نمیگیره بیا یک کنیشه کنش هیچ که نمیگیره توی رقم دو اکای تیک تاک رقم 7 که نمیگیره یک هفته میریم دالشی بولشی اکای تیک تاک تمام اکا برای کی یکا سه رقم داره بشه یکا دایی چی نیست یا رقم دیگه بگیره اخی یکا سه رقم داره بشه میریم دالشی بولشی اکای تیک تاک یک هفت 800 روبل میمونه اکای کلا 300 روبل میمونه اکای سایچو 400 روبل میمونه اکای وروخ 300 روبل میمونه میریم کدوی میزنه اوش شود رقم 6 22 7 10 1 20 2 22 3 20 4 11 5 20 22 اکجانی ما 22 اوشا ورادروها اکوی ورادرو اوشتون شا مرحمت سویبای رقمو سرازا 300 روبلی بارا سویبای رقمو سرازا 300 روبلی بارا او میگه میرم این نارتون بینیم 1 3 4 5 7 4 5 5 4 5 5 دا 1 3 7 1 3 7 4 5 5 بوده 1 3 7 هیچ که نمیگیره هیچ که نگیره دم 3 پاس تمام همینه دم هر ده تو میکشیم میریم دالشی بولشی او میگه میره اکای تیک تاک یک گیری یک گیری یک شش دو یک شش دو
یک شش دو دوم شیرپناه داشی رقم و پاستا 3 4 5 7 1 2 6 دواره 1 2 6 دواره قدم بزنه 800 روبل اوکی شوا 800 روبل 1 2 6 رقم 1 میکشیم شیرپناه رقم 1 میکشیم قدم میزنیم روشک جون شوا میریم داشی باشی 1 2 6 1 2 6 1 2 6 1 2 6 داشی رقمای به فکر اکا چوتایی کشیدم بخشیش اکا جمعه ما میریم داشی شیرپناه داشی باشی میریم با پیش او میگه میریم این نهارتون بیدون خوشم آده اکوی من گل بار ما در زمین عجب گلی نوزنین دید که وجهتا و از بین باز در ما در زمین همه تون را بود دوری پیش هوی او میگه میریم این نهار بیدون خوشم آده اکوی من خوشم آده 1 2 6 1 2 6 1 2 6 میریم داشت اکای تیک تاک جون 500 روبلت میمونه 800 روبل کدوم میزنه او شما رقم 1 11 رقم 2 21 رقم 6 20 او شما رقم دره با 21 اکا جونی ما او شما میرین داشی باشی رقم ده او شما با 21 او میگه میریم این نرد بینو انا اکبر رقم 7 قولیشی رقم 7 تا کی میگیره رقم 7 تا کی میگیره رقم 7 تا کی میگیره یکا گفت یک کن میگیره رقم 7 تا کی میگیره شیرپناه رقم 7 تا ایش که نمیگیره اکا جونی ما رقم 7 قولیا میریم دارشی بولشی با پیش رقم 7 تا ایش که نمیگیره اکا جونی ما میریم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 میریم داشت اکای تیک تاک جون 400 روبل میمونه اکای کلاسک 1000 روبل میمونه اکای سایچو 100 روبل میمونه اکای بروخ 200 روبل میمونه میریم داشتیم رقم 7 قلیه رقم 3 20 4 21 5 31 6 20 7 11 1 22 2 21 او شام میگن رقم 5 با 31 اکا جونی ما او شام 5 با 31 رقم 7 ایش که نگیری رقم 7 قلیه ایش که نمیگیره اکوی بوزینگا رقم 7 در بوزی پلاستر خولیه همه تون دا بود بوزی رقم 7 در بوزی پلاستر خولیه اکا جونی ما همه تون دا بود بوزی پیش اوی او میگه میریم این نهارتون بینیم شما در کوی ما گلبار ما در زمین عجب گلی نوزنین دید که وضعیت ها وزنین باز در ما در زمین شما در کوی ما میریم داشی بولشی اکا جونی رقم 7 ایش که نگیری بو ایش که نگیره بو نمیکشیم شکر یک خوابا چون بودم مینوس رفت 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 4 5 میریم داشی اکای تیک تاک جون 300 روبل میمونه اکای کلاس جون 900 روبل میمونه اکای سایچو جون 100 داشتی 600 400 روبل دیگه میمونه اکا جون اکای ورق جون 100 روبل دیگه میمونه میریم داشتی 500 روبل او شد 6 11 1 20 2 12 3 20 4 21 5 20 او شو رقم 4 با 21 500 روبل داشت رقم رو که بود
میریم داشتی باش رقم هفتهش که نمیگیره رقم هفتهش که نمیگیره جون ما رقم هفتهش که نمیگیره گل برآمد از زمین عجب گلی نوزنین دید که وضعیت وزین باز برآمد از زمین شما در توی ما رقم هفتهش که نمیگیره شیرپانگو رقم هفت میریم داشتی باشی نگیرندش نمیکشیم شیرپانگو میریم داشتی باشی شما در توی ما همه خونده بود بایی پیش همی او میگه میریم این نایتون بیدون رقم هفت خولیه قدیمه ما رقم هفت خولیه پنج شش هفت نمیکشیم یک دو سه چهار پنج شش میریم داشتی باش یقه جونه من سه رقمی که دوازی نیست اکه تیک تاک جون رقم یک 100 روبل میونه اکه کلاس 800 روبل میونه اکه سایچو 600 روبل میونه شد کنه اکه وروخ او میشه وروخ او میشه میریم دارشی کمی 5 10 6 10 کمی 1 22 2 21 3 20 4 21 او شما میگم رقم 1 و 22 نه داشتی رقم هایی که بازی نداره که جونه ما او شوا 1 و 22 او شوا اکوی ما رقم 5 هیچ که نمیگه اکای برو فاکتوری اکای برو فاکتوری شد کنم اکای برو فاکتوری شما در کنم شما در اکای برو فاکتوری رقم 3 میریم داشتی باشه تمام رقم 7 بایش که نگیدیم رقم با 7 بایش که نگیدیم شیر کنم میریم داشتی باشه رقم 7 هیچ که نگیرم میریم ما داشتی شیر کنم 7 نمیکشیم واروخ راکت نمیکنیم میریم داشتی باشه شما در کوی ما رقم 7 هیچ که نمیگیرم میریم داشتی باشه میریم داشتی باشه شما در کوی ما میریم رقمی 2 3 4 5 6 میریم داشتی باشه اکای تیک تاک اکای تیک تاک 100 روبل رقم 1 200 داشتی 600 روبل میمونه اکای کلاس جون 700 روبل میمونه اکای سایچو 300 روبل میمونه اکای وروخ راکتا شما در رقم 7 هیچ که نمیگیره که جونه ما جونه ما شما در همه خسته شیر پلنگو همه تونده بوری شیر پلنگو آی نبینیم که جون یا لحظه میریم داشی باشه خوی ما داشی باشی میریم با پیش او میگه میریم این نارتون بینم گل برآمد از زمین رقم 7 خولیه که جونه ما که وروخ جان 500 زیاد اومده او نه اومده که وروخ 400 روبلی دیگر میمونه که دوی میزن او شوا رقمی 2 20
سه 24 10 5 22 6 20 1 22 وارشیده 300 روبلی وارشیده 300 روبلی سویبوی رقم من همه 300 روبلی سراز آکای کلاس آکای وروخ آکای سایچو رقم ششچو سویبوی رقم من نفسیم 300 روبلی وارا هیچ کنه دوره داشتی نامه دوره مریم نه رقم هفته کی 10 بودی هیچ کنه گرفتش مریم داشتی سپاس اکا کلاس مدوری رقم تا 300 روبلا وارا ندروری مریم رقمی 5 میکشم اکوی ما 300 روبلی وارا کلاس مدروری شیرپانگو رقمی 300 روبلی دا وارا اکا جلوی ما اکسوی بوی رقمو 4 6 پاس 4 6 خولیه 4 6 300 روبلی وارا دا کی میگیره 300 روبلی وارا دا 4 6 3 دا کی میگیره اکا جلوی ما 4 6 3 هیچ کنه میگیره 4 6 3 300 روبلی وارا اکای کلاس مدروری پاس همش پاس باشه در هر جمعه کسیم شما در کوی ما شما در همه تونده بوری میریم دارشی بولشی رقمی 5 21 11 او شما میگیم رقمی 5 با 21 500 روبل تمام اکای کلاس شما بنویس 700 روبل دوی رو این میکنم بنویس برقم 700 روبل دوی رو این میکنم شیرپانگو اکوی رقمگیر مرحمت میکنیم رقم میگیریم اکوی رقمگیر مرحمت میکنیم رقم میگیریم میریم داشتی 6 5 4 ایو اکا یک 7 خوله 2 3 ایو اکا ایو یک دو هفت کی میگیره اکا جنوی ما بازی پراستوی 2 7 اکای تیک تاک 500 روبل میمونه اکای کلاس بنویس اکای داد میکنم اکای سایچو 300 800 300 روبل ای 500 روبل میمونه اکا اکا جنوی ما 2 7 کی میگیره اکای وروخ 300 روبل میمونه 2 7 کی میگیره اکا جنوی ما 2 7 کی میگیره اکا جنوی ما 2 7 مرحمت میکنیم 2 7 اکوی رقمگیر باشه مرحمت رقموی 2 7 رقموی 2 7 کی میگیره اکا جنوی ما رقموی 2 7 2 7 کی میگیره اکا جنوی ما مرحمت اکوی رقمگیر میریم دارشی بولشی 2 7 2 7 ایش که نمیگیره اکا جنوی ما رقموی 2 7 میریم دالشی بولشی او میگیم میریم ناتون بینم شما در اکوی ما 2 7 ایش که نمیگیره رقموی 2 7 اکوی بازینگر رقموی 2 7 ایش که نمیگیره شیرپانگو رقموی 2 7 بازی پراستوی در رقموی 2 7 خولیه شیرپانگو 2 7 او میگه میریم نارتون بینم رقموی 2 7 شیرپانگو میریم دالشی بولشی 2 7 ایش که نمیگیره رقموی 2 7 ایش که نمیگیره که جنوی ما رقموی 2 7 ایش که نگیری فقط جنوی ما 2 7 ایش که نمیگیره 2 7 رقموی 2 7 شیرپانگو 2 7 رقموی 2 7 ایش که نمیگیره 2 7 اکای فیروز راکت هم میکنیم اکای
فیروز 2 و 7. حرکت فیروز جان راکت هم میکنیم باید 2 و 7 آخر دکه راکت هم میره ما رقمی 6 7 1 2 3 4 5 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 میریم داشت حرکت فیروز اجداد میکنیم کفنم میریم داشتی باشی او بگه میریم نه تو بیرم رقمای 2 و 7 حرکت فیروز راکت حرکت فیروز جان از سومش اجداد میکنیم میریم شیر پلنگو باز حرکت جان آماده بیا میگم تا حرکت فیروز جان یه لحظه میسیم سومت بیا میگم تا حرکت کلا سوم تا پارت افتم حرکت فیروز جان باز بیا میگم تا حرکت جانی ما یه لحظه حرکت جانو حرکت فیروز جان سومش بیا باز میگم شم شما ده حرکت جانو شما ده حرکت فیروز جان 400 رو بود اما حرکت فیروز جان 400 رو بود اومد 200 رو بود میمونه میریم داشتی رقمی 6 10 7 حرکت فیروز 22 1 22 حرکت فیروز 11 3 20 4 20 5 10 اوش ها رقم 7 با 22 رقم 7 اوش 4 جانی ما او میگه میریم داشتی باشه همه تونده پیش بود بود او میگه میریم نه تون شما ده جانی ما شما ده میریم داشتی باشه جانی ما همه تونده بود بوری پیش بود شما ده گل برامد در زمین عجب گلی نوزنین دید که وضعیت از بین باز برامد در زمین همه تونده بود بوری او میگه میریم نه شما ده جانی ما شما ده میریم داشتی باشه حرکت فیروز 600 روبل میمونه حرکت تیک تاک 400 روبل میمونه حرکت کلاس رفت کلنی حرکت سایچو 200 روبل میمونه حرکت بارو 200 روبل میمونه همه تونده بود بوری میریم دارشی بولشی رقم 1 3 کرول رقم 2 10 همین 3 20 4 21 5 21 6 11 12 7 21 او شام میگه رقم اگه بسته کرو
یک آش چاوکه داریم ها. خوش آمده اکوی ما خوش آمده. اکای جان پافتاری. اکای سایچو. شیرپالان سه رقم داری اکای یک دونی دیگه میدیم و دقیقه های سوریا. اکای سایچو 200 روبل داری اکای جان پافتور باشی منیسه که پافتور. اکای سایچو پافتور باشی پافتور منیسه. یک کنی دیگه میدیم دالشی. شما دارته دیمه ما شما ده همه تونده بود بوری پیش بیا او میگه میریم نهارتون بینیم. 2 3 4 5 6 7 یک 2 3 6 7 یک 2 3 4 5 6 7 یک میریم دالشی. اکای فیروز 400 روبل میونه. اکای تیک تاک 900 روبل میونه. اکای سایچو او مشیمکه جان 200 روبل. اکای وارو 100 روبل میونه. همه تونده بوری پیش شوی او میگه میریم نهارتون بینیم. رقم 2 20 3 22 4 11 5 11 6 12 7 20 یکی باشه اکوی ما. آشا رقم 3 و 22. اکای سایچو پافتاری. اکای سایچو جان پافتاری اکای جانی ما. اکای سایچو جان پافتاری. همه تونده بوری پیش او میگه میریم. اکای سایچو جان پافتاری. شما ده اکوی ما. اکای سایچو پافتاری شیرپلان. اکای سایچو پافتاری. اکای سایچو پافتاری شیرپلان. اکای سایچو پافتور نبوشه شیرپلان. 4 5 6 کلیه 4 5 6 4 5 6 کی میگیره 4 5 6 4 5 6 شیرپلان 4 5 6. اکای سوهایلو رقم 5 4 6 4 6 4 6 کی میگیره میدیم ده. اکای فیروز 200 روبل میونه. تیک تاک 800 روبل میونه. اکای سایچو خوش اومدی. اکای وارو 600 روبل میونه. بریم داشی. اکای وارو رقم 4 گرفته. سلام علیکم و علیکم سلام. رقم 6 اکای وارو جان 3 و 4 500 روبل میونه. رقم 6 رقم 6 کی میگیره میریم داشت 6 اکای شیرپلان گیری. اکای شیرپلان راکت هم میکنیم میریم 6 خود 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 6 7 1 2 میریم داشتی. اکای ورو اکای کی راکت شیرپلان راکت شما ده هم راکت شما میریم داشتی. شما ده اکای شما ده اکای ورو 3 و 4 500 روبل میریم داشتی. اکای تیک تاک اکای تیک تاک رقم 1 800 روبل. اکای فیروز 2 و 7 200 روبل. اکای کی شیرپلان. اکا جان اوزی میبینم اوزی نامده نه که میبینم اوزی بیا میگم تا. اکای سوهای اکای سوهای رقم 5 تو چانسم راکت خدا. اکای شیرپلان
Akay Şerpalan. Rakam 6. Raketa. Merem dalşı. Akajonuma sumur ama akora benim tamam. Akajonuma sumur ama akora benim küçük yapma. Merem dalşı. Akajonuma megem ki chance partov. Akajonuma megem ki chance partov. Megem ki chance. Akajonuma megem ki chance. Akay Suhail akay ki chance partovte. Akoy ma megem ki chance partov soybois rakamu akay Suhail akay Şerpalan. Şerpalan. Suhail. Abbay Suhailo. Suhailo. 600 rubl میمونه. شرپالان او میشه میرم دالشی رقم 6 شرپالان رقم 5 سوهایلو میرم دالشی رقم 4 12 5 22 6 10 7 10 1 10 hareket kردم حال یاد نمارخم 11 3 20 o şu an میگه رقم 5 با 22 سوهایلو چانسın pardoktagi tamam akay Şerpalan gagane خطاب ساز و سا tamam ama sadaka Suhailo o Suhailo akay Şerpalan ben o familya kime bro اول حرفاش ابو نویس Şerpalan ben o familya kime bro ya Suhailo çansın partofti tamam akha tamam مگه tamam میریم باشه 6 7 1 2 3 4 5 2 3 4 5 6 7 1 2 3 4 5 akay Şerpalan 500 rubl میمونه سوهایلو 500 rubl میمونه فیروز او میشه تیک تاک 700 rubl میمونه وروخ 300 rubl میمونه میرم دالشی رقم 6 11 7 3 tavalet 1 10 2 21 3 12 4 22 5 10 o şu an میگم 7 تا با 3 tavalet 7 o 4 تا میریم دالشی بولشی او میگه میریم نارتون بینو گل برما در زمین عجب گلی نوزمین دید که وزده وزین بازار ما در زمین همه تونده بود بودی Şerpalan بود بودی پیشه او میگه میریم نارت بینیم گل برما در زمین عجب گلی نوزمین دید که وزده وزین بازار ما در زمین شمال Şerpalan همه تونده بود بودی پیشه او میگه میریم نارتون بینیم شماله
شما در خیلی نمک شما 1 2 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 6 7 شرپالان رقم 6 400 روبل میمونه سوهیلا 400 روبل میمونه فیروز 400 روبل میمونه تیک تاک 600 روبل میمونه ورق 100 روبل میمونه میرم دالش یک جنوی ما رقم 1 20 رقم 2 22 3 10 4 10 5 22 6 20 7 22 vara 200 rubli vara soyboy rakamı sıra menevsem nişan da derse menem 200 rubli vara soyboy rakamı 200 rubli vara menevsem arkacanı ma 200 rubli vara koy vara do sıra menevsem şerpalan şaşadırova sev uçor pas yak akay tik tak yak amedrori akay tik tak yak amedrori akay tik tak yak amedrori yak se çora kime dora yak se çor yak se çor akajunay ma yak se çor işka nadroman mere من تدروما تمام سه نرس رقم 5 میرم دارچی قبل میدنی اوشچو 7 بود میرم دارچی آخرین ما قبل میدنم 7 بود اوشچو میرم دارچی شون یک سه چورا کیمه درورا دواره 300 روبلا 200 روبلا یک سه چور دواره 200 روبلا اشکنه بابا میرم دارشی یک سه چور خولی رقم 5 میرم 700 روبلا شو 5 6 7 2 5 6 7 2 5 6 7 2 دالشی رقمو şerpalan 200 rubli diyanıyorum. Merim dalşi. Rakami 5 21 56 22 rakami 7 20 rakami 2 21 oşu şava rakami 6 ba 22 rakami 6 ba 22 oşu şava او میریم نرد بینم 6 و 22 آتش شرپالان 700 مول شما در خدمت شما همتون را دوری پیش روید دل بار ما در زمین عجب دلیم نظامین دید که وجهه و این دل بار ما در زمین شما همتون را بوری شرپالان دوری پیش روید او میریم نرد بینم شما در خدمت 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 میرم شرپالان 200 روبل داشتی 700 900 800 روبل میمونه سوهیلا 300 روبل میمونه فیروز 200 روبل میمونه تیک تاک 500 روبل میمونه ворог пафтори акай ворогҷон пафтори акай ворог 100 рубл дори ака 100 дига минус мешавад акай ворог пафтори
Akay Vorukjon paftori. Akay Vorukjon paftor boshi paftor bunayis mekafunum 100 rubl minusi. Akami half. 100 rubl minusi Akay Voruk. Bistiyar. Akami ya. 20. Akami 2. Bistiyar. Akami 3. 20. Akami 4. 10. Akami 5. Bistiyar. Akami 6. 20. Bistiyar 200 rubli vara. Bio budro akoy faradro sraza menesi. 200 rubli vara sherpalango rakam yaga medori. Sherpalang medro sherpalang 200 rubli vara rakam 6 yag 3 4. O akay tikta rakam yag 6. Rakam 6 medro sherpalang. Akay tikta jon 300 rubl nemuna. Sherpalang rakam 6 nishon dod yani o ana dromad vigirish ne 100 rubl shi. Sherpalang droman ne 100 rubla vigirish ka. Merem darshi. Ay rakami 3 و 4 nesta sherpalango. 3 و 4 darchi nesta. Akay Voruk paftor boshi raketa mekine. Baroy ki minusi 100. Merem darshi akay jon. Akay Voruk jon minusi 100. Paftor boshi raketa mekine. نه 100 rubl kadar میزنی oshcha. Merem darshi boshi akay jon. 3 و 4 da varad 200 rubla ish kana megira. 3 و 4 da varad 200 rubla ish kana megira. 3 و 4 da varad 200 rubla. Merem darshi boshi. 3 و 4 da varad 200 rubla ish kana megira. 3 و 4 akay Russia akhide raketa mekini vigirish memonem 1200 rubl. Merem darshi 1 2 3 4 5 6 7. 1 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. Merem darshi. Akay Russia me partem vigirish 1200 rubl o shava kadar mezana sherpalango. Akay Voruk tam raketa boyad kini. Hamaton da bori pesh ravi. Au mege merem narton bina. شما akay joneva akay Russia raketa. Akay Russia raketa mekine 400 rubl. Merem darshi boshi akay joneva Russia raketa mekine. Kadar mezana 1200 rubl osha. Gul baromad az zamin. Najab guli nozanin. Did ki vaziyat vazbin. Boz dar omad dar zamin. Akay Russia raketa mekine. Akay Russia 400 rubl raketa mekine. Akay Russia mega raketa kana. Chogadi? Girifti? Ha. Mal bio. Ne gironayş. Tam sustay silkana partofsun guftun tu bio bapart. Akay Russia raketa kada na oma 400 rubl o shide merem dar sherpalango. Kado mezana o shava. 1200 rubl. 20 20 11 Bistiyar 12 11 Rakam 5 osh shava
او شاه رقم 5200 بول با 21. او میگه میره ناتون بینون گل بر اومد از زمین عجب گلی نود. اکای وروخ پافتوری او میگه میره نارد بینومه شما دی سوال اوشی شوا اکای وروخ پافتوری سوال اوشی شوا شما دی اکتوی مخ شما دی اما توندا بود باری پیش داره او میگه میریم ناتون بینم اکای وروخ پافتوری اکای وروخ رقم 3 و 4 کی میگیره اکتوی ما رقم 3 و 4 اکوی بوجینگر نیسته اگون کار میریم دارش رقم 3 و 4 ایش که نمیگیره 6 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 5 میریم دا 3 و 4 ایش که نمیگیره شیرپلان 500 روبل میمونه سوهایلو 1400 روبل میمونه فیروز او میشیم اکای تیک تاک 200 روبل میمونه 3 و 4 ایش که نگیری 3 و 4 ایش که نمیگیره رقم 3 و 4 ایش که نمیگیره اکا جنوی ما رقم 3 و 4 3 و 4 ایش که نگیره اکون میگیریمش خیمان با ایکون اودانو جانونیم 6 10 7 12 1 20 2 22 3 20 4 21 5 20 رقم درا او شوا با 22 رقم درا او شوا با 22 رقم 3 و 4 ایش که نمیگیره 3 و 4 اکای راسیا 3 و 4 اکیدو داکا جون راکت نمیکنه اکای راسیا 3 و 4 اکیدو راکت نمیکنه میریم دالشی بول شاکا جون اکای راسیا راکت نمیکنه 3 و 4 اکیدو رقم دو اوشو شوا میریم دالشی بول شیرپلان رو همه توندا بول گل بر اومد از زمین میگه مجب گلی نوزمین دید که وضعیت ها با همین گل بر اومد در زمین خوش آمده اکای راسیا شما راکت نمیکنه شیرپلان اکای راسیا جون راکت چه میریم دالشی 3 4 5 6 7 1 2 3 4 7 1 2 3 4 5 6 7 1 2 اکای راسیا راکت نمیکنه شیرپلان رقم 6 400 روبل میمونه سوهایلو 1300 میمونه فیروز 400 روبل میمونه اکای تیک تاک 100 روبل میمونه 3 و 4 3 و 4 کی میگیره 3 و 4 رقمش 3 و 4 اکا جلوی ما 3 و 4 ایش که نمیگیره اکا جلوی ما
Akay Rusya 400 rubl doma. Akay Rusya na 400 rubl doma. Akay Rusya 3 ayxtay. Севу чора айхида дака 200 рубл немона. Ҳаматонда бурбури мерем дарши боши. 3 21 4 21 5 21 6 20 7 20 1 20 2 да 21 21 21 200 рубли вара. 1 2 7 6 200 рубли сразу. 1 2 7 6 Soyg'oq raqamo 1 2 7 6 1 2 7 6 va aka sherparan raqami 6 sherparan raqami 6 1 2 7 6 1 2 7 6 tik-tak akay Firuz 2 1 7 1 7 1 7 iş kanez diga 1 7 da iş kana buşam verem dal şişer falan bu. Ay raqami 4 mekashum 4 1 7 da iş kana buşam verishina saz bul kadam izmezani olsa. Ne 1 7 da iş kana da hamatonda buri. O akay tik-tak 1 7 axidi da kajoni ma raket hamekini aka 300 rubli diga. Akay tik-tak 300 rubli jame farta 100 rubli. Merem dalshi boshi. Avro mege merem 1 7 akay tik-tak. Akay tik-tak jon me farta. Merem dalshi boshi. Avro mege merem 300 rubli me farta ma akay tik-tak ma. Çansun 300 rubl aka 100 rubl dori. Merem dalshi 4 5 6 7 1 akay tik-tak 300 rubl me farta tamam. Virgül şarjlı 200 rubl nashim. Akay sherpalan 200 rubl nemona. Firuz 200 rubl nemona. Tik-tak raketa 300 rubl diga. Merem darshi borsh. Tik-tak asum shajdar mekne 300 rubl mekafonum 1200 rubl kadam inmezani olsam. Ke tik-tak raketa. Ya u mege merem nar tom binam. Shoma da khajunay ma. Akay tik-tak jon 300 rubl boyad raketa. Shoma da akoyma shoma da akoyma akay tik-tak 300 rubl raketa. Shoma da akoyma akay tik-tak raketa. Oh akay tik-tak o shide. Akay tik-tak o shidem sherparan 1 7 axidi 1200 rubl osha. Omad akay tik-tak omadi. 4 11 5 21 6 10 7 10 1 20 2 21 3 12 Anakı 21 varashida 600 rubli. Va aleykum salam. 21 600 rubli varashida ina marhamat akoy varadro. Marhamat menem akajonuma. Akay Jamshed va aleykum salam.
مرحمت میکنیم اکا 600 بولی وارا سویبوی رقم و رقم 5 میکشم یکون کس نیست که راسیا 5 اکا تیک تاک 600 بولی هیچ که نیست نباشه 6 5 وارده یا اکا تیک تاک یکا درو واردینا 600 بولا با کی میدرو اکا جونیم ما هیچ که نمیدرو دیگه هیچ که ندرو میریم دارشی بولشی هیچ که ندرو میریم 1 2 5 1 2 5 نکای تیک تاک 600 بود راکت میکنیم هوا توندا بود ولی او میگه میریم من نتونیم میریم داشت کنیم شیر پرنگو شما به همه قصه میریم داشتی بولشی او میگه میریم نتونیم اکای تیک تاک راکت میکنیم 600 بود راکت ما کدوی میزنه 1600 بود اوشش شو میریم داشت شیر پرنگو میریم داشتی بولشی هیچ که نمیگیره شیر پرنگو رقم خودی نگیره میریم دمی هر سه اکو میکشیم 1600 شو میریم داشت میریم داشت مرکجونه میال آدم اکثر ریده میکنیم تا یک لحظه 1600 بود کدوم میزنی اوش چما میریم دالچی بولش شما در خوی ما اکثر ما را سوم شایده میکنیم میریم مرکجونه ما 600 بود میپاتن شما در خوی ما 600 بود اکثر تیک تاک اجداد میکنیم میریم دالچی بولش اما توندا بود بوری دال میریم دالچی شما در خوی ما که تیک تاک بود اینا اومده که جون 600 بود شما در خوی ما اکه تیک تاک جون کیا بینم هم پلیختا کو اکه تیک تاک شما در خوی ما شما ده اکه تیک تاک سومود اومد اکه جون ما 500 روبل دومد اکه تیک تاک جون باید 600 روبل روی میکردی مینوسی سا 500 روبل روی کرده گرده باید 600 روبل روی میکردی مینوسی سا میریم داشی به احسان میکشیم اکه ما دایی 4 تا کشکرگیم احسان میکشیم اکه برای دایی 4 تا کشیدم بخشیش خوی ما میریم داشی بولشی او میگه میریم نکنیم شما در خوی ما بخشیش یا بلا دایی 6 تا کشیدم 4 تا کشیدم هرچه هوش نکردیم و علیکم سلام اکه ریزو سوزی خوبی اکه سلامتی سوزی اینجا میریم داشی اکه جونیم ما همه تنده بود بوری که دل برا ما در زمین عجب گلی نازنین دید که وضعیت و آزمین باور ما در زمین میشود شدونی ما میریم اکا 600 بولا برایش کند رومد 5 1 2 5 1 2 5 1 2 کدوی میزنه اوشک جون شوا شیرپنانگو 1600 بود 5 10
1 22 2 خب اوشو 4 رقم 1 با 22 آقا ما 1 با 22 اوشو 4 او میگه بریم نارد بینم خشومده آقا ما او آقا ما و علیکم سلام آقا سوز خوبی سلامتی سوز اینجا آقا ما آقا بگذار سوز خوبه میریم بالشی بولشی او میگه بریم نارد بینم خشومده آقا ما خشومده هماتوندا بود باری پیش شوی هماتوندا بود باری پیش نستیو که حاضر نشو آقا جان حاضر یا لحظه نشو آقا ایمی سهر خولی بودیم ناو دسته اودام ما یک هفت آقا جان اوزی اودام دورا یک هفت اودام دورا آقا جمشید میریم داشتی میریم یک زده رقم 2 میریم 2 3 4 یا لحظه بسته آقا جان حاضر خولی میشه اینا میریم داشتی آقا جان ما میریم داشتی آقای شیرپالان 100 روبل میمونه سوهایلو 1200 فیروز او میشیم تیک تاک 1500 داشته 1400 میمونه آقای راسیا او میشیم 3 و 4 آقا جانوی ما یا لحظه میستیم حوض خولی میشه 20 3 11 4 11 5 20 6 20 7 20 1 11 20 20 20 20 واراشی چرپانانگو ایا میگیریم چرپانانگو ایا میگیریم 200 روبلی وارا حسابش منه بگیرش 1000 روبل 200 روبلی وارا 200 روبلی رقم 1 3 4 اکول ما سویبو اکای تیک تاک رقم 1 همه دروری 200 روبلی وارا 1 3 4 200 روبلی اکای راسیا 3 و 4 همه دروری اکای تیک تاک اکای جنوی ما سرازا منویسیم شیر پلانگو 200 روبلی سویبو رقم 1 3 4 اکای تیک تاک مدروری رقم درا نه رقم 1 اکای تیک تاک رقم 1 همه دروری شیر پلانگ سویبوی رقم 3 و 4 کی میگیره در 200 روبلا وارا 3 و 4 کی میگیره در 200 روبلا وارا 1 3 اکای تیک تاک 1000 روبل میونه 4 کی میگیره 4 رقم 3 میده 4 کی میگیره 4 200 روبلی وارا هیچ کنه میگیری اکا اپای سوهایلو 4 نمیگیری 4 و 5 خدمت میشه سوهایلو 4 نمیگیری میریم دالشی گیر شد اکا جمشه 4 خدمت اکا 200 روبلی راکتا سرازا اکا جمشه جون خدمت راکتا میکنیم سرازا 200 روبلی 1000 روبل دیگه کدای بزنه اوششا میریم دالشی بولشی او میگه میریم ناتون بیدون گل بار اومد از زمین این عجب گلی نازمین دید که وجهتو وزبین بزار اومد از زمین میریم دالشی بولشی اکجونوی ما سرازا مینویسیم 3 و 4 خولی های 4 اکای جمشه همه را گیرستگن 1000 روبل رخصت هست میریم دالشی بولشی اکجونوی ما او میگه میریم اکای جمشید راکت هم شما در توی ما شما در همه توندا بود بروتین های او میگه میریم این ناکن بینیم میرین دارشی باشی اکا جنوی ما گریفتن اکای بگذار چورا گریفت اگو اکای جمشید رسون شد راکت اکنا اکای جمشید جون
Akay Jamşed. Suma raket akı. Akay Jamşed. Suma raket amiknim. Şer palango. Akay Jamşed. Vah bacha hocam. Ne partofta yaka. Muhakkak yok kadın su mihlet güzel yok ha bacha. Partofta sadr bulaka. Arkacını ma me partiyim sразу. Arkacını ma me partiyim şer palango. Akay Jamşed suma me partiyim akay ma. Arkacını ma. Arkacını ma sumora me partiyim. Oma. Hoca ne olmadı? Ne olmadı özü? Oma. Akay Jamşed sesad rubl ne olmadı dasma. Jamşed sesad rubl. Akay Jamşed sesad rubl. 1000 rubl o şova akademizana. Hami se. Bistya. Ço. 12. Panç. 20. Şaş. Bistya. Haft. Bistya. Yak. Da. D. Sivyak. D oşu çava basivyak 1000 rubl. D oşu çava. Au megem verimin nar dilime. Ana akay Rusya paftori. Akay Rusya paftori. Rusya paftori. Akay Rusya paftori şerpan Rusya. Akay Rusya paftori şerina. Hatonda bul boli peşe. Au megem verimin nar dilime. Akay Rusya paftori. Rusya paftori şerina. Merim danşı. Yazdı se şorsan şaş ha. Şorsan şaş ha. Yazdı se şorsan şaş. Akay Jamşed se uçorama giri. Akay Jamşed se uçorama giri. Jamşed se uçorama giri. Jamşed. O tamam. Jamşed. Akay Jamşed. Se uçora ayxıdı da taconi ma 100 rubl neona. Akay şer o omeşi. Suhay 1100 rubl neona. Akay Firuz 800 rubl neona. Akay TikTok 900 rubl neona. Rusya xshon. Akay Rusya dodum raqamota raf. Jdat ka aka ayu kon gufta yudum. 3 10 4 20 5 aka xela fayro dud kadem hona gufti 11 6 11 7 22 ya 22 11 o şava rakam hafta ba 22 ana akay Jamşed hardış paftora akay ki paftori şer falan paftori o tamam raket akı Jamşed 100 rubl dori
Akay Jamshed sraza raketa. Sherpalang Paftori. Sherpalang Paftori. شش پاس برات شما در تجربه اکای روسیا رقم 6 همه گیری اکای روسیا رقم 6 همه گیری اکای روسیا رقم 6 همه گیری اکای روسیا رقم 6 8 راکت اما تون بود بود پیشه او میگه میره مناشون بیدم 1 2 3 4 5 6 7 1 2 3 6 7 1 2 3 4 5 6 7 بریم داشتیم اکای جمشید راکت اکای شیرپالان خوش اومده اکای جان ما حضور آمد اومد بودیم سوهایب 1000 رو بلده اونا 1000 فیروز 27 1400 رو بلده اونا هی 1200 رو بلده اونا 1200 رو بل اکای فیروز اکای تیک تاک 800 رو بل راسیا راکتا اکای جمشید او شدیم اکای جمشید او شدیم اکای 100 کی پارتو راسیا 100 او شدیم کدوی میزنه او شوا کمیا بیستیا 2 10 3 11 4 22 5 10 6 12 7 20 او شوا میگیم 4 با 22 4 با 22 او شوا جمشید راسیا پافتوری اکای راسیا پافتوری 6 پاس شما دیگه 6 کی میگیره اکا جونه ما 6 کی میگیره شیرپالانگو 6 کی میگیره 6 کی میگیره اکا جونه ما 6 بازی پلاستوی دا خوله رقم 6 گیر اکای جمشید 6 میگیره 3 4 5 6 3 4 6 3 4 6 اکای جمشید جون 6 خدا کدوی میزنه اوشای جون شما میریم داشی برشی او میریم این راتون بیدون دل بارمان در زمین ده رقم 4 زد نه 3 و 4 ای وقتا بود 4 زد رقم 5 بده میریم داشی رقم 4 زد رقم 5 میریم اکای جمشید جون 3 4 6 اکای خدا 300 رو بوله اونا اکای سوهای 900 رو بوله اونا اکای فیروز جون 1000 رو بوله اونا اکای تیک تاک 600 700 رو بوله اونا اکای 800 رو بوله 700 رو بوله بریم دارشی شاش اکای جمشید 5 10 شش اکای جمشید 10 7 20 1 11 2 23 21 4 22 vara 300 rubli vara 300 rubli sraza من نوشتیم مکجونه من 300 rubli vara soyboy raqamı havat sozay dast panjatan buraya من نوشتیم مکجونه من 2 3 ششگی 300 rubli vara akay suhay akay firuz 2 7 akay tik tak raqam 1 300 rubli şerpalango Jamşed 3 و 4 یکت تر بای بازد اکا جانم اکا سوهایل اکا کی بنویسه اخی پاس بوشا پاس سوهایل اکا تیک تاک بنویسه فیروز
آکای تیک تاک رقم 1. آکای فیروز رقم 7. 5 6. 5 6. سوهال آکای سوهال رقم 5 شیر پالان رقم 5. هیچ کنه است دیگه. هیچ کنه باشم بریم شیر پالان رقم دو نشان داده 3 میریم 3 نیست 4 میریم 3 6 5 خلی است 3 6 5 همتون دا بود بوری 3 6 5 بگیرش 1000 بود 3 6 5 خلی است دونه ما 3 6 5 او میگه میریم نه تو بینم 3 6 5 300 بولا وارا خلی هیچ کنه میگیرم وارا 300 بولا 3 5 6 خلی است اکو رقمی باشم مرحمت 3 5 6 خلی است او میگه میریم نه تو بینم اکو رقمی باشم مرحمت همتون دا بول بوری شیر پلنگو بول بوری پیشوی او میگه میریم نهارت بینم گل بر اومد از زمین عجب دید که ولیت واردین باز در اومد از زمین اکجونه من مرحمت میکنه 3 5 6 خله 3 5 6 میریم داشی 4 7 1 2 4 7 1 2 7 1 2 1000 روبل او شود من اکا تیک تاک 700 400 نمیدونم اکای فیروز 700 میمونم کدوی میزنه 1000 روبل او شود رقم 4 20 رقم 7 11 رقم 1 20 رقم 2 20 20 20 20 اینا با اکا چی بگیم یا 400 روبلی بگیم دائم هر صدمه کشیم اکا اینا بیا اکا 400 روبل رقم 7 همه داری رقم 7 نمه دوری اکا دائم هر سی اکا بکشیم اکا اما 1000 روبل ویشه کدومش میزنه او شوا اما 300 روبلی میشه اکا فیروز اکا فیروز پاسته رقم 7 رقم 1 میریم اگر رقم 7 اکا فیروز پاس باشه بنویش اکا ما دائم هر سی اکا بکشیم همه 1000 روبل اکا فیروز میدوری نه همون نه اکا راسیا نمیشه نمیشه اوزی اکا برای که داو بازی کراستوی نبود اوزی نمیشه اکا همه هر سی اکا را بکشیم 1 2 4 1 2 4 1000 روبل اوش اکا میریم داشت میریم داشتی بولشی میریم 1 2 4 1 2 4 1 2 4 1000 روبل اوش آزاد ایده رقم 1 21 رقم 2 22 رقم 3 12 اوش رقم 2 را با 22 رقم 3 میریم او میگه میریم نرد بینم رقم 2 1000 روبل اوش شما در اکوی ما شما در اما خسن همتون دا بود باری پیش شوی میگه اکای تیک تاک پافتور اکای راسیا پافتوری اکای راسیا پافتوری راسیا پافتوری رقم 6 اکای راسیا پافتوری اکای راسیا پافتوری میریم دارش شیر پانگو رقم 6 راسیا پافتوری میریم دارش باشیم راسیا رقم 6 پافتوری میریم دارش شیر پانگو 3 4 5 6 7 1 2 6 7 1 2 3 4 5 6 7 1 2 میریم دارش جمشه 6 3 4 او میشیم اکای جمشید 300 روبل داری 100 روبل دیونم اکای جمشید اکای کی
سوهایلو 800 روبل میمونه آقا. اکای جمشید 3 و 4 اخته کجانی ما 100 روبل میمونه. سوهایلو 800 روبل میمونه. فیروز 1500 روبل میمونه. تیک تاک 300 روبل میمونه. راسیا راکت میکنی. توری کشیدم مخراکا. 4 نشان داد اکای جا دایش کنه بود ایا کشیدم 1 2 4 نشان داد ایو دکا پایان پون خالی بود. راسیا پافتوری. راسیا پافتوری راسیا. اکای راسیا پافتوری. شاشا کی میگیره اکا جنوی ما؟ رقم شاشا کی میگیره اکوی ما؟ رقم شاشا کی میگیره؟ اکای جمشید جون رقم شاشا خود دکا جنوی ما او میشیم. میرن داشی بولشی شد پلنگو. اولی اکای جمشید دادیم. 11 4 22 5 10 6 11 7 11 10 1 22 2 10 22 vara 300 rubli. Vara 300 rubli اینا soyboy rakamı sırada. 22 vara 300 rubli. Men evsem soyboy rakamı. Rakamı giro men evsem şerpalango soyboy rakamı. 2 3 5 6 7 2 3 5 6 7 300 rubli vara. Men evsem bakacağım ma. Men evsem koyma. 5 vara da 5 5 2 hafta akar firuz dro vardı 2 hafta 3 6 5 3 6 5 eş kanama gira akar firuz ne 100 ruble میمونه 3 6 5 eş kanama gira 6 vara akar zve raketa akar zverjon raketa 3 و 5 3 و 5 3 و 5 3 و 5 eş kanama gira 3 و 5 1100 می اکای فیروز جان میبخشه اکا جان 1500 داری 300 روبلی ورش لگه در رقم تمه دارم اکا 900 میمونه اکای فیروز خود اکا جان 1000 زدی 700 روبل داشتی اکا جان نیما 1700 چی در رقم در روالاییدم 1500 اکای ما 3 و 5 اکای رمضان راکتا 3 و 5 اکای رمضان راکتا اکای رمضان راکتا میکنه شیر پلنگو اکای کی اکای جنوی ما راکتا میکنه سمورا رقم 4 نشون داد در رقم 5 میریم او میگه میریم نارتون بینیم همه تون دا بوری پیش روید میریم دال شیبول شیر پلنگو 1800 روبل او شوا 3 و 5 رمضان 6 زوید من چانسو دارم تیک تاک خود 300 روبل داری تیک تاک خود 300 روبل داری اکای ما میریم دالشی پارت افتی اولی که بینیم اکا چانسون پارت افتی اکای زویرجان چانسون پارت افتی اکای جنیم که بینیم اکا 300 دومات 600 دیگر رمضان اکای رمضان 16 اکای ما
Akay Ramazon همینجای Ramazon. Akay Ramazon suyun içinde ne olmadı akay ما شماده akay ما شماده او akay Ramazon 600 بلود اومد بریم رقم 5 6 7 1 4 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 او شدیم akay Ramazon 3 و 5 ayxıdı da akay زوی رقم 6 ayxıdı da akay ما میکروفونم 1800 روبل او شد رقم 5 11 رقم 6 20 رقم 7 22 رقم 1 22 رقم 2 11 رقم 3 10 رقم 4 22 22 وارا شد باشه پناهگاه رقم 1 میکشم نه 100 روبلی اکوی وارادرو مرحمت نه 100 روبلی وارا سویبوی رقمو نه 100 روبلی سراز اکجونه ما نه 100 روبلی وارا شیر پناهگاه او میگه میریم نه تو بینم نه 100 روبلی وارا شیر پناهگاه نه 100 روبلی هیچ کنامه دروی اکن شش وارا اکای زویر شش درو وار شش وارا نه 100 روبلی مرحمت اکجونه ما نه 100 روبلی 2 3 4 5 2 3 4 5 نه 100 روبلی هیچ کنامه گیرم نه 100 روبلی هیچ کنامه گیرم مرحمت میکنم اکوی وارادرو نه 100 روبلی 2 3 4 5 نه 100 روبلی وارا سویبوی رقمون نه 100 روبلی وارا اکای سوهای 3 و 4 اکای جمشید ایش کنامه گیرد 2 3 4 5 اکای فیروز 2 3 4 5 ما اکا و داونا کافوندگی بودم اکا ورشید با 900 روبلی اکای رمضان 6 5 5 900 روبلی اکا جنوی ما ورا اکای زویرجان 900 روبلی دومد میریم دالچی رقم 6 ایش کنامه دوید دیگه 1 6 7 1 6 7 او میگه میریم ناتون بینم 2400 روبل اوشی زده ایشه زبیر 500 میریم اگر 2400 روبل اوشی زده ایشه 2400 روبل اوشی زده ایشه او میگه میریم ناتون بینم 900 روبلیش کنمه دوید دیگه 900 روبلی ندارم میریم داشتی اوخی اکای رمضان همی جا بودیم اکا فوندم اکا همی جا بودی که فوندم چون که ده اوخی اکا اکای رمضان همی جا بودی شیرپناه یفی را کفون که با گفتم اوخی که اکای رمضان آقا شدگیم میریم دارشی میگیری 3 و 4 900 روبلی ده اکا افیر کفای اکا اوخی افیر ابو که 600 بود را اکای رمضان 900 روبلی میگیری اکای رمضان 3 و 4 3 و 5 900 روبلی میگیری اوخی اکای نواره شده اوخی افیر کفا که تماشا که اکا
یک ها براش یک ها. تمام اخلاق میگیری اکه رمضانیو نه 34900 دا 34900 کی میگیره شیرپانگو 2345 2345 900 دایش کنش میریم شیرپانگو رقم یک 167 167 167 میریم اکه زویر همین جای اوش دگم کدوی میزنه اوشک جانو شوا 2400 رو بود رقم یک 10 6 سه تا ترینکا رقم 7 11 اوش ها میگیم رقم 6 با سه تا ترینکا 2400 رو بود او میگیم میریم ناتون بینم شما در خجنه ما شما در خجنه ما او میگه میریم گل بارو ما در زمین عجب گلی نازنین دید که وجدت و آمین باز شما در کوی ما شما در 400 در تکتر میکنیم تمام 400 در تکتر رقم 6 اکای جمشید 3 و 4 6 اکای تکتر اکای زوی رقم 6 میگیری اکای جمشید هستی رقم 6 میگیری اکای تکتر رقم 6 میگیری اکای کی زوی رقم 6 خدا میریم دا اکای 35 ماه اکای رمضان 35 دا بازی پراستوی خودت بود اکای رمضان جون 35 دا بازی دا ورا خودت بود دا بازی پراستوی آدما اکای جمشید همی جاستی اکای تیکتا رقم 1 چند گفته 400 دادم 600 میمونه اکای فیروز اکای فیروز 27 900 داشتی 700 میمونه زویر اکای رمضان 3 و 4 میگیری رمضان 3 و 4 میگیری زویر رقم 6 1900 رو بلدیم میریم داشی اکای جمشید رفت رمضان 3 و 4 اکای خودت راکت که 3 و 4 اخذ اکا راکت که اکای سوهایلو اپای سوهایلو رقم 5 700 رو بلدیم میریم داشت اکای سوروب جان که شما در کجانی ما اوزی اکجان رقمو پره اکای لحظه میستیم اوزی خولی میشیم اکای رمضان جان راکت هم میکنی میریم داشت همه تونده بوری رقم 7 میکشم 7 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 اکای کی جان راکت هم میکنی اکای سوروب جان او چرا آدم هستیم او چرا تختا اکای سوروب جان او چرا آدم هستیم او چرا تختا اوزی خولی میشم شما دارم کنم شما دارم اکاس همه تونده بوری او اکای شروع و علیکم سلام خوش آمده اکای جان سوزی تینجی اکای رمضان جان 800 روبل پارتوفتی 600 روبل نمونه خوش آمده اکای ما 11 1 10 خوش آمده اکای جان ما خوش آمده او اکای ما گل کرما 21 رقم 3 23 رقم 4 10 رقم 5 30 رقم 6
20 او شام میگم رقم 5 باسی میانی 23 رشکا 5 او چی چوار کنجونو ما شما ده شیر پانانگو اکه شروع کل برو همه مروزی کیا خکا شما ده کنجونو ما شما ده همه خونده بوری پیش او میگه میره من ناتونی سه و چولیش تمام اخیرم اگو سه و چولیش او شام میگم رقم 5 شما ده کوی ما شما ده همه خونده بوری او میگه میره من ناتون بینم دل بر اومد از زمین عجب گلی نازنین دیدی وجهه و از این باز در اومد در زمین شما در قیمت شما میرم باشی دارشی با پیش 6 7 1 2 3 سلی چول همین اکیرم از اون چانده داده یه 3 و 4 اکیرم از اون 5 6 7 آجورا هیچ چوکیتی اوه کتی کمیو خود دای میکنی ما پاگا نمیو او پادا نالاد میو خوبا بارم چکنه شفا گفتم بیازی شما در قیمت شما ده میریم دالشی اکه سوهال 1200 روبل میونه اکه رمضان 400 روبل میونه اکه زویر 1800 روبل میونه اکه فیروز 500 روبل میونه اکه تیک تاک 500 روبل میونه هم بازاری باشم شما که 6 11 3 21 4 20 5 که باشه کوی ما 20 21 вара 600 була акой варадро марҳамат сраза менависем соҳибои рақаму акаҷонои ман менависем сраза варадро сраза менависем 6 вара акаи рамазон 4 вара 6 вара 7 вара да яка 7 вара да 2 5 олбе 7 вара да 2 5 سوها ol baka küçmega akay suhrob da khidet shasha akay panja akay zvet akay suhrob raketa akay suhrob jon raketa akay ramazon oja kama purshi akay ramazon 200 روبل میمونه زویر 1400 روبل میمونه فیروز ندرومد akay suhrob raketa میرم علقم یا کدوم میزنه 1200 روبل او شوا سهراب 200 روبل راکتا میرم داشی باشی او میگه میرم من ناتون بینم دل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها از بین باز در اومد از زمین شما در قیمت شما ده همه تونده بود باری پیش او میگه میرم من ناتون شما در قیمت شما ده همه تونده بود باری پیش او میگه میرم دل بر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها از بین باز در اومد از زمین همه تونده بود باری پیش او میگه میرم من نرد بیلمه 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 7 سهراب راکت همه کنی سهراب راکت سهراب اکه سهراب 1200 روبل کدوم میزنه آش شوا اکه سهراب
Suhro bratан ракет hamekini. Akay Suhro. Bacha Akay Suhro baxtı jivatsan. Akay Suhro. Qol be akasun şapart akama çıkı kafunu. Akay Suhro. Akay Suhro 100 rubl memona. Suhro 100 rubl. Mekafonu. Tamam girif. Akay Suhro 100 rubl memona. Yak. Da. Da. Se. 20. Çor. Da. 5. Da. 6. 11. 7. 22. O şaki John Shaw rakam 7 va 22. Au mege mere narad binme. 7 o şu çav. Hazır da saz bol merem darşi borşi bapeş. Gül baroma da zamin acab guli nozanin did ki vaziyatı vazmin bol vergan vazmin şoma da şoma da Hamakunda bu avu mege merem naat mı Gül baroma da zamin acab guli nozanin did ki vaziyatı vazmin bol vergan vazmin şoma da do hafa Firuz Akay Firuz 2 خولیا سوروب درا گریف رقم 7 akay شروع کامت be akay سوروب ول be akay شروع akay شروع 2 کدام شو میگیره akay سوروب کی نوبتی و akay سوهای 1100 روبل میمونه رمضان او اومشین زویر 1300 روبل میمونه شروع Tacik bachağız be ako. O akay şoru o çiradene be korkuca. Akay be korkuca ay sahara umalaya. Akay Firuz. 1700 rubl dori binavis raket abekine. Tiktak 400 rubl dori. 2 Ne öyle akay zve. Şer palan. Rakami dira da akay Suhro dodumina. Suhro. Rakami 2 o şide. Akay Tacik bacha. Rakami 6 rakami 7 megiri. Ne hoca akay verjon ya lahza be akajon metunta. Akay Tacik bacha rakami 7 megiri. Akay Tacik bacha. Akay şorukjon rakami 7 megiri akay şoruk. Rakami 7 megiri akay. Akay şoruk rakami 7 megiri. Şoruk rakami 7. Akay şoruk rakami 7 raket akı. Merem dalşi bolşi şer palango dalşi bolşi. Akay şoruk rakami 7 ayxıdı. Şoruk rakami 7 ayxıta. Dira dodum rafaka 7 megiri akay şoruk. 7 megiri akad. Dira dodum raf 7 megiri akad. Akay Firuz sumut güzaşt. Akay Firuz sumta güzarondu. Akay Firuz şoruk 7 megiri. O aka. Ve aleyküm sözü خوبی aka. Meşa 7 megiri akay şoruk. Ha?
نه نمیا بونای سوندگی اکا در کی درد سوراب گرفتگی هفت همه گیری اکا جون تمام اکا رکتک اکا سوراب میگه که 500 پارت افتم اکا سوراب جون اکو بینه 500 شما ده نه آمده اکا سوراب 500 پارت افتی اکا جون 500 میونه شروع مینو 300 شروع رکتک میریم اکا جونه ما یک دو سه چهار پنج شش هفت یک دو پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت میریم داشته رقم یک 21 رقم 2 20 رقم 3 11 رقم 4 20 رقم 5 10 رقم 6 21 رقم 7 20 21 اکا جنوی ما بود بگیر دار 20 21 20 یا میگیرم 300 روبلی براشید سوی رقم ها سرازه 300 روبلی برا کوی برا درو 7 برا اکای شروع 7 اکای شروع 7 اکای سهروب 2 رقم 3 4 5 3 4 5 اکا جنوی ما 3 4 5 3 و 4 و 5 اکای رمضان 3 و 4 اکای رمضان رقم 5 سوهای رقم 5 سوهای 300 روبلی برا اکای رمضان راکت هم اکنیم 600 روبل اکای رمضان 600 روبل راکت هم رقم 5 ایش کنه گیریف 5 ایش کنه گیریف تا بسو میریم رقم 2 میکشیم 5 خوله شید کنندو سوهای 5 همه گیری سوهای نبوشا میریم رقم 2 میکشیم 5 خوله اکنی مزار بگیری شوست شما دل بارو ما در زمین عجب گلی نازنین دید که وضعیتو پیزدش بازینه بای بارو ما در زمین رقم 5 دواره 300 روبله خوله بگیری شکلی مزار میریم داشت اکای شروع 400 رکت هم اکنی میریم داشتی اکای شروع اکای رمضان 600 رکت هم اکنی شیرپانانگو سمور همه پارتنی تا کشیدن اکی بیرد بزنیم میریم داشتی بوشی میگیم میریم نهتون بینم 300 رفت 300 اومده بوشه اکا کل زیاد بینم میریم داشتی رقم 2 رقم 5 دوازی نیست شیرپانانگو 5 دوازی نیست میریم داشتی 5 دوازی نیست اکا بینیم ما یک چده جمعون 1 2 3 رقم یکی دوازی نیست اکای سهروب جون سهروب 200 روبل بینمونه اکای شروع شیرپالان اکای رمضان راکت هم اکنیم رمضان راکت هم اکنیم اکای رمضان راکت هم میریم دالشی بولشی اکا جونه ما میریم اون میگه میریم نارتون بینم کو اکای رمضان جون 400 روبل میمونه اکای رمضان 400 روبل اکای شروع مینوسی 100 روبل اکای رمضان اومدی کفون تمام اکای شروع مینوسی 100 روبل یک نیم از روبل او شوا رقم 5 خولیه 21 3 21 4 21 6 10 7 10 1 10 21 500 روبلی سه رقم آمد رو ری 500 روبلی سه رقم سویبوی رقم های نیم 21 داره سویبوی رقم ها سه رقم آمد رو ری 1 7 6 1 7 6 500 روبلی اکای تیک تاک
شش اکای زویر اکای شروع 500 روبلی هیچ که نمیدروه دیگه 500 روبلی هیچ که نمیدروه 500 روبلی هیچ که نمیدروه ندروه هم میکشم در همین 3 اکا هیچ که ندرو من در رقم 3 میکشم شیر کنم در رقم 3 میکشم 6 برای درو ما 500 روبلی 6 درو ما یکم کس دیگه نمیدروه رقم 1 7 رقم 1 اکای تیک تاک درو ما 7 7 7 7 نمیدروه 100 روبلی دیگه رکت هم اکناکای تیک تاک جان تموم 100 روبلی دیگه میریم دالشی بولشی شیر کنانگو 7 5 خولیه 7 5 3 4 6 1 2 4 6 1 2 3 4 6 1 2 10200 روبل او شوه اکای شروع ندرومان اکای زویر 800 روبل اون اکا جانی ما اکای تیک تاک جان مینوسی 100 روبل میشی اکای تیک تاک مینوسی 100 روبل میشی همینجای اکای تیک تاک همینجایی 2200 او شوا کدوی میزنه رقم 3 10 رقم 4 11 رقم 6 20 رقم 1 20 رقم 2 21 او شچوا رقم 2 با 21 اخجون من دالچی رقم که دا بوزونه همه توندا بوری 2 با 21 او شوا 2200 رقم 2 او شک جون شوا اخجون ما او مگه میره من نارد بنوی گل برامد از زمین عجب گلی نوزنین دید که وضعیت ها از این باز برامد اوش چوا که 2200 اکای تیک تاک پافتوری اکای تیک تاک پافتوری اکای شروع پافتوری تیک تاک شروع پافتوری میریم داش شیر کنم 7 3 4 تیک تاک شروع پافتوری تمام اکای شروع راکت هم اکنه مینوسی 100 بودی اکای شروع 200 مینوس سوهای 1000 روبل اکای رمضان 200 روبل اکای زویر 700 روبل اکای سهرو 1300 اکای تیک تاک نه اکا نمیشه اکا جون مینوسی خود اکا مینوس نمیشه دیگه هم نیست مینوسی 100 اکا جونی ما اکای ما یا بار گرفتم اکا مقصد دیگه ما نمیتونم اکا گرفتم برای که اکا خودت مینوسی یا اکا جونی ما میریم دال شیر پلنگ رقم 6 کی میگیره تمام اکای تیک تاک رقم 6 خود اکا مرگی کی سلو اکا دی اکا گفتیم میرم میگذارونم اکای تیک تاک رقم 6 خود 200 روبل میگذارونی اگر نظر 4 10 کمی 5 20 رقم 6 10 رقم 7 20 رقم 1 تیک تاک 23 رقم 2 خاک خمیر او شام اگر رقم 1 تیک تاک تیک تاک او شو چوا براتن میریم دالشی بولشی او مگه میره من نارد بینمه گل بار اومد از زمین اکای شروع اکای شروع جون 100 دیگر میمونه اکای ما تیک تاک همینجایی تیک تاک همینجایی تیک تاک اکای تیک تاک تمام اکای همینجایی شی میریم دالشی بولشی
Další bolší. Ozi meşava ki Ramazan John. Meşavozi. Dıvı sevi çoru pancı şaşı haf yazdı. Pan şaş haf yazdı. Se şor pan şaş haf yazdı. Akay şoruh o şidi. O. Akay suhal nı sadr bu. Ramazan o. Zve şaysa. Akay surov. Dıvı dısa. Akay tik-tak. Se sadr bu. Hamatunda bu bolimerin dalşi bolşi rakamı dı. Yozda. Se. Da. Ço. Bistyar. Vidyaka. Panç. Bistydı. Şaş. Dvozda. Haf. Da. Ya. Bis. O şam میگیم رقم 5 با 22 5 با 22 o şam. Akay Ramazan John paftori. Akay Şoruh John paftori. Ramazan Şoruh paftori akay. Akay Ramazan John akay Şoruh John paftori. Daşı. Tamam akay Şoruh John bir gol. Tamam akay Şoruh bir gol. Akay Ramazan çiğ tenderi. هفت گلی تمام آکر شد آکر رمضان چی گفتن داری؟ نرین داشت آکر هر دشا گریستن همه تونم یاد شامه تونم دیگه تمام آکر یکم کازده یکم چی نمیگیرم یک کن میگیرم آکر رمضان یا رقم تا بگو بگیرم یا رقم تا بگو بگیرم آکر برای دو رقم گریستن همه تونم یا رقم تا بگو میگیرم یا رقم تا اکر سخان تو میگیرم اکر شروع مینوس ساعت اکر سوهای یک 4 ساعت رمضان او زویر 5 ساعت اکر سهرو بلا گل آیو دمروم تمام ساعت پارتو اکر سهرو 2 ساعت بخشاکو آیو دمروم آد گلی تیک تاک 2 ساعت ساعت پارتو اکر Akay Ramazan, akay ki, akay Surab, akay Şoruhjon baxşiş, akay gol ayod umrum adaka baxdo. Baxşiş akoy ma. Merem dalşi bolşi akay dunoy ma. Xşamanda akoy ma xşamanda. Ama tonda burd bori peş yavi avu mege mere. Xşamanda akoy ma. Gıl baroman dargame. Ne aka? Mek parçoy ba mekafon aka. Me parçoy ba mekafon aka dunoy ma. Akay. Me parçoy ba mekafon aka duno. akay Ramazan parço aka. Aka. Fıla parço aka. Rakam şar. 20 haf. 20 ya. 22 2 da 3 24
11 5 20 او شاب شده خطی رقم یگا ان اکا پارتو 3 و 4 کime gira اکا جانوی ما 3 و 4 kime gira ان اکا رمضان صدا پارتو 3 و 4 kime gira 3 و 4 kime gira اکا سوهالو رقم 4 3 را kime gira 3 و 4 نه اکا سهراب جان 3 و 4 نه اکا رقم 3 را میگی به اکای ما اکا سوهالو گیرشتگی اکا شروع رقم 3 را میگیری اکا سهراب رقم 3 اصده اکا شروع جان راد میکنه خولی شامتون میریم دارشی رقم 1 زد ایدو میریم او میگه میریم تمام اکا شروع جان خولی شید میتون شیر کنم اکا سهراب رقم 3 اکا سوهال رقم 4 اکا شروع راکت اکی شیر کنم اکا شروع جان راکت همین نوشی 200 میشه پارتو اکا سهراب 5 3 اکا سوهال 5 4 اکا جانی ما 1200 روبل میمونه اکا رمضان خوش آمده اکا جانی ما اکا زویر 400 روبل میمونه میریم دارشی اکا سهراب 2 3 900 روبل میمونه اکا تیک تاک 600 700 روبل میمونه تیک تاک آج نامده اکا جان نه آمده اکا خوش آمده میریم دارشی اکا شروع اکا سهراب جان 1900 بخشش اکا جانی ما اکا سهراب بخشش 10 3 21 4 10 5 اکا سوهال 12 6 20 7 اکا شروع 22 1 7 او شوا با 22 اکا شروع اکا شروع خوش شوا او میگه میریم ناتون بین دل بر ما در زمین عجب گلی نازنین دید که وزده و از این باز بر ما در زمین شما در اکا جنوی ما همه تونده بود بروش شوی او میگه میریم ناتون بینیم شما در اکا جنوی شما در شرفانگو شما در همه تونده بود بروش شوی اکا جنوی میریم داشتی بروش اکا جنوی میریم رقمی 7 زده 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میریم داشتی اکا شروع جون 300 روبل میمونه اکا سوهال جان 1000 روبل میمونه اکا زویر 300 روبل میمونه اکا سهراب 1700 روبل میمونه اکا جان اکا تیک تاک 600 روبل میمونه میریم داشتی شرپنگو 1 ترینکا 2 20 3 21 4 10 5 10 6 11 7 22 او شما میگیم یک بسته دادم یک او شکل جون او میگیم میریم این نارتون دل بر اومد در زمین اگر گلی نازنین دید که وزده و از این باز در اومد در زمین شما در خدمت شما به همه تونده بود باید شیر کنم و باید پیش اوی او میگه میریم این نارتون دل بر اومد در زمین عجب گلی نازنین دید که وزده و از این باز در اومد همه تونده بود باید پیش اوی او میگه میریم این نارتون 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 میریم داشتیم اکا شروع 200 روبل میمونه
Suhayl 800 rubl میمونه. اکای زویر 200 rubl میمونه. اکای سهراب 1500 میمونه. اکای تیک تاک 1100 rubl میمونه. نمتون دا بوری میریم دارشی بولشی. اکای علی جان و علیکم سلام. بیست شما دا اکای جان سوزی خوبی سلامتی خوبه. 3 10 4 10 5 10 6 22 7 21 3 توز osh chava yak ba 3 توز yak osh chava 800 rubl. Au mege mere nar dinam dara akal jon bagiri. Chor pas du chor kholia du chor kholishi che panango du chor 3 ta pas du chor akal tik tak bagiri. Akay tik tak du chor amagiri agam cha akay soru du chor akadam amagiri. Verem darshi du chor shashi chor akay zve ne du akay soru dur amagiri. Akay zve bio yaga bigi akay zve dur abigi chor du shashi da akhir da ka shashi chor abigi akay soru dur amagiri. Ya tıdıra bir yaka. Verem darshi. Şaşıdı akaz ve tamam. Akaz ve şaşıdı. Verem darshi. Akaz ve jon şaşıdı. Avu mege meremin nartum binun. Şoma dertum. Akaz şoru. Rakami tamam akam. Akaz jonema akaz şoru haftıdı. Haftı çor. O omeşim. Akaz suhalo 5 700 rubl. Akay zve şaşıdı. O omeşim. Akay suhro rakami dı. Suhro kanda. Rakami se akay suhro. Rakami se akay suhro. 1400. Akay tik tak rakami ya 1600. Merem dalşi bolşi akademema. Dı 20 3 12 4 22 5 10 11 6 3 7 20 yaki boşa koyma 20 o şan gen basi rakami şaşa şaş basi o şiçava gelma. Au mege mere mein na tum binu jal baruma da zamin ajab guli no zamin git ki vajata vaqi o zaruma da zamin ama tunda bu vorife shavi au mege mere mein na tum shoma da koyma shoma de shorango shoma de ama tunda bu vori au mege mere mein na tum jal baruma da zamin ajab guli no zamin git ki vajata vaqi o zaruma da zamin darshi bolshi shorango. Half yak 2 3 4 5 6 half yak 2 3 6 half yak 2 3 4 5 6 Verem dash. Akay şoruh çoro half minus 200. Akay suhay 600. Akay zver şaşıdı 400. Akay suhro yak 300.
Акай 3A тик так 1500. Ҳаматонда бурд мерем баши. Рақами 7 20. Рақами 1 20 2 21 3 10 4 21 5 21 6 20 21 21 21 21 21 21 21 бё вако вара медрем бё 200 рублиш кинем шерпаланго сразу 200 рубли вара сразу шерпаланго рақами 3 акай суҳро тик-так рақами 1 рақами 6 ки рақами 6 ки акай суҳробҷон 1100 рубл меона. Акай зве рақами 6 200 рубл меона. Рақами 1 акай тик-так 1300 рубл меона. Акай тик-так рақами 1 каме дори? Ай рақами 1 мерам. Вигриш 1000 рубл. Акай тик-так 1 каме дори? Тик-так. Акай тик-так рақами 1 каме дори? Да барай 200 рубл вигриш 1000 рубл. Ау меге мерем нартон бинум тик-так. Акай тик-так медори рақами 1. Акай тик-так рақами 1 каме дори? Акай тик-так шерпаланг амҷа ҳастӣ? Акай тик-так. Акай тик-так. Мерем далши болши шерпаланго. Мерем далши болши. Ау меге мерем тик-так. Рақами 1 холия рақами 1 ки мегира акаҷонои ман? Рақами 1 ки мегира дар 200 рубла вара? Рақами 1 ҳеҷ намегира? Рақами 1 ҳеҷ намегира? Рақами 1 ҳеҷ намегира дар 200 рубла вара? Акаҷонои ман рақами 1 ҳеҷ намегира? Тамом акай Суҳай. Акай Суҳай. Суҳайло акай Суҳайҷон 600 дошти акаҷони ман 400 меона. Ҳаматонда бурд бори мерем далши. Рақами 1 2 3 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1000 рубл ош шавад. Рақами 1 21 рақами 2 10 рақами 3 20 4 22 5 26 27 ки боша оша ба 22 мегем ака рақами 4 рақами 4 1000 рубл оши шавад. Ау меге мерем натон бинум хушомаде акаҷонои ман хушомаде. Ҳаматонда бурд бори пешави. Ау меге мерем гол баромад дар замин. Голи тамом акай Суҳробҷон голи. Мерем далши. 3 голи тамом. Акаҷоно биям картара бизбонем. Хушомаде акбои ман хушомаде шерпаланго. Хушомаде шерпаланго. Ҳаматонда бурд бори. Ау меге мерем нартон бинум хушомаде акаҷонои ман. Дил баромад дар замин аҷаб гули нозанин дид ки вазъятҳо вазин боз баромад дар замин. 5 6 7 1 2 3 берем далши. Акай Шорух 200 бидӣ 600 меона. Акай Суҳайҷон 300 меона. Акай Звер оо мешем. Акай Суҳроб 1000 рубл меона. Акай
تیک تاک 1400 روبل میمونه. همتون دا بول رقم 5 22 رقم 6 11 رقم 7 21 رقم 1 20 رقم 2 10 رقم 3 12 رقم 4 که باشه آخه جونه ما 20 اوش هم میگم 5 با 22 اوش چوا رقم 5 با 22 اوش چوا کجونه ما آخه کی پافتوری زویج آخه زویج پافتوری آخه زویج جون پافتوری شما در کوی ما شما در همه تونده بود پیش میگم بریم آخه زویج جون پافتور تمام رقم شما در کوی ما رقم 5 اوش چوا شما در کوی ما گل بار اومد در زمین عجب گلی زمین دید که وضعیت و وزبین باز در اومد در زمین اکه زویجون راکت 6 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 بریم دارشی اکه شروع 400 روبل میمونه اکه سوهای 800 روبل میمونه اکه جلیما اکه زوی راکت اکه سهرو 900 روبل میمونه اکه تیک تاک 1300 میمونه شما در کوی اکه اجدان میکنیم سونشم کفنم شیر پانگو قدم این میزنی و شو گل بر اومد در زمین عجب گلی نازنین دید که وضعیت و وزبین باز در اومد در زمین کوزی کو بینیم آخه جان شما در کوی لحظه برسن زبربان گوشه بینیم آخه میکن تیک تاک آیکون آکا آیکون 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 اکه زبرجون minus 200 smud میکنیم اکه یکی سمود اومده باشه با مینوس پینوس مینوس تمام رقم 6 10 رقم 7 20 رقم 1 22 رقم 2 32 رقم 3 22 رقم 4 10 رقم 5 خب شنگ بیست آشا رقم برا بسیده تیک تاک شوندی بنویس 1300 روبل میپن تیک تاک بنویس رقم دو اوشی چاو اکه زویر بی اکه شروع 200 روبل میمونه اکه سوهای 700 روبل میمونه اکه زویر کچانسون پاسخوی اکه ما اکه زویر جون 800 روبل میمونه اکه زویر جون 600 روبل میمونه برای 200 داشتی اکه جون 600 دیگه زدی اکه زویر جون اکه سهرو 800 روبل میمونه تیک تاک 1300 داری بنویس روید میکنم 1300 رقم یک کی میگیره رقم یک ایش که نمیگیره که جونه ما رقم یک قطعیش که بوزی نمیکنه رقم یک رقم یک رقم یک بیا معلومات رقم یک که جونه ما یک کی میگیره رقم یک رقم یک کی میگیره کوی ما معلومات اکوی
تمام اکای سوهایل یک 5 کنسل اکای سوهایل جان 600 روبل میمونه میریم دارشی. تمام اکای سوهایل یک 5 کنسل. تمام اکای جون ما یک 5 خودت ده پاتری میریم دارشی. شما ده فیلم تیک تاک بنامی سونتا میپرتم. تیک تاک 1300 روبل میریم دارشی. 1 2 3 4 5 6 7 یا بکیا کوی ما ای اینجا بود. Pomagam ki akol kalı. Merim dashi bolshi şey konam. Şoma da kadınıma. Merim dashi bolshi. Merim dashi. Şoma da kadınıma. Şoma da bolshi dashi bapeş. 3 4 5 6 7 yardı. 3 4 5 6 7 4 5 6 7 yardı. Merim dashi rakam 3. رقم 3 22 رقم 4 12 رقم 5 10 رقم 6 20 21 رقم 7 جون ما 20 رقم 1 21 رقم 2 خاک خنوی آشرام جن رقم 3 را با 22 3 با 22 اوش چواسه ما او میگه میره من ناتون گل باروما در زمین عجب گلی نوزنین زید که وزیده و گل گل باروما در زمین. شما داخل ما آکه تیک تاک بنامی سونتا پارتون بریم دارشی باش. گل باروما در زمین عجب گلی نوزنین زید که وزیده و گل گل باروما در زمین. شما داخل ما شما ده همه تونده بود بوری 3 4 5 3 زد رقم 4 میریم دارشی اخیرون ما میریم دارشی بولشی با پیش میریم اخیرون ما اکای شروع اوشیده اکای سوهایل 400 اکای زویر 62 شیرپالان 400 اکای سهروب جونی ما 1300 میریم دارشی رقم 4 20 5 اکای سوهایل 20 6 21 7 3 ترینکا 1 22 2 10 3 12 اوشا رقم 7 با 3 تا کرول رقم 7 اوشو چواسه با 3 تا کرول او میگه میره من ناتون گل باروما در زمین نکنه. و علیکم سلام آقا خشمالی میریم دارشی باشه خدمون ما اوشا میگیم زدگی دا همه تونده بود بوری پیش آیا اکوی ما شما در خجونه ما خشما دیم میریم دارشی باشه خدمون ما شما در اکوی ما خشما دیم او میگه میریم این نامتون بینم 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 7 میریم دارشی شروع 400 روبل میمونه. سوهایل 200 روبل میمونه اکا اکای زویر 200 روبل میمونه اکا جانی ما اکای سهرو 1200 میمونه میریم دارشی رقم 1 10 رقم 2 20 رقم 3 10 وارو و علیکم سلام آقا رقم 4 22 رقم 5 21 رقم 6 21 رقم 7
Да, оша мегем ба 22 рақами 4. Рақами 4 оша шава ба 22. Мерем далши болши. Ау мегем мерем натон ину. Шома да кома шома де. Ама тонда бори пеш ариф шома да кадема. دلبر اومد از زمین عجب گلی نازنین دید که وضعیت و وزیر باز در اومد از زمین شما در قیمت شما ده شیر کنم رو مرین درشی باز او میگه مرین این هاتون شما در که اوشی شما مرین درشی 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 1 2 3 4 مرین درشی اکه شروع 800 روبل میمونه اکه سوهال او ماشین اکه زویر او ماشین اکه سورو 1100 روبل میمونه مریم داشتی رقم 5 20 6 3 تا ترینکا 7 20 1 22 21 3 11 4 22 oşa میگه رقم 6 با 3 تا ترینکا اکه سوهال پافتوری سوهال پافتوری سوهالو پافتوری شما در کوی شما ده اما توندا بود بوری پیش او میگه میریم نکنم اکه سوهالو پافتوری ماتای افان سوهال پافتوری سوهال پافتوری بریم داشتیم سوهال پافتوری سوهال یک 5 پافتوری پافتور بنویس پاس باشی پاس بنویس اکا سوهال یک 5 کی میگیره کوی ما یک 5 کی میگیره یک 5 شروع 600 روبل میمونه یک 5 کی میگیره زوه 400 روبل میمونه 400 روبل سوروب 1000 روبل میمونه یک 5 کی میکنه یک اگیر اکه احمد یک اخده دکه تکه شما در کوی ما شما در خجونه ما 5 کی میگیره 5 یک 5 کی میگیره کوی ما 5 اکه سهرو اکه سهرو شرپلان 1000 روبل داری 1000 روبل اکه زویر 62 400 روبل داری شروخ اکه شروخ 7 4 600 روبل داری 5 4 7 خولی 7 کی میگیره احمد جان پارتو احمد رقم 1 رقم 7 کی میگیره کوی ما رقم 7 کی میگیره که جنوی ما رقم 7 هیچ که نمیگیره رقم 7 هیچ که نمیگیره میرم دالشی بولشی شیر پلنگو دالشی بولشی با پیش رقم 7 هیچ که نمیگیره رقم 7 هیچ که نمیگیره که جنوی ما رقم 7
اکه احمد جان کجا شدی؟ اکه احمد آقا شده رقم یک آقا شده رقم 7 خوله اکه جانوی ما آقا شده صدر بلون وردگی رقم 7 خوله 7 20 یا 21 2 11 3 12 4 10 5 10 6 11 21 او شوا رقم 1 با 21 بکنی 21 11 11 10 11 11 او شوا 1 با 21 رقم 7 خولیا 7 تا کی میگیره 7 تا کی میگیره اکا جنوی من 7 تا میگیری اکای احمد 7 تا میگیری اکای احمد 7 تا میگیری شما دی اکا جنوی من 7 تا کی میگیره اکوی من 7 7 تا ایش که نمیگیره 7 تا ایش که نمیگیره شیرپلنگو رقم 7 رقم 7 تا ایش که نگیری 7 تا نمیکشیم اکا جنو بگیریش 500 بود کدام میزنی اوش چا میریم داشی 2 3 4 5 6 1 2 3 6 1 2 3 4 5 6 1 اکای احمد 500 روبل میمونه شاروخ 400 روبل میمونه زویر 100 روبل میمونه سهراب 900 روبل میمونه 900 روبل میمونه میریم داشی 500 روبل اوشا 20 3 21 4 25 22 6 21 1 11 اوشا با 22 رقم 5 5 با 22 اوش چواکا جون من دارچی کارتوی که دا بود نمید 5 با 22 اوشا رقم 7 ایش که نمیگیره اکا جون ما رقم 7 ایش که نگیره رقم نمیگیره مایده رقم 7 ایش که نمیگیره اکا جون ما رقم 7 ایش که نمیگیره رقم 7 ایش که نگیره با همه کمی کشم میریم شد کدوم میدنی اوشو چوا اما کنگا بوری شیر پرنگا بوری پیش بری او میریم رقم 7 تا کی میگیره اکا جنوی ما رقم 7 شما ده اکا جنوی ما شما ده گل بارا ما در زمین عجب گلی نوزنی دوست که بازیتا و از این گل بارا ما در زمین شما ده اکوی ما رقم 7 ایش که نگیریف رقم 7 ایش که نمیکشم زنچی برم دارشی برش شیطان دارشی برش خیلی رقم دا بودی نیست احمد 400 بود شاروخ 200 بود شاروخ 600 داشت 500 زدی 1100 900 بود اکای شاروخ اکای شاروخ جون 500 زدی 400 داشت 900 700 رو بود زویر سهراب 800 رو بود همه تونده بوری پیش روی اون مگه میریم رقم 6 21 رقم 1 20 رقم 2 11 رقم 3 10 رقم 4 21 رقم 5 31 اوش 4 رقم 5 با 31 نه رقم 6 که دوازی نیست اوش ها اکای زویر پافتوری اکای زویر پافتوری
پس شما در کجان ما هزار رحمت که اومدی قسمه بازی کردی او مگه میره نه کنیم گل برما در زمین نجاب گلی نازنین دید که وضعیت و وزبین باز برما در زمین هفته گیر اکه احمد هفته گرفتیم هفت آیخده اکه احمد هفته گرفتیم رقم 2 و 6 کی میگیره 2 و 6 کی میگیره 2 و 6 هیچ که نمیگیره میریم داشی رقم 6 7 1 2 3 4 5 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 چی تو اکا 2 و 6 7 گرفتی کو اکا احمد 1 7 10 روبل میمونه شروع 1000 روبل 1000 روبل سهراب 700 روبل 2 و 6 نمیگیرم اکا جان 4 رقم میگیری اکا 4 رقم میگیری اکا جان 4 رقم میگیری 4 تا بگو اکا 4 تا میتونی اختیار داداش خدا 2 و 6 اکا کی میگیره اکا احمد 2 و 6 هم میگیری 4 رقم میگیری اکا احمد 2 و 6 هم میگیری اکا احمد اکا جوه 2 و 6 پفتور راکت هم میتونی اکا جوه راکت هم میتونی هفت آیخده اکا 10 روبل دوری اکا جوه راکت هم اکا جوه راکت هم اکا جوه جون راکت هم میتونم با میریم داشت باشه شما در کوی ما خوش اومده شما در کوی ما شما در شیر پلنگو اکا جوه جون راکت هم میتونم میریم داشت و کوی ما هدا شما راکت اکنه اکا جون رقم 6 11 رقم 7 11 1 20 2 22 3 10 4 22 5 20 مرحبای ورقه مرحمت 22 ورق مرحبای ورقه مرحمت در جون مردم نشون رو شمینید مرحبای ورقه مرحمت 3 روبلی ورق سویگوی رقم مرحمت سه و 5 ورق در اومده 1 7 6 1 7 6 300 روبلی 1 7 6 نیسته ایشکا میریم 1000 روبل بیگشه میمونیم کدوی میزنن او شما 1000 روبل کدوی میزنی او شما او میگه میریم 1 7 6 پولیا گل برآمد در زمین عجب گلی نازنین دید که وظیفه و از این باز برآمد در زمین شما در کجا
شما در خود شما ده همه تونده بود باری پیش همی اول مگه میدیم 1000 روبل کدومید میزنی اوش چرا شما در خجونه ما بولشی دارشی اول بولشی دارشی اول مگه میدیم 3 4 5 2 3 4 5 2 3 4 5 2 میریم دارشی شیطان اکای شروع جون 700 روبل نمیونه اکای سهروب جون 400 روبل نمیونه میریم دارشی رقم 3 10 4 22 5 21 2 20 او شا رقم 4 1000 روبلی دیگه رقم 4 نه داشی کارتون کی داوری نه انا شما در کوی ما شما در تا جوه چه پلنگو دو شش کی میگیره اکا جون ما دو شش کی میگیره سویگوی رقم دو شش کی میگیره رقم دو شش کی میگیره اکا جون ما اکوی بوزینگا رقم دو شش شما در خجونه ما همه تونده بود بوری نمانتون بیدیم دو شش کی میگیره اکوی ما دو شش میریم داشی بولشی او میگه میریم نمانتون بیدیم دو شش ایش که نمیگیره دو شش اکا جونه ما دو شش دیش که پایدو نشی 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 بیجا شدی؟ ها؟ از اینا اکا احمد جون یک 7 اخته او شده اکا احمد 7 پاس میکنی؟ بیا لحظه که جونم ما تمام 7 خلیه 7 خلیه 7 6 2 7 6 2 را کی میگیره 7 6 2 هیچ که نگیره شد اکا احمد 100 روبل میمونه اکا شروع 1500 روبل میمونه اکای زوی رفت خشامد اکای سهروب 300 روبل میمونه یک 7 6 خلیه یک کن بکشیم و دیگه میشینه آدم میزنیم 5 11 6 12 7 21 21 2 22 3 20 4 20 او شما میگیم رقم دیره با 22 او شما رقم دیره با 22 او شما میگیم او میگیم میریم نه تون بینم 7 6 2 را کی میگیره اکو دونی ما رقم های 7 6 2 اکوی بوزینگار بودم مرحمت 7 6 2 شما ده اکوی ما 7 6 2 گل برآمد از زمین عجب گلی نوزنین 7 6 2 را کی میگیره اکوی ما میریم داشی بولشی با پیش شما در کجونه ما 7 6 2 را کی میگیره 7 6 2 کجونه ما 7 6 2 7 6 2 را کی میگیره 7 6 2 کوئی رقم گیر مرحمت رقمی چند وزرا اکا کی شروع 4 و 5 او اکا رقم 1 اکا کی رقم 3 2 6 7 چند دورم اکا سهروب 300 2 7 6 رقم 2 7 6 خلیه؟ سه رقم خلیه؟ سه رقم خلیه؟ نه 2 7 6 خودی نیسته
هفت خولیه یکا پاس کدگی یکا رقمی خود رقم یک اکا سوراب درا گیری هفت شاش هفت خولی نستاش نشنی باز دومه سوکتو ماشان ها؟ تو بینی مزو درو دیگی هفت شاش هفت شاش هفت خولی نستای هفت خولی یکا هفت های خودت بود پاس کدی تو بینی مزو زدی سی سال باز جوز بی رفتیم 1500 مینوسی سی سال 300 مینوسی 1500 1500 مینوسی سال مینوسی 300 کجا چی؟ همه گفتم که 1500 1500 300 1500 سال 100 tamam O cuma rakam pakamuşa minus pinus ne kadar? kahvesi içeceğim tamam kردم Arkadaşlar ma هفتیم hafta şaş. Hafta şaş. شما عکای سوراب چلی؟ عکای سوراب چل عکای سوراب سوزه عکای سوراب تماماتیات این چون بسید هیچ جنهای سانه کنم بریم جا رو بگیرم بریم Ha şapya da olur ya. Yok montaj ya. نه جا آیدم جا بگم شما چی Ha? خدا باشکر اکا خدا باشکر چند بوزی بود؟ Hafta şaş oluyor. هفت شش خوله هفت شش درخت خوله یک دیگه کلیش یا امتحان میرسیم اکا جونو ما جا بجا کنم سلیکای پارتون بوزه میدانیم اکای سوراب چلی بودی پرانسا هفت شش خوله اکای کلون اکای سوراب رقمی سه و ده گیرید سه اما اکو درخت هم گیرتن اکای سوراب درخت شد سه و دو 300 روبل اون اکا جون خوشم اکای سوراب جون چول در اکا جون izvere ne şaşırdı. Oluyor. Akay şoruk uzday. Akay şoruk salam aleyküm. Sözük baka çoru panj. 1500 1300. Böyle dalış. Tamam akay kavan hafta şaşırdı. Akay Ahmet Sadır mı dura? Drak sandı. Yara. Kadın yak. Ya. Ahmet akay rakami yak. Sadori olmuşun. Akay kalon rakami hafta şaş. Raket amekine böyle dalış. Ya tarafı bu sana geliyor. هیچ دوتا میریم اکجونو هم کسا خشامده شیرپالنگو هم دا بورد بوری و هم دا پیشنوی خونی رقمی چند هزار دوترون دا رقمی چند هزار داخل رقمی سه میریم زکتم دوزا رقمی سه میریم اوکیل دوزا میریم او مگه بکر شد همه تربوزا همه تربوزا اکجون خشامده اکجونو ما هم دا بورد بوری و هم دا پیشنوی خونی مگه میریم دارش او مگه اکجونو ما لایک هم میزنیم رفتیم اکای کلون راکت ها اکای کلون راکت هم میکنه میریم دالشی میریم آن اکای که جمعه پارتویم اکای کلون راکت هم میکنه که ده مثلا ظهور دا پول پارتی بخواه نه برای چکر روی که امین جون دا تیک تاک چند زود پارتویش 1300 اموال تیک تاک هم 1300 روفیم از بلد تلفن گیده که کرد کل کنم هم نمیشه مخلو من یکی توقیه سوز بیاری کرد برای هم بیاری من کرد میرم اوکی اکای کلون 400 پارتوفی 200 روبل دیگر دون اکا جون اکای یک تاک میسه بوزه سر بکن اما دا بور بوری شما دا اکا جون ما زنده باشین میرین دارشی بولش منشی لایک هم بزنیم اکا جون ما لایک هم بزنیم میرین رافت اکای پوشا پارتوفی تکا این محمد کیه؟ محمد یه همه درامه ها؟ خواهی میریم نوشتی بوی کمسه رفتیم اکنون رقمی سه رفتیم شما ده همه کسا رقمی سه 11 رقمی 4 12 رقمی 5 20 رقمی 6 اکا جنوی ما 21 رقمی 7 20 رقمی 1 10 رقمی 2
20 ана каҷоно бу рақами кишид 21 20 хоки хунук рақами 6 ошай рақами акай калон акай аҳмад рақами 1 пафтора каҷонима акай аҳмад рақами 1 пафтори шена хушома дар каҷонима окебу я аҳмадай акай суроб ҳад рақаму пафтора акай суроб севдуд пафтора каҷонима хушома дар шетаванго ҳамада бур борибо ҳамада пешрави шоҳонем ау меге мерем давиши 7 1 2 3 4 5 6 акай муҳаммад чико кунду дар инҷа бунед ва батта ба хабар гирӣ чико кунам акай муҳаммад та гап загапта роӣ кунам пулта акай муҳаммад акай суробҷон 100 мепартоем акай шорух 1100 мемуна акай ахмед рақами 1 пафторӣ акай калон 600 рубл мемуна мери давши тамом ака фаранда акай муҳаммад 1200 рубл рафт бичака ако рақами 1 ки мегирад рақами 1 холӣ шид ки мегирад акай суроҷон бурдан мегирам зади плюс мекунам зади минус мекунам пара мепартака ҷонима рафтем ҳама каса хушомадаи шерпаланго бурд борӣ рақами 7 акаҷонима 11 рақами 1 чӣ тарикат ранги мурдаем аст ки 10 рақами 2 10 рақами 3 10 рақами 4 22 рақами 5 22 рақами 6 мешавад акаҷонима 21 барадуро марҳамат 300 рубли рақами 1 давози прасои холӣ акаҷонима бара медонем 300 рубли рафтем акои барадуро гап мед акай муҳаммадҷон шена хушома акаҷонима марҳамат мекунем ако бара медонем 300 рубли акай калон медоро барадуро рафтем акои барадуро пас ахмед ман рақами хитам пас кардам акаҷонима давози прасои пас кардам акахмеҷон ако бесе ман як ҷобаҷо шамума наоштим як ҷобаҷо кунсума карта партои наопушон ба бозӣ кунема акаҷон ба медавем акай суроб пафтора акаҷон як акай суроб пафтора акай суҳроб 1 2 3 4 5 6 мерем ҳеҷ канеса байни 4 5 мекашонем 4 нишонда рақами 5 мерем ҳама каса хушомадаи шерпаланго 7 бара акай клоб хито қазак медуроем 7 акай клоб медуроем 800 рубл дагира ошавед ҳамада бур акай клоб 94 хито қазак акай клоб хил калон набуд ки талиш када неки пешдат калон набуд ка акай 4 нишонда 5 мерем 5 7 4 5 7 4 5 7 4 акай клоб хита шерпалан мемонад 300 рубл 800 дагира оша рафтем рақами 5 21 бекор 24 соат ты рақам чанда акай ҳар ҷайти буда 4 5 акай шорух ки акаҷон фаранд акай шорухҷон 7 21 4 22 на ошата 800 рубл асани карта намо мекунем ана акай шорухҷон 800 сум меса чӣ майбура хушомад акаҷонима ана ки меса ако рақама ҷобаҷо мекунем як холияк 4 5 акай шорух хити ана рақами 5 6 7 акай калон мерем давши акай суҳроб пафтор акай суҳроб акай шорух акай шорух 1100 1900 1700 карту давозӣ акай 76 шерпалан клоб 100 рубл мемона акай суҳроб 32 ако се рақами холай 3 2 1 марҳамат 3 2 1 не охи ман намедонистам ка ҳар шахта барами
بریم اکا 3 2 1 این کارتا دیگه کارتا ولی این کارتا میگیش کیف کارتا نمیگیره وقتی کارتا میگیره شما در کجا نوعات میرسیم ما یه سیرکش خواهی میکنم خود برم خودمون نوشن یا سیرکش خواهی میکنیم میریم دالشی بولشی میشه همه در بولی همه در پیشتوی رفتیم دالشی رقم 5 21 رقم 6 20 رقم 7 22 رقم 1 22 رقم 2 21 رقم 3 20 رقم 4 رقم 4 خب مقدار وارد سالولا اکای شروع یکم رقم تمدور یک خطی بود تمام اکای شروع جون یکم رقم تمدور شینا 7 1 یکم رقم تمدور 7 تا بود 4 5 اکای شروع جون یکم رقم تمدور اکجون ما اکو رقم گیر مرحمت اکای رقم گیر مرحمت اکای شروع جون کبرای دکور کجا 24 ساعت کبرای شینا 4 5 خط و تمدور اکای شروع هیچ خلاص نکتی 2 3 خولیا شش وافق کنم تو بیشتر داره هر دو تمیدونه که خط خواه باز من خود برم که ایست سکنم اما جوابشون قدام فایرود کنم اکر به کار خوجا بدونه خط خواه اکر شروع جواب که خط خواه هر رقم تمیدونه که داریم ما داره نه رقم تمام دوری میریم مثلا که باید نمیده اکر بکشیمش باید یک هفت کس زد اوشاش رفتیم یک نشو هفت نشون رقم یک میریم یک هفت رقم یک 22 رقم هفت 11 یک اوشا رقم داشت رقم 2 اکای کلوب هر رقمات پاسوره اکای کلوب هر رقمات پاسوره شینا یا زد میریم رقم 2 او میگه اکای کلوب جون هر رقمات پاسوره 6 7 همه کسا شما یک خوله ایستول اکادمی ما یک دو سه خوله پاسور بشه که پاسور میکنیم میریم دالشی هفت شش پافتار که کلوب جون 2 3 4 5 6 7 یک دو سه خوله اکای شروع جون 1500 اکای کلوب مینوسی 100 بشه که پافتار بشید بریم اکای کلوب 7 6 پافتار نیستانم او خودم میکشم اکوز جدب میکنیم سیرکای پارتون رقمی 2 31 رقمی 3 20 رقمی 4 22 رقمی 5 21 رقمی 6 10 رقمی 7 21 رقمی 1 20 دو اوش رقمی درش اکای کلوب مینوس 100 رقمات پافتورای انا که میریم 4 و 5 12 که اکای کلوب بنویس پافتورای که جمعه رفتم ادریس که پارتوی اکای کلوب جون جواب میتیم اکا جونی ما مینوسی 100 رقمات پافتورای که جونی ما یکی خوله اکای کلوب اکا سه رقم نمیتون 2 رقم بگیرم تمام من سیلکن پارتون بازی سریوز رو سر میکنم اکا 3 رقم نمیتونم اکا شتابی بازی من سیلکا پارتوی رفتم اکا جون من بچه هم فایرود میکنم کی دوره این بازی کنکه اگذارم اکای کلوب یکی خوله بگیرون چخالی کنم بنویس اکا اکای شروع جونز مرسی ما یا سیلکا پارتون کی ایخی نشید یا کاکی هفت پافتو اکای کلوب بنویس یک هفت دو تا رقم گفتی او 2 رقم عجیب بنویس انا یک هفت بنویس اکا جونی ما انا اکای کلوب جون یک هفت هست رکت میکنه شیدا تمام اکای کلوب جون رکت میکنه ما 2 3 و 6 ادام میوین میرین دالشی
دو سه شش مرحمت اکا ما دو سه شش خولی یای او میگیم همه برد بوری و پیشروی خواهونیم یکی کلوب تو بخیر فهم اکی کلوب جان فهمیدم شعری نر نه پیرش جای اکا ما میریم اکا ما میدونیم رقمگیر و مرحمت شعری نر اکو رقمگیر مرحمت میکنیم گلا دا اوتار کدیم کفون از سار کدیم گل بارمان از زمین عجب گلی نوزنین دید که وزت ها از بینای باز آمد بر زمین همه کسخ شمالی اکو رقم میگیریم مرحمت اکا جانوی ما اکو رقمگیر مرحمت میکنیم رقم میگیریم اکای کلوب افیر تا پیش اکای یک هفته گیریم مینو سد میگم پارت اکا جان هم یک هفته این هم یک تاکا افیر پیش که اکای افیر کافه شیدن میریم اکا جانوی ما میریم دالشی بولشی میشی همه دا برد بوری و همه دا پیشروی خواهونیم او میگیم اکا جانو زنده و سربلند و خوناباد باشین همه کسا خوش آمدم گل دا او هر کاری کفا سر کدیم گل بارمان از زمین عجب گلی نوزنین دید که وزت ها از بینای باز دارمد بر زمین شما اکا مرحمت رخ اکای زویر چند توپ شما دکا علیکت سلام اکا رقمگیر مرحمت میکنیم میدوریم اکا جانوی ما شیر پلنگو میدوریم اکا مرحمت دو سه شش خوله شیرون دو سه شش خوله مرحمت میکنیم میدوریم رقم میگیریم او میگیم گلا دا اوت ها کدیم کفون سر کدیم اکا رقمگیر مرحمت شیرون مرحمت اکا جانو مرحمت میکنیم اکاوی رقمگیر دو سه شش شیرون دو سه شش خولی یای دو سه شش مون خولی یای میریم اکا جانو میریم دالشی اکا جانو بدونیم رقم میگیم شیرون دو سه شش مرحمت اکا جانوی ما مرحمت میکنیم دو سه شش خولی یای او میگیم اکا جانوی ما داشت دشکم بیستیم این سابلو کنیم اکا مرحمت میکنیم شیر پلنگو رقمگیر اکا جانو مرحمت میکنیم رقم میگیریم او میگیم گلت سبز و روخت زیبا بادو گلت سبز و روخت زیبا بادو وجودت به بلا بادو و هر جایی قدم مانی قدمات پیش پاد بادو مرحمت اکا جانو مرحمت میکنیم او میگیم اکا رقمگیر مرحمت شیروی نه اکا جانو مرحمت میکنیم رقم میگیریم میگه که دانه دانه ایدیلت غمات چیندن بگی گوش کده به حال نره فکت خندن بگی میریم اکا جانو همه کسا خوش آمدین زنده و سربلند و خوناباد باشین همه دا برد بوری خواهانیم
میدونیم اکا جونیم مرحمت میدونیم رقم میگیریم. او میگیم گلی گندای خدا دختای منم. تمام اکا و اطلاع خوش آمدی. شش ده اکا و اطلاع گیرتای. میریم اکا و اطلاع شش ده رکتا. اکا و اطلاع شش ده خیلی خوش آمد اکا جونیم. اکا رقمی سه مون اگه پلا پارت ما سه خدمت میگیریم خطون بازی کدام میگیریم شیر پلنگو راکت هم میگیریم سه خدمت تودمو شدن میگیریم. میریم اکا جون راکت هم میکنیم شیر نه راکت ها. سه شد موتیواسیون سپور بازی سه شد که پلا پارتی رقم میگی بازی میکنیم. موتیواسیون سه خدمت تمام اکا جون بازی سر میشه. اکای کلوب همجای بازی سر میکنیم شیر نه. اکای کلوب همجای اکای کلوب. اکای کلوب همجای اکای اولتون راکت میکنیم اکای موتیواسیون راکت میکنیم شیرینان بره تمام بازی سر میکنیم همه کسا خوش اومدین شیرینان زنده و سربلند و خاناباد باشین همه دا بوری خواهونیم او میگیم دید که وضعیت ها از بین باز آمد بر زمین. کو اکای کلوب همجای یک هاف همجای که اکای موتیواسیون سرش هیچ خالی بیاگم بول بازی که یه ترینکای اکای اگم بولید نیست یه اکا بازی ترینکای شده می پارتوی پلا بازی سر میکنیم تمام. اکای و اطلاع راکته اکای کلوب همجا اکای کلوب کش بوشو کسرودی بازی بدو اکای سالادی اتکاز ای کیف کیسه چیکو کیسه اکای سالادی اکای سپورت اکای سالادی جو الکس اکای سالادی رقمی سه خوله اکا کی پل پارتوف میرسن کی پل پارتوف تمام اکای و اطلاع چانس پارشه نه روز میدونم میبینم فرا پیش که رقمی سه رقمی میگه اکای یک هاف همجایی رقم یک هاف هاف دا بوزه اخیز اکا جون اکای سالودین سه میگیریم تا باز کو هاف تا پولش پارتن اخیز میتونم اکا جون نه اکا حرز میشه میریم یا اکا دیگه بوزه اکا او مگیتاریات نیست میریم باز مجاز تولنت بکنم اکای شوروخ جون رقمی 4 رقمی 5 من اکا 1500 داشتی 1300 من اکای شوروخ جون او انا اکای اوراتلو رقمی 62 اکای سالودی هفت همتون تشینا اکای یک هفت هم خوله اکای سالودین کی پارت دست یک هفت پولش رو بگیر دای زار 4500 اون اکا به من میفرق خفاکم کما مینوس کدا دونه ولی میبینم تمام اکا تو افرات هم پیش که اکای التماس افرات پیش میکنیم
акай клуб ҳамҷа акай клуб онлайн ҳам бозиро барои хами пишин охта бозӣ кунем акай Самиҷон салом алайкум чӣ ҳол дор ака акай Салоҳиддин ракета мекунем туғри ака 1500 дошти ба рақами дизарагӣ буд ба 31 акай Шорух 1500 дошти 1300 гуна акаҷони мо акай Оятулло 6700 рубл мемуна акай клуб од мемуна акай Салоҳиддин мегир акай Салоҳиддин акай Самиҷ ҳамҷа акай Самиҷон созиш ака од пурс акаҷони мо мере далши акай Шорух 1300 гуна 1500 дошти 2 зад ба рақами ба 31 зад акай Салоҳиддин рақами 3 ракета мекунем мере далши омад акай Салоҳиддинҷон 600 партофти акай Салоҳиддин рақами 3 ихта 500 акай Салоҳиддин рақам худаш метуна окей рафтем далши рақами 2 зарагӣ дар рақами 3 мерем ҳама каса хушомадед акай клуб Самиҷон ҳамҷа акай Самиҷон хушомадед шерпаланго мере далши ҳамада бурд бори ба ҳамада пешравӣ хоҳонем ау мегем акаҷони ма мересем акай Оятулло ҳамҷа мерем 2 зарагӣ дар рақами 3 мекашем мезана оши ҷоншон шерина рафтем ҳама каса хушомадед рафтем ин бози 200 дора ака рақами 3 10 рақами 4 11 рақами 5 10 рақами 6 20 рақами 7 21 рақами 1 22 рақами 2 22 вара 300 рубли акай нема тирас ки ма тра маймуна кан ки бозӣ ко акаҷон мерем акаҷоно вара медонед 300 рубли кукида вара 300 рубла медонед шерпаланго мерем ако да вара 300 рубла акай Салоҳиддин 3 дро варда акай Салоҳиддинҷон 200 рубли дигар дона шена мерем 3 дрома 4 5 ягон рақам та медонед акаҷони ма 4 вара акай Шорухҷон 4 дро варди 1000 од мемона шена мерем 765 765 да ягон кас давара намегира шена акай мотиватсияҷон принцип намекина ка бузна хуб шена ихтиёр ихта акаҷони мо мерем ако 765 марҳамат акаҷони ма 765 да 100 рубла бузна мека 200 рубла тагир мумкин нестай набошад байд ин 4 ака мекашем занагира ош шавад акай Оятулло ҳамҷа акай Оятулло 1000 о мерем касе мезана 1000 оши шавад акай Оятулло ҳамҷа акаҷон мерем мара мотивейшн мара мета эйшн аку мерем акаҷоно кас инда боше акаҷоно каш ва тамом акай Оятулло акай Оятулло 700 дора хора рақами давара шашна дровадем мерем як нишон дар 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 1 2 3 4 5 6 7 8 9 рафтем рақами 2 22 рақами 3 20 рақами 4 10 рақами 5 21 چی من نمیخوام نایسان با چی سال بلند میکنم تو دست خیلی بگو کدوم акай мотивация матра ягон чи гарда нагутам мегӯ акай мотивация ҷон ин ихтиёри хитай намекини як мегӯ наки мегӯ дар сабзгош бозӣ намеда сабзгош наки бозӣ мекунӣ верем матра акай ягон габи гарда нагутам акай ҷон верем
دو او شانگه با 22 دان هزار او شاکای آیت الله جون یا یک هفت پافتوری یک کلوب یک هفت پافتوری که جون بریم یک کمی یک هفت یک کلوب پافتوری شیدان سیو اما کم کلوب جون حتی چیه را که دکنو اکه ادرس چیه را که دکنو شیدان بریم تا اکه وقت دو شش اخته اکه 3 4 5 6 7 1 2 یک هفت کی میگیره که جونی ما رقم یک هفت کی میگیره دو شش اخته که اکه شروع شیرپالان جون 800 روبل دیگه دونه اکه آیت الله 700 داشتی انا جمعی 1000 1700 1500 دونه اکه صلاح الدین جون 100 روبل دونه چه نفهم اکه آیت الله متراتیم چه اکه نفهم اکه متراتیم میریم یک هفت خوله اکوی ما مرحمت میکنیم رقمی 3 20 رقمی 4 23 رقمی 5 31 رقمی 6 10 رقمی 7 که جنوی ما 11 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 5 او شاکر رقمی 6 میریم یک هفت مرحمت خوله شیپلانگو رقمی یک هفت نون خولی یک او مگه شیپلانگو گلا دا او پاکده رقمی 15 رقمی 6 میریم شما نه که جنوب از زنده و سربلند خانواباد و شیم همه بور دوری و همه پیشتایی خمونیم این نار کنونیم رقمی 15 رقمی 6 که جنوب ما مرحمت اکو رقم یک هفت خوله شیدن 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 میریم اکه صلاح الدین جون او میشه اکه آیت الله 1300 نمونه اکه شروع جون 1200 کارتو بودی بریم دالش رقمی 6 21 رقمی 7 21 رقمی 1 ترینکا رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 12 رقمی 5 اکو رقمگی مرحمت میکنه شیرنا خود کتنه رقم یک اوشا اکه صلاح الدین جون پافتر اکه صلاح الدین جون یک زد میریم و رقمی دو همه کسا شما اکو رقمگی مرحمت میکنه شیرپارانگو او میگین گل بارما از زمین عجب گلی نوزنین دید که از اتو اکنه بوزرمت بر زمین برین دارشی گولش اکه بوزی دامون دورا سلام علیکم علیکم سلام هسته و هفت گیر تمام اکه صلاح الدین 3 و 7 تایخید رقم یک خوله کی بگیر اکه جونی ما مرحمت رقم یک اکه صلاح الدین 3 و 7 تایخید رقم میکنه شیرپارانگو برین دارش تمام بوزی دامون دورا رقم یک اکه رقم شما شما اکه شروع 1000 روبل نمونه اکه آیت الله 1100 روبل نمونه اکه صلاح الدین 3 و 7 رقم میکنیم اکه بوزی دامون رقم جون رقم یک اکه رقم میکنیم میرین دالش شما اکه جونوی ما همه کسا شما شیرپارانگو او میگه میرین دالش تمام اکه جون رقم میکنیم میرین دالش اکه صلاح الدین 600 پارس 400 روبل دیگه دونه اکه بوزی دامون دو رقم میکنه شیرنا میرین دالشی اکه بوزی دامون دو رقم میکنه اکه صلاح الدین جون پول دامون شیرنا اکه صلاح الدین خدمت اکه جون اکه بوزی دامون دو چانس پارس اکه جون ما اشتر تا پیشینیم
Tamam akay Salodinyo 400 اونا 550 akay Bozdağına 400 اونا بره همه برد بوری رقمی 2 22 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 10 رقمی 1 12 رقمی 2 کجا اوشان گیم در رقمی 3 akay واتلویا شما ده در رقم سرکار گل دا بوله 13 کس همون نوست کنه خوشم جوش بوده گل دا بوله افراد میکنه تک زنده باشه رقمی 2 اوشان کجا ما همه دا برد بوری لایک هم بزنید شیر پرانگو لایک هم بزنید میره جوشی 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 akay مزاجون علیک سلام شما اکجون ما بازیدان دونا 300 دونا akay Salahidin 200 دونا akay Oyatullah 1500 دونا akay شروق 800 دونا تا akay مزاجون چول اکجون ما شما اکجون رقمی 3 10 رقمی 4 21 رقمی 5 23 رقمی 6 21 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 خاکی خنک رقم 5 و 23 اوشاکا akay علی شامدی شرینا 5 دان بره ما رقم 6 akay علی جان شول داره akay جان 5 و 23 گرفتید چوکا akay علی جان می خنده akay جان وقت شای چی همه دا برد بوری شیر پرانگو همه دا برد بوری و همه دا پیشتوی خواهانه و کدوم ما زنده و سربلند و خانوابا بشین خدا باشکر کجا خدا باشکر شیر الحمدلله افیرو پیش میکنیم خدا باشکر کجا کجا آباد بشه کجا ما akay بازیدان دونا 200 دونا akay Salahidin او دونا akay Oyatullah 1300 akay شروق 1200 میرین داشتیم رقمی 6 20 رقمی 7 10 رقمی 1 22 رقمی 2 21 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 22 وارد دروها 301 نشده رقم برید وارد دروها مرحمت برای 300 روبلا بریم اکجونای ما بدونیم 300 روبلی کوکی دا برای 300 روبلا بدونیم رقموشه یکش 5 ورق کرد تمام akay گنتلا جون ما akay Oyatullah 26 درو وارده akay Oyatullah 700 روبل اونا میریم رقمی 7 کیای akay Salahidin 7 3 بدروی akay شروق 4 بدرو akay جون 7 3 4 جواب میتیم akay Salahidin جون جواب میتیم شینا akay مثلا 7 3 4 کدوم شما گیر akay جون 3 درو وارده akay Salahidin جون راکت میکنیم 7 4 akay Salahidin جون minus 300 راکت کدام میگیریم akay جون ما 7 4 7 4 akay مثلا 7 4 کدوم شما میگیریم akay بیگ akay بکشیم هفت چور مرحمت اکجونه ما تمام akay مثلا 14 او میگه میریم زرگیر اوشا 1507 خولیم akay Salahidin 300 راکت میکنیم akay مثلا 300 راکت میریم دالشی بولشه همه کسا شما در اکجونه ما زنده و سربلند خانوابا بشین همه دا برد بوری و همه دا پیشتوی خواهونیم او میگه میریم 2 3 4 5 6 7 خولیم زرگیر اوشا 1500 روبل 1 2 3 رفتیم akay Salahidin جون راکت akay Oyatullah 700 دو akay Salahidin راکت میکنه akay راکت میکنیم 1500 akay Salahidin 600 پارتوتای با 300 روبل akay میمونه زویدگیش به akay مثلا اونجا میکفونم شما راکتش کنیم akay مثلا همجایی کس میزنه 1500 اوش رفتیم رقمی 2 21
10 رقمی 3 10 رقمی 4 21 رقمی 5 اکه مطلب چی میگم هیچ چیزی نفهم خاکا 22 رقمی 6 11 رقمی 7 رقمی 7 خود رقمی 1 22 والا درو مرحمت با والا شده 700 روبلی بریم دلشی اکوی والا درو مرحمت والا میده 700 روبلی از تانی کارتو بریم والا درو 700 کمه دوره 7 مون خول پرای 7 مقصد محکمش میکنیم اکای متو جان 704 درو واردای اکای متو جان 1500 میگیرم بریم 2 3 جواب میتیم 6 جواب میتیم اکای اویتلو پاس یک جون اکای صلاح جون پافتور پاس اکای اویتلو جون پافتور پاس اکای اویتلو 6 دروری او میشیم نریم اکای اویتلو او شدیم 700 روی او بریم 3 پاس 3 پاس 2 3 کی میگه دوارش 700 روبلا نه سه کجوری ما 2 3 دواره 700 روبلا بگیریم بوجا پر کنیم به دوونیم رقم 5 شما رقم 6 بریم 2 3 هیچ کنه نگیره کجوری ما 2 3 نباشه 1500 جمع 700 میشه 2200 2500 زده گیره او شما بگیم اکای مثلا 1000 میپرتا اکای مثلا آوش نیم میره مکو 200 دواره 700 روبلا هیچ کنه میگیره کجوری ما این نباشه هستیم 6 1 4 5 6 1 4 5 6 1 2 3 4 5 6 7 8 9 تو اکای مثلا همونجا کجوری ما اول میبینم کجوری ما آماده اکای مثلا پول نگه اکای مثلا آوش نیم زدگی 2500 آوشا رقم 6 رفتیم 6 10 1 11 4 اکای مطلوب 10 پایین رقم 5 اوشا 20 2500 رقم 5 اوشا 20 گیرچه رقم 6 بومین دالشی آن اکا کجونه من بریم دالشی بوده دوام بته 26 اکا اولتلو پافتوری رقم 26 اکا پافتوری 15 بریم رقم 6 اوشا اکا جاویجو علیک سلام شما رقم هم اکساق شما 26 پافتوری رقم 26 اکا هیگات جوز میشه رقم خودش رقمتون بازی میکنیم بریم دلشی او شاباره اکای اویتلو 26 پافتور اکای جواهرجان خوشان اکجان بریم اکای شروع 1200 3500 من کارتودا بودی اکای اویتلو پافتوری اکای صلاح‌الدین 100 روبل اکای بازی دوام دورا 100 روبل بمونا تمام اکای جواهر یا رقم داخل رقم اکای اویتلو اکای اویتلو 26 پافتوری با خودش هم با رقم اکای جواهر میتونه اکای مطلب رقم تیم میگیره کجوری ما اکای مطلب جو رقم تیم میگیره رقم تومتون بازی کنین اکای مطلب جواب من دوی سای اکای مطلب ای دو شش شش ویبرات کن تمام اکای جواهر یا رقم تومتون بازی کنین اکای مطلب اکای جواهر یا رقم بگیرین دو شش دو آخر اکای جواهر پیش اخر اکای مطلب اخی میرین اکای مطلب دو اخر اکای جواهر شش همتون با رقم دیگه خودش هم میتونه تماشا اکا اکای هیگما تولو رقمی 2 راکت اکای جواهر شش اخر راکت میکنی اکای شروخ 3500 دوری دو رقم دا بودی راکت میکنه کما یا اول بیرون بخورم راکت دو راکت کلام میگه اکای راکت شروع
الکی شما آدم درکتمون صدقه میرین دالش کو اکای جواب هجوم اکتا چه میکنه میریم گلا دا آب تا کدین کفون سر کدین میریم اکور اکتا اکای جواب هجوم کجا شدی اکای یک مطلب 500 پافه اکا 400 روبلش میمونه اکای جواهر اومد اکای مطلب جون خطا شیدا اکای جواهر پارت میریم رقم 6 اکای جواهر جون کجا شدی شیدا 500 پافه 400 اومد میریم شد اکای 500 پافه 400 دو رقم 6 ده رقم 7 ده رقم 1 استیاق بریم سراغ بکنم هنوز کپیتیکه رفتیم رقم 2 20 رقم 3 ده رقم 4 23 رقم 5 31 5 او شما رقم 6 بریم اکای مسئولیت هست چی میگم من گفت تر اگه چی نمیفهم بخدو رقم 5 او شما رقم 6 رفتیم با 31 اکاجوی ما هم کسا شما در رقم صدقه هم دا بود دوری ما هم دا پیشروی شما لایک همه زنیم برین دالش اکاجوی ما اوبود سربلند خرابو بشه ایده که اکای مدرس هیت بوزینگار بده همه دالشی شاش شاف یک دو سه چهار پنج شاش شاف یک دو سه شاش شاف یک دو سه چهار پنج میره دالشی سپاس او اکای فیرداجون شو اکای جواهر سه بتم تا اکای شروع 3500 و شیشینا 3900 اکای مطلجون میمونه 300 اکای حسه پاس کردی او میشیم اکای بازیدان دورا او میشیم اکای جواهر 3 و 6 اختر 200 روبل دیگه اونا 3 و 6 اکای فیرداجون علیک سلام خوشحال اکاجون ما رقم 6 20 رقم 7 10 رقم 1 10 رقم 2 12 رقم 3 21 رقم 4 21 رقم 5 11 21 پرید وارم بدونم اکاجون ما 300 روبلی سه نشون دا رقم 4 رفتیم اکای فیرداز همجا رقم خورمش هم اتنتا میره وارد رو 300 کو صاحبو رقمو میدونیم شیر پلانگو رقم 1 میدونم اکاجون ما 5 6 2 اکای بانا شروع 3600 اکای مثلا جون او اکای جواهر 100 رکت میکنه یک هفت اکای صلاح‌الدین بازی دوام داره اوش لگن 300 پارتن شیر نه پارتا میگیره من دالشی هفت کی میگیره بازی دواره شیر پلنگ رقم 7 شما در اکاجون رقم 7 دواره 300 روبلا اکای بازی دوام داره 300 پارتن شیر رقم 7 کی میگیره شما اکاجون هم کسا شما شیر پلنگ هم دا بوری و هم دا پیشنهاد فهمید او میگه اکاجون ما آباد بشه شیر پلنگو هفت خوله 1500 بگیر اکای بازی دوام داره 300 پارتن شیر یا دو سه میریم کو اکای پارتن هول ببین اکای بازی دوام داره 200 روبل دیگه دوم اکاجون پول دوم زرگیر اوشا 1500 روبل رفته شیرنا رقم 4 10 رقم 5 12 رقم 6
20 رقمی 1 10 رقمی 2 اکای مطلوب 22 رقمی 3 22 وارا 700 روبلی آسانی کارتو 7 دابوزی پراسان بخون خولای چه اکای سالویدین جو پافتوی وارا 700 روبلی مرحمت اکاجون ما یک نشون دار رقم ادی نشون دار رقم سه اکاجون ما وارا بدونه وارا برای 700 روبلا این کامل هیچ نیست شاش دوباره پاس یک پاس 4 و 5 اکای شروجو اگه رقم تمدر اکای شروع اکای شروجون جواب بده اگه رقم تمدر اکای نداره باین انده اکم بکشیم کدوم میزنه او شونشا هیچ کنه داره هر رقم تمدر اکای شروع 4 و 5 مدر واردیان هیچ کنه سه اکای ما شش اکای سوپیدین او شمادی شش دروما یک اکیمه گیره یک 4 5 6 دروما رقم یک اکای سوپیدین جو علیک سلام شمادی رقم یک اکیمه گیره اکای ما شش دروما اکای بکور خوجا اکای بکور خوجا شش دروما رقم خطر بده رو چالی کم اکا ولی اکای سوپیدین اکای شروع جواب تکجون Значит, باید همین کمه کشیم بریم دالشی رقمی 3 20 رقمی 2 20 با این رقم اکای سوپیدین جو رقمی 7 در بازی پراسور خوله میگیره که جونما اکای سوپیدین در بازی پراسور رقمی 7 خوله میگیره که جون بریم همه کسا که شما داریم 3 نشون رقمی 20 20 حالش بما شما نکنید با بودو رفتیم با رقمی 2 2 3 2 3 2 3 رفتیم رقمی 2 خاکی کنه 20 رقمی 3 او شاکل جواهیر 1500 رقمی 4 میریم رقمی 3 را بیس گیرتش اکای سوپیدین رقمی 7 همگی اکای سوپیدین جون میریم رقمی 7 اکای سوپیدین در بازی پرستان بگیریم سه اکای هیگمتلوجون رقمی 3 دو پافتار که او شاکل اکای هیگمتلوجون رقمی 2 پافتار که جونی ما میریم رقمی 7 خولی یک تمام که جون میریم دالشی 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 بریم دالشی اکای جواهی شیرپارانجون 100 مینوس 100 تویست 1400 میشه 1200 روبل میمونه اکای بازی دوام داره 100 روبل میمونه اکای صلاح‌الدین جون خوشم خجان ما اکای متوجه اکای تمکن اکای شروع 3600 و 3400 میمونه بریم دالشی رقمی 4 20 رقمی 5 10 رقمی 6 21 رقمی 7 12 رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 22 رقمی 3 اوش چواکا با 22 گیرتیش میرم رقمی 7 خوله اکای متوجه اکتا بکنه میرن دالشی بولشی میشه همه کسا شوانه کلنگا شده خود تارتی چکازی 7 میرن دادش همه سپافتن شما؟ کی؟ میرن بگو ها؟ ها کل دست رو بکنی؟ میریم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 4 5 6 7 1 2 3 رفتیم
Аркаи ҷавоҳир 1200-1600. Аркаи бозӣ давом дорад ОО. Аркаи Игматоллоҷон 200 мепартони Шенар. Аркаи Шорух 3200. Арко 7 хӯля. Аркаи Игматоллоҷон 200 мепартони. Рақами 4. 31. Аркаи Игматоллоҷон 300 мепартони 507. 4 31. Рақами 5. 20. Рақами 6. 11. Рақами омад Аркаи Игматоллоҷон 300 дорид. 22. Рақами 1. 21. Рақами 2. 10. Рақами 3. Хоки хунук. Рақами 4 ошна, рақами 5 мерем. Аркаи бозӣ давом дорад, рақами 1 пафтора каҷонима. Рақами 4 зар мерем, рақами 5. Аркаи бозӣ давом дорад, пафтора, рақами 1 каҷонима. Мерем. Хушомадед акаҷоно. Ҳама касар хушомадед шерпаланго. Ҳамада буд, бориба ҳамада пештави хоҳонем. Ау мерем. Мерем далиши болиши ободу сарбаранду хонаобод бошем. Ҳама касар хушомадед. Мерем далиши. 5 шаҳр пакан аста. Тамом як акан ахаду ракета мекунем, мерем далиши болиши меша. Ҳамада буд, бори рафтем. Акаи ҷавоҳир 63. Акаҷони ман 1600 дошти 1400. Аркаи бозӣ давом дорад ракета. Аркаи Игматоллоҷон 200. Аркаи Шорух 3200 дошти 3600. Тамом. Ака ракета мекунем, мерем далиш акаҷон. рафт. Аркаи бозӣ давом дорад, ракета катар мегирем. Рақами 5. 21. Рақами 6. 20. Рақами 7. 11. Рақами 1. 11. Рақами 2. 20. Рақами 3. 11. Рақами 4. 22. 4 чавак. Аркаи рафтем. Ака ракета. Аркаи бозӣ давом дорад, рақами 14. Рақами 5 мерем. Арко 7 мон холия марҳамат ошна мегирем. Рақами 7 мон холия рафтем. 14 мерем, рақами 5 акаҷонима зиндаву сарбаланд бошем. Зилиш рафтем. Акаи доимо 7 айхаду мерем далиши. Ракета мекунем. Акаи рақами 1 ки будам? Акаи ки буд? бозӣ давом дорад, ракета мекунем. Чанд чай? Делич 6 литр. Ако ракета. Акаи Шорух 4000. Аркаи Игматоллоҷон 100 рубл мемонад. Аркаи бозӣ давом дорад, дим ход меравад 200 рубл мемонад. Аркаи ҷавоҳир 1200 рубл мемонад. Аркаи боимол рақами 7 айхид. Хушомад акаҷоно ҳама касар. Аркаи боимол 7 айхид ракета мекунем, мерем далиши. Акаи боимолҷон ракета мекунем, мерем. Ҳама касар хушомад. Ако лайк ҳам мезанед, шерпаланго лайк ҳам мезанед, мерем далиши. Акаи боимол 350. 200 рубл дигаш монад. Рафтем далиши. Рақами 5. 21. 6. 20. Рақами 7. 21. Рақами 1. 21. 2. 21. 3. 20. Рақами 4 бошад. 32. бо 4 оши чавакаи Шорух. Сураи гусла хондон гишӣ. Мерем далиши. 14. Рақами 5 мерем. Ҳамада буд борид. лайк ҳам мезанед, шерпаланго. Ҳамада касар хушомадед. дил дар болои автомат, алфоз мо бетамат чиз мегӯяд дар кули самат. Мерем далиши. Ау мегем 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4. рафтем. Акаи ҷавоҳирҷон 1000 ОО. Акаи бозӣ давом дорад 100. Акаи боимол 100. Акаи Игматоллоҷон ОО. Акаи Шорух 4400 оши чавака. Мерем далиши. 5. 11. Рақами 6. 22. Рақами 7. 20. Рақами 1. Хушомадед акаҷоно. 21. Рақами 2.
22 рақами 3 10 рақами 4 бошад каҷони ман 20 барадуроҳо марҳамат 300 рубли ай рақами 7 мерем кӯ барадуро 62 баракам бара барои 300 рубла марҳамат шерои на ай каҷоно бара медирем бара 300 рубли 4 5 Rekor 4-5 درو اکای شلوغ 3-800 میمونه نه 3 مرحمت 3 مرحمت شکر رقم 3 مرحمت اکای جواهر جون 3 درو 700 روبلش میمونه میریم یک هفت پاس کرده یک کی میگیره رقم 7 مرحمت کو اکاجو اکای بازیکن‌ها شیر پلنجو سراز اکاجو 200 پافتن میگیریم میریم 200 پافتن 7 تا کی میگیره اکاجو رقمی 7 تا داره 300 روبل رقمی 7 مون خیلی مونده تا دیوارا نه اکاجو حوز به پارتن ما میتونه بازی داون شیر پلنجو بعد دیوارا نمیشه اکاجو ما به پارتن میکفن میشه نه میریم دامشی رقمی 7 تا کی میگیره اکاجو رو اکای بازی داون اکاجو به پارتن شیر پیش دیوارا بعد حضور بوده تماشا میدید زدی اوشک جو 1500 شش نشون ده هفت خلا 1 2 3 4 5 6 7 1 خب پکن است 1 2 3 4 5 6 1 2 3 نره دالشه همه کسا شمادن شیر پلنگو اکای بازی دانزو حرکت هم میکنه شینا اکای بازی دانزو دسته حرکت هم میکنه بریم دالشی ای نه کمیون شیرنا زنده و شن اکجانوی ما همه کسا شمادن یک گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها تر باز برآمد بر زمین اکای بازی دوازده رکت میکنه شینا رقم 1 10 رقم 2 11 رقم 3 22 رقم 4 32 رقم 5 20 رقم 6 باشکوی ما پر 21 از تالی کارتو او شاتور میون 22 رقم 4 با 32 گیریتی اکای بعدی بانا بازی دامون را پافتای کجوری ما 4 دان میرم علی خیلی پا اکای ما کجوری ما پافتای او شاید میرم این روز 10 ساعت اکای شروع شما بودن میریم همه کسا شان شد پرنگو اکای بعدی بازی دامون را پافتای کجوری ما یکم چیکار نگذار شینا 200 میلیون کجوری ما میرم دالشی او انا 600 ماکا 600 و 400 میلیون میرم دالشی 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 1 2 3 4 میدم اکای جواهر جون 500 بازی دامون داشته پرم انا 200 میلیون 600 پاوسی 300 روبل دیگه دونم اکای بویمرود او نمونه اکای ما توجه اکای تمکنه اکای شروع 3800 میشود انا جای 500 1500 تویست 5100 میشه او اکای ما توجه شینا آخه بگید سه تقسیمش کنم کجایی ما شما گفتم بگید که دام کامنت نوشتید آخه 3800 جمعی 1500 5300 5100 اونکم بریم دارش بگو اکا سه تقسیمش بکن پرابلم نیست رقم 5 20 خونه تو 5 22 6 20 او 7 20 1 10 2 10 رقمی 3
23 رقم 4 21 اکای سالویی او شاشنه من دالشی اکای سالویی اکای جوهی ها سمیکم نری سه زن میرم رقم 4 ها اکای مهاجم من لیسه رقم رقم گشتن سه را او شامل اکای بولگو رقم 7 فافتر اکای بولگو رقم 7 فافتر سه را رقم 4 رقم ها کسا شما شیرنا زینده و سربلند و خانوابا دوشین توتاونی دوستان رو گم نکنید 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اما جو اکای شروع من ناشتم کنم اما اومد تکتا نری اکای شروع 4 صد اومد اکای متجون دستا دکتا اکای بویمرود پافتوری اکای بوزی دوام اکاجون من دستا اکای جوهجون 500 میشه بوزی همه میرم یوی ده و دو شیر و دکجون اکای بویمرود او اکای متجون 300 میلیون شیرنا اکای بویمرود 200 میلیون شیرنا من دالش رقم 4 10 رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 رقم 1 21 رقم 2 22 رقم 3 45 10 رقم 2 او شاکر متلوجون من دالش رقم 3 او مگه مکدونو ها مکسخ شما در شیر پالانگو بلا دا او تا کدن که فونتفون ساکن زنده و سربلند خانوابا دوشین تو داری شما مبارک شما لایک رو زیر میکنه شیر دار هر کی ما روی افتاد از اون واسطه و میره دالش دو اوشک شما میریم دالش اکا کمی 3 4 5 6 اکا متوجه اوش اکا سا اکا یا برزاد 3000 سال شفود یا برزاد من دالشی اکا جوهجون 700 اکای بوزی دوام دو اکاجون ما 100 اکای بویمرود 100 اکای متوجون 800 300 اکای شروع 4930 4700 من دالشی شما در اکاجونو رقمی 3 10 رقمی 4 اکاجون ما 21 رقمی 5 21 رقمی 6 31 رقمی 7 20 رقمی 1 12 رقمی 2 20 رقمی 6 او شما رقمی 7 رفتیم او مگه شروع نه هر کی ما رو یاد از عمرش برخدار بود توتاونه دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید نه کنو اکادونی ما زنده باشین ها کسا شما نه شروع نه این واقعا بود چون سه تقسیم میشه از سه تقسیم آن اکبر اکای جوهجون شیرپان 700 باشه 1000 سال اکای بوزی دامورا او اکای بوزی او اکای متوجون 700 اکای شروع 4500 من دالش رقمی 7 10 رقمی 1 21 رقمی 2 22 رقمی 3 20 رقمی 4 22 رقمی 5 11 رقمی 6 خاکی خنوی و دروها 300 مرحمت سلام رقم ما چی اکای کلوب هیچ چک اما تا پاس کن اوش لکه جونی مداج منو 300 شد لکه ای منو 300 شد 300 پاس کن جون خود تموم کارتان زد یک هفته کن پرامی اکای کلوبیو 5 درومات اکای انا شروع 4200 نمونه که جون بریم 6 3 1 7 اکای بویمو 7 درو 300 پارتنشینا 300 راکت هم میره دالشی 6 3 درو اکای جوهی 6 3 درو وارد انا میمونشه 500 روبلی دیگهش بریم رقم 1 اکای بوزی دوام درو اکای راکت کدام میگیره 300 او اکا اکای بویمو 300 اکای جوهی انا اکای کی بوزی دوام درو 300 انا اکای دو نشون دو رقم 3 رفتیم
Зарагира ош шавакаҷони ма 1800 рубл. Ҳама каса шона шерпаланго. Обод бошед, шерона обод бошед. Лайк лозер мекунӣ, мерем. Ёки ту чӣ мара мезанӣ? Ту чӣ мара мезанӣ? Зинда боша каҷони ма. Ҳама каса шона дана каҷоно. Глада о кайкаде, каҷода кайка. Как рафтем? 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 1800 кас сезад ош ҷони шоҳ каҷони ма. Ракета чо рафтем. Куки пил партов. Берем ако пил партовем пил. Акай боимро пил дома овошидем. Акай боздавоно ракета мекунад. Акай боздавоно акаҷон 100 рубл боша бехари пол як карта пол набоша ҳамин кафонш акаҷони ма бахшида ка. Ме партов ака ба 1000 кафон акаҷони ма ме ҷивина ҳама пила партов акаҷон хити. Акай ҷавоҳинаш дара кам дара 500 душмон. Акай боимро пилаш намераси партов овошидем. Ана акай шорух бакам дара 4200. Ами хит вона акаҷон ме партов што бехаги шава. Бози чест нара маса ҳама пил партов хит партов севиш мекунад. Ne partili veri bakacağım var. Kaç mezar o şarkı. Ve okurken tıp partili ama kafanı şeyler. Akavki mümkün akıcım bozulur vayna mümkün. Ben partili ben şafaki bozul devam edeyim akıcım. Yani. Hep hafta hardı fakat sıra partili bu tamam. Muhtaç daha mümkün akıcım. Betine kafanı şu an. Merhaba, ki John, boz davulda akacak hakikaten mükemmel. Akşam ya akacak mı hakikaten mükemmel. Akar sesi kuntar güzel mükemmel. Ne boş karşı da bu kadar mükemmel ama. Boş خوب. Mesela. Akar boz davulda akacak kafana bir karta pas mükemmel. Akşam ya kime akacak duvara. Akşam ya kime girer. Yaka. Yaka da bozi ses sadrubla da var. Aynı kapışan bir game kafonca karta esana şu akacak. Haba kasa panjur bunu ne yaptı fark ediyor kat kimi akay tigilek akay kişena akay tigilek akay bahşişim barı raketana bonagan ki maksa ayşe o jagiri tanış akay tigiljon pas rakajoni do şoma akay tigil sozi خوبه kajon akam medum khil saat foz me partam aka parfayez barı karşa pasage akay tigil girit akay tigiljo akay mekna giri tan şoma ama akay tigil girit Akay sana kiya bozdavodu akajoni ma. Xudo bashkir. Akay tigiljo xudo bashkir akajoni ma. Kiya mu akay bozdavodu akajoni ma giti chor kami khakaya bozi as ha bari khil man shaka. Na bozi na afse sabla akajoni ma. Akay tigiljo akata chashk bre. Akay salodoz bel akam kholisho khata ke tigirmet. 300 rubl akay tigiljo Akot test akad tigiljon partner jagem ba me kafonu khidmat nemija hamu akad na kafonu mo ta kafonu megan zachi taq bozi meshava bari fakas kam parto in bozi ak hazgiri man hamna megir akad na giyofte dar akam sakta hamu akay ja bozi da dura megu akay Salohuddin da bozi praso rakam but megir akay Salohuddin Akay Salohuddinjon da bozi praso rakam but megir shena Akajun ayet mesela kadın bakımı karta res kasura zaman şunu me kaşım asam şunu şey boş şey mayxa icdat kadana bozi bura ox bay xon mekma akajun o Akay bozdan hiç yanlış kartı da devra akay
تو پول بمونه میکروفون کارت دیگه کسی دیگه ما پول ما خیلی داریم بو اینم یا خدا که بوزی من خدا که جون ما اینم کودان خدا اجداد که پول نمیده که بوزی اجداد داریم یا که جون موزی بره فقط اکای تیگر که جوش که جون ما خدا اینم کودان که خدا اجداد که نگرفتی باید کسی که اجداد داریم دو دم رفت که دو دم رفتش داکای تیگر داریم شکا یا سوال کش دار کلیم اگر پولش بیایم من میدونم که سوم دور که جون سوم دولت مالا دور که جون ما اکای تیگر جون خیلی جوش که جون ما مالک اکای بوزدان دور همه تون پول داریم من میدونم که خیلی بودم ممکنه است که جون ما چه کنیم اکا اکای تیگر اومد اکا رفتیم رقمی سه پول دوم اکا رقمی سه اومد اکای تیگر 11 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 12 رقمی 1 10 خاکی خنک رقمی 10 ترینکا اکای حکمت لوه ناره او شاتاکا دو گیریتی که رقمی تمرین اکای تیگر رقم یک همه گیر اکا جون اکای تیگر رقم یک همه گیر بازی پلاستو اکای علی جون شما اکای بازی دانگو اکا جون پر باشید رقم اکا جون ما اکای خیمو کوریگای کلم ابنین دور و خیمو دامی خیلی اکسال دار 2000 رقم سه میرین دارچی اکای تیگر جون یک همه گیر اکا جون ما شما اکای تیگر اکا جون کم نمو شیره که اکای ما که باشی اول اکای مطلب آدمای بیرون علی جون اکا جون آدمای بیرون بریم اوز علی اکای تیگرگه داشته تو کار میستن اکای شروع 4000 میمونه اکای مطلب 700 2500 1400 میمونه کا اکای انا با امروزو پافترا کار رقمی ها گاب زکا اکای بودانگا ازش شد رقم پاس میکنه کجون ما اکای جواهر 300 روبل دیگه ما نازنات پاس اکای بوی مروجون او خیلی شاید خود میرفت میشه قریب 1000 بود توره یک اکای مطلب داخل میتونم 2300 روبل اون اکای مطلب رفتیم رقمی 3 12 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 20 رقمی که جان آش شوا ها اکای بولوجا آش شما درج اکای بولوجا دو فیلم نکی اگر مثلا باشید دیگه بمنوس نمیشه اکا جونی ما همین یا بوراته میریم آن اکای کوی ما که باشه 7000 میریم رقم 1 3 و 6 گل یا اکای جواهری اکای جواهری 3 و 6 گلی که اکا جونی ما شو کارت درست چند تا کارت حالا ما کشید رفتم موضوع میکنم کارتوی میریم اکای تیگر 3 و 6 پرش خولیش ها گام بزن کجوری ما اول اکای تیگر جون خولیش ها کجون نه رقم یک اکای تیگر جون خولیش گفتون به تمود نگیرید کجوری ما اکای جواهری شیپران 100 روبل میمونه اکای بویمو 400 اکای مطلب 2100 اکای شروع 3800 رفته رقم 1 22 افیرا پیش میکنه رقمی 2 10 رقمی 3 21 رقمی 4 10 رقمی 5 11 رقمی 6 خوکی کنه رقمی 7 خوشا کجوری ما 21 رقمی 1 او شاکای تیگر خوجو من داشت یک سال کنیم تا اکای تیگر جون اکاجون ایمان می خولیش ها یک کومگا اکاجون یک کوم میگیریم 10 کومگا 10 کومگا اکاجون بهش یک کوم آدم اکای تیگر جون اکای تیگر که به مه در بخدو هم تو خفای بعد فقط بوزی هم نمیکنه پروس ابدون یا او بوزی کنه یا سلام علیکم ما دمیش بس رو فکر ما یک جا دارم و رقمی 2 او شا اکا میگیم 2 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1
Акай Ҷавоҳирҷон минуси 100 мешавад акаҷони ман 6 пас. Акай тигр 6 айхил дод рафтем далчи. Акай Ҷавоҳир оо. Акай Боимурод 300 рубл. Акай Матло 2500. Акай Шорух Акай Шорух 3600. Акай тигр акаҷони ман 6 айхил дод мен далчи. Акай тигр 6 айхил ракета кан. Акай Ҷавоҳир оо шдем. Акай тигр 6 айхил ракета каданоги мен далчи. Зарагира ошо рафтем. Рақами 2 30. Рақами 3 21. Рақами 4 22. Рақами 5 20. Рақами 6 20. Рақами 7 11. Рақами 1 боша акаҷони ма 11. Рақами 2 ошо рақами 3 рафтем. Обод бошед акаҷони ма. Ҳама касак шомадем. Билада ол таа кадем кафон сар кадем. Зиндаву сарбаланду хонобол бошем. Ҳамада бур сес ракта. Ҳама акай шуру давата бесоз кунявата. Мерем ошо акаҷони ма мере далши. Гуландон гулаки ман ду зада рақами 3 мерем. Шашам па акай Ҷавоҳирҷон 36 хел пас кадем. Шаша удовдагилш гамбел акай Ҷавоҳирҷони ма хушомад акаҷон. Ҳазор раҳмат ки омади бозӣ кардӣ дар бардом акаҷони ма. Ако рақами 3 хола тигр 6 гитагар. Акай Шорух 400 рубл 3000 та партон. Акай Матло 2900 немуна. Акай Боимурод 200 рубл немуна. Акай Ҷавоҳирҷон хушомад акаҷони ма. Акай тигр минуси 200. Ако рақами 3 марҳамат акаҷонои ма. Акай Ҷавоҳирҷон хушомад шена. Акай тигр рақами 6 айхта 200. Акай Шорух шумо гуфтед 300 рубл партоитон. 3000 тоист. Куплама камрава. Гап нез акай Ҷавоҳирҷон акаҷони ма. Ҳамин ҷай мешена. Медурем то мекунем чанд канал будем канал 4 6 10 канала гар мекунем 3 якон. Тамом. Акай Матло 2800 дори. О чаҷон ҳамин Сбербанк ҳама омадам телефони шидагиш. Гап нест. Гап нез акай Ҷавоҳирҷон гап нест. Акай тигр ҳамҷа акай тигрҷон пули хидама динин худ мера акаҷони ма. Акай Шорух 3000 бурав ака. Акай тигр ҳамҷа акаҷон минуси 200 меши динин худ мера. А 500 парта буда каму. 500 парта 300. Акай Шорух пули хита парта ту мерем. Мерем дар стурака рафтем. Рақами 3 21. Рақами 4 20. Рақами 5 хушомад акаҷони ма 11. Рақами 6 акай тигри мо 20. Рақами 7 20. Рақами 1 акай тигр дакҷои 30. Рақами 2 20. Рақами 1 ошава. Акай тигрҷон камнамои чира ки дар акаунт сабта ба худо бемеҳри бачда. Рақами 1 зад мерем ва рақами 2. Ҳама каса хушомадем. Ако медалши хора. Ами гилан нави шумо серкор бошед 100% акаҷон. Вой ҳамаш бозӣ мешавад акаҷон. Бозӣ мешавад. Як зад рақами 2 мерем акаҷони ма обод бошем рафтем. 2 3 4 5 6 7 гап нест. Зад айда мерем. Задагия ошаки ҷавон шавад. Рафтем далши. Акай тигр шерпаран 300 дошти акаҷони ма 200. Акай Боимурод шерпаран 100 рубли дигар. Акай Матло шерпаран 2800 дошти 3100. Акай Шорух 200 рубли гап накард. Мере далши. Рақами 2 22. Рақами 3 20. Рақам медонад салом алейкум. Рақами 4 11. Рақами 5 20. Рақами 6 22. Рақами 7 10. Рақами 1
بسیار و درهم مرحمت رقم 2 رقم 6 برای 300 روبلی رقم 3 میدیم برای 300 اکجونه ما الحمدلله اکجونه برای 300 روبل و یا سلام علیکم نمی‌رسی که اکتی گوجون شما در همین جایون وقت دو به مریم اکای شوروخ مدرو اکای بویمرود مدروی اکای شوروخ اکای بویمرود وارا 300 روبلی نباشه کارتا میکشه میره شیرینار وارا 300 روبلا وارا هیچ کند روبلی ساکن محمد جان وارا بله وارا نباشه باید دا کم میکشه هیچ کند روما یا کسی آیا او دوای رقم دیش دبوزی های انا سیصدی که هیچ که آدمو دو ندارم خلاصه رقم 6 که جنوی ما 11 2 21 رقم 3 میریم دو رقم 3 میریم همه دا بوری و همه دا پیشتاوی خونه ما که جنوی ما آباد دو سربلند و خاناباد بشیم اکای مطلب یک کنجه سر اکای جای خالی نمیباید به اکای محمد خالی میکنیم یک عمره خالی میشه رقم میتونم کوچیکه میشه اکای محمد جان رکت اکدر بگه انیگه رقم میتونم انیق آجا رقم میشه خود بریم 3 4 5 6 7 1 2 3 4 5 6 2 3 4 5 6 7 1 2 رفتیم اکای تیگر 100 روبل اونا اکای بولمو او اکای مطلب 3400 اکای شروع او نمونه تا بریم دالش رقم 3 21 رقم 4 20 رقم 5 20 رقم 6 22 رقم 7 20 رقم 1 11 رقم 10 که جنوی ما خاکی خنک ایو بگید اگر رقمی 6 و 22 شاکم بریم تمام اکای یک کمن 200 فرق کن اکای بولمرود پافته اکای بولمرود جون بریم یک پاس کرد وقتی ما 7 پاس های اکای بولمرود پافته اکای جنوی ما بریم اکای محمد رقم یک کمگی اکای محمد بریم اکو رقمگی مرحمت 7 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 پس اکای بولمرود جون شما اکای جنوی ما 1000 هم آموی بازی کردی اکای شروع 200 رکتا اکای مطلب 3400 3200 اکای بولمرود شما رکم اکای تیگر شیرپرنجان 600 یک 7 مرحمت اکو رقم 1 7 بریم 7 20 رقم 1 20 رقم 2 21 رقم 3 22 رقم 4 10 رقم 5 11 6 12 سه و شاه شوا بریم دالچی اکای شروع پافتر اکای شروع جون 3 زده و رقم 4 اکای شروع پافتر شینا برسیم اکاکی رقم خولی شد 4 و 5 اکای جواب بتیم اکا رقمگی مرحمت 1 7 خولی اوزلجده اکای شروع هم اکای شروع 400 ساز اکای اکای سمیتیم این دالچی راکت هم اکای 400 میریم کسی زد اوش جون شما هم کسی شانه شیر پلانگو زینده و سربلند خونه باشیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 اک بریم اکای شروع اکای 400 پارت اکای جوری ما اکای مطلب 3600 میشه اکای تیگه جون 500 میلیون اکا بریم اکو رقمگی مرحمت نه اکای محمد گفتم رقم خولی که رقم خولی شد مثل اسکم اون دو رقم جانم
نیکو منم گل عروسی زمانه یا بر پدر نداره. رقم 4 20 رقم 5 31 رقم 6 20 رقم 7 22 رقم 1 20 رقم 2 تا توان دوستان گل کنید. 21 رقم 3 باشه که جون ما 3 پیتو رقم 15 رقم 6 بریم. رقم شروع وقت دکره که یک هفت همه دکره جون ما رقم 1 رقم 7 خولی 1 او میگیم چند سه پارت 6 گل گاب نیست. رقم شروع 600 به 400 پارت او کارت زدن بره دارشی همه کسا شما شیرپناگو اکو رقم 1 7 خولی 1 همه دا بوری تمام اکر تیگه جون گلش میکن شیره بازدارم گل اکر جون این اکر جون اکر تیگه جون ما که 400 روبل اکر یک مطلب 3400 اکر شروع 400 روبل اون اکر بره دارشی خاکی خنه 20 رقمی 7 بدبخت 22 رقمی 1 22 رقمی 2 10 رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 21 وارا 300 روی 7 1 برای 7 نشون داد رقم 1 رفتیم به جان شگرده معجبی چینتو ته دل او ته رفتیم اکجون ما وارا بدون شنو وارا 300 روبل اکر تیگجون ما 100 روبل دیگه شما میرین دارشی اکر یک مطلب 200 روبل اکر ما نمیونه شد 2800 رقمی 4 و 5 یکمون شما گیر اکر اکر شروع یا رقم گل رقم همه گیری 4 و 5 ویگیر میریم کو اکر شروع جون جواب اکر 4 و 5 اکر شروع جون جواب تشیده او میگیم هر جو رو یاد کن از اون دم 4 5 اکر دم تش اکر پاس نکن جون ما اکر شروع جون پاس نکن جون پاس میرسه من نمیکنم خیلی پویا وقت بود پاستا نمیخوام که بدونی شکلش بریم 1 2 3 6 7 1 2 1200 کس بده و شاکه رفتیم 1 2 3 4 5 6 رفتیم رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 22 رقمی 6 21 7 11 رقمی 3200 اوشا رقمی 4 رفتیم اکو 1 7 مو خولی اوشا رقمی مطلب جون شیدن میدارشید همه دا بوری با همه دا پیشتری شمونه مرحمت اکجونه ما مرحمت بکنید 4 5 6 7 1 2 3 4 5 6 7 3 4 5 6 7 1 2 3 اکمل دارچی اکای شروع شیرپناه میموند 200 روبل اکای مطلب 2800 و شکم میموند انا اکای مطلب جون 1200 4000 3800 روبل دیگه اکای تیگر جون ما آد نمونه همه دارچی رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 12 رقمی 7 21 رقمی 1 22 رقمی 2 20 رقمی 3 20 رقم 1 و 4 رقم 2 میریم تو اکای تیگر جون ما پاستورا کجون میریم همه کسا شانه شیرپلنگو 11 رقم 2 رفتیم دل برام از زمین عجب گلی نوزانی دیک تو تمام اکجون ما 11 میریم رقم 2 اکو یک نیم 7 لعنتی ما خولیت آباد باشه شیرپلنگو 2 لیگ باشه 2 لیگ گام نیست رفتیم
گرم بزن کجون دو سه گرم بزن کسی گجون ما گرم شینا شکل چک کجون او رقم دو گیریش او رقم دو اکای تیگر مینوتی صد بشه ما کجونی ما اکای مطلو 3600 اکای شروع او دو ده سه ده رقم سه 20 رقم 4 ده گرم بزن کسی تیگر جون رقم 5 21 رقم 6 23 رقم 7 21 رقم 1 21 رقم 2 اوشا رقم 3 رقم او میگه مکجونو همادا بوری با همادا پیشتری خواهونه زنده و سربلند باشه اوشا میگه اکرا دو زد رقم 3 گلا دا او تا کده کفون ساکن زنده و سربلند و سنو باشه اکای مطلو جون اوشا اکو یک هفت خوله 3 4 5 6 7 1 2 3 4 6 7 1 2 3 4 5 6 7 1 2 این دیگه اکای تیگو جون 200 پاتو اکای اناهیگاتلو 4000 او اکای شروع پافتور اکای شروع 4 5 اکای شروع پافتور اکای جون تام 200 پاتو اکای شروع رفت رقم 3 12 رقم 4 22 رقم 5 11 رقم 6 20 رقم 7 31 رقم 1 20 رقم 2 خاکی کنه اکای شروع پافتور اکای جون 17 رقم 1 رقم اکای شروع پافتور اکای شروع جون بریم همه کسا شونه شیرپلنگو گلا دا او تا کده کفون همه اکا 400 میپارتیم هفت رقم 1 میل همه کسا شونه گلا دا او تا اکای شروع جون میره افتا میگه پافتانگم کس اکا پس کنم وقت پس شده اکی ما هر خون نپرسیم تا مایل نکنیم میره دارو چی و همین آواز میاد در باید بگه که خیلی نمی شروع خودم 1 2 3 4 5 6 7 1 2 3 5 6 7 1 2 3 4 5 6 7 بریم اکای تیگر جام 300 اکای پانتو اکای گاتو 3800 اکای شروع 400 اکتا رفتیم دارش 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 11 رقم 6 20 رقم 7 22 رقم 7 اوشا رقم 1 میل اکای تیگوجون شریک اکجون ما میره دارش اکای تیگوجون اکای شروع راکت همه 400 40 است رازو همه رقم خروش 212 تموم بریم اکای تیگوجون ما خشان بشم چخچه خدام میگم من خشان بکور مکد اکای شروع جون 400 می پارتوی اکای تیگوجون خشان اکای شروع جون خشان پول می پارتو میره انا کیا اکای گاتو ما خود بودیم تمام اکو ما همه 1 7 6 5 4 خوله اکای هیگما تولو اکا 2 3 انا که 4 3 و 800 داشت 3 و 600 کارتو دابوزی اکای تیگوجون بخلو زنده و جوانه که اخیر بخلو خفایم می بگی که بدرون بوستا تماشا میکنم یا سلام علیکم نمیکنیم با برو برای اکای تیگری می اکای شروع خیوشی اکای شروع bu ne zakaj ma to pul telefon tamam akacım 3 و 600 داری رقمو دا بوزیای مینوسی 2 500 1100 کارتو دا بوزیام بدم zakaj ma to جون بپرتم شما اکای شورو جون که جوشی اکای شورو جون ما اینا میشه بپرتم اکا پارتو تا گاب نیست مرحمت میکنم اکو 1 7 6 5 4 مرحمت اکا جونوی ما
акоҷонои шерпаланг медурем рақам мегирем. Марҳамат акаҷонон небила якун. Акай матлаб пулаш гузашт 2500-аш. چه کاتیگو جون ای بخدا عادت بوم کی خدمتی نه دماز بمیشه کاتیگو جون وای روی کاوشی توغرا کجوری من میویا اومد کاتیگو جون اومد شینار 1000 اومد کجون زنده باشه آباد باشه کجوری من آباد باشه اوش شما شو چندی وارا وارا نه کای تیگر هم رقمو خولم دو سه بوده تمام ما کاتیم یا سی کپارتو میشم و بچه‌ها فهمیدن میگه خطا کای تو میشم میدونم کجونوی ما مرحمت میکنیم او میگیم او میگیم میدونم کجونوی ما یا کاتی که دو ساعت فردا کردم بودن میگم که کاتی که با خدا بازی هم نمیکنین کو دنیا آقول پرسیم کنیم و دبست همین که با خدای بازی این چیزا وره میره کجون با خدای چیزا وره میره دور گنه میره گلاو نمی سلام علیکم شما آیاتون نبوده تمام یا روز هستیم یا روز نیستیم در سری وظیفه همه آیاتون نبوده کجونی ما میدونیم که زکاتی که جون آخی تماشا میدونی سلام علیکم و نیست که جونی در اکانت سختی یا اول پرسی می نویسد سلام علیکم میکنید در کجون سخت با خدای من اکای مطلوب رنگ خیلی اکای رباط میکنه خیلی رباطش خیلی مثلا باور میکنه که در هیچ مثلا نم مینوس نمیرم تو 1000 اکیم 1000 میگه من اون پارت ما دیواره خالی یا تمام همین اکای تیگ مطلوب با خدای من اکای مطلوب سوش میبینم دیگران دو میرم ساعت ساعت که 500 برو یگام خزانه من خیلی در میرم اکای مطلوب میرم با خدا همین اکای مقصد کو 20 روز کو مقصد کیسهش خوله میدره خاتم چخچخ خدام میگه کیسه خوله میگه کیسه خوله به چخچخ خدام میگیریم مقصد با خدا میده چخچخ خدام میگه خاتم پولم نباشه دورن چند بازی هم نکنه بدون چخچخ خدام میگه کنار تا خونمونه وقتوزی چون تامی کنار ازش گاندا بجه گرفته کلینتون گاندا اکای مطلب با می چند روشن خالش جنه که من کوزی سوز میشه ما پریزا میمونیم اکای مطلب با نزدیکی نه با این دو سه روزه دا انا که پریز میمونیم دسته توز 1000 روبل دسته کرور 1000 روبل دسته برای 1000 روبل دسته در 1000 روبل دسته در 1000 روبل دسته توز 3000 روبل در 12 5000 روبل میمونیم با خدا اکای تیگر اختا اکای مطلب یا اکای دیگه بود اکای جلاد او را شما مقصد گاره حرمت میکنیم با خدا
акай ҷалол бозингари соз буд барои бозиш бозӣ медод чӣ қадр бӯяди ранг акай мату буд ҳо акай матуҷон суол мешавад ранг бинем акай мату ранг акай тиги хел буд одама набуд ки мешидем жидар мекардем кай одам уша хитон пур мекардем каналоя ӯ акоям ҳам хали буда акай ҷалол дамеш ягон рақам хонуш 5 рақам мегирифт бозӣ ки ма кардем бё даҳота ҷамъ бикунем ба худо акай инсони зӯр буд чӣ кар кам акай ма рӯзона бас кардам ама акай нест яки рӯзона ма ҷа киштана бас кардам ва клиентан чута кам шуд як кори созиш мекунем иншоалло мегӯям ку ҳар чӣ ки худо хост ҳамон мешавад ва акорум сиёҳ гуфтум силкаи партоф шуд чахчах шуда ҳамтон каналай хабар гирифтем ки камон бё майда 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 ғамота айдилин чиндан бигӣ гӯшкадара пакома ба ҳол хандидан бигӣ марҳамат акаҳо рақам мегирем акаҷонои ман марҳамат мекунем рақам мегирем гап нез акаи тигрҷон гап ки намеҷаем акаҷони ман одам ҳаст нест мешинем шена ҳаст нест мешинем акаҷони ман як ягон гап мешавад хозӣ мегӯям ку дер ояду шер ояд ака дер ояду шер ояд чун қаҳрамон ояд мекушем бико чикор мекунем мешинем ҷа қадар акаи матло чахшака акаи матло худ акадон шаҳри акаҷони ма Москва дойда куҷои Москва акаи матлоҷон манам да Москва ноз Екатеринбург омадагим ау мегим гилада област Люберси област хуй озамона медонам ки акаи матлоҷон хеле чӣ кор мекунад акаҷони ман стройка акаҷон ман акаи матлоҷон стройка соза хака озили хунук шудагай дуруни акаё берунда кор мекунад акаҷони ман акаи матлоҷон дурунда ё берунда шена ай беҳтарин акаҷон она шобараи ман зимистон давай кор мекардам байҷома дубайҷа ба қати арабиянро кор мекардам ака ахранӣ ки будам ба печкае ки тапил мекардам ваҳ она шобара ака янамуд хунук буд шав соат 1 шава мехези алом мекунӣ 2 шава мехези алом мекунӣ 3 шав мехези алом мекунӣ 4 она шавгон азоб кашида будам ай на худо ва шукр каси буд набуд сика пафт мешуд хай кашида мекунем бедуруи марҳамат мекунем рақам мегирем акаҳо марҳамат рақам мегирем рақам мегирем рақам мегирем ман дар тарафи киҷо будам билад дар тарафи стансия электричкаи Ала бинода будам
Alla bino daka mask alla bino daka бай пад маскои соми худшун короче ҳами ба электричка метро Киевский метро Киевский то ҳамон ҷои мера 50 минута раҳ буд ба электричка ка ҷои кори пешинам ама да Москва кор мекардем да май будем бран мумшо вақто форкам ҷое ки мери сол бисёр касамат гам ҳини реда гам данку мачитка ана Любино буд ки ҷо буд метро да не евада Любино буд ки ҷо да ана ҷо кор мекард квартирам да онҷа буд ана ҳозир да Екатеринбург да Сисер там да Сисер Сверлов Сисер да Сисер мака о Катели акай васаҷом не метро кай о мачити Катели не Любино я чаком тараф Любино о Люблино бале акай Люблино да ана онҷа будем ай 20 рӯзи чанд деклар дем чанд кафеш да эфиракама таҷика омадам офис рафтам Екатеринбург дигар кор борот кашаши ҳама чиза гирифт омадем дар Екатеринбург ҷо бо кор бурдаем инҷо омадем баракати Екатеринбург чикали ки сист медуроем акаҷонои ма ако 17654 марҳамат рақам мегирем 17654 ба хубӣ ҳами акат ба худо як кор борсоз шава бери ватани худак ҳами да ватани худ нашобара ҳар рӯз ҳами 300 400 биёвӣ ба худо ҷононай пеши падару модар на азоб на чӣ ҷон роҳат мекунад мешорам берам Тоҷикистон аммо наметавонам чунки ман кор мекунам в Москве дар Екатеринбург я данимами работаю в России Россияҷон Россия акаҷоно марҳамат мекунем ки бошай акад эфир будро ау мегем онашовар ҳозир акад ҳол гуфта вайма ким ки ҷош онашовара ба худами кор дошта бошӣ ака дар ватани худ кор кунӣ
یک گوی سپاسی ما همین یک کار اکایی مثلا جون کار گوشه باشم کدام روسیه ایتا تاجیکستان همون رو نمیگم همون رو من روسیه نمیگم Hisor akایی گتلو جون izgorod Gisar Hisor aka جون خود اکجا akایی گتلو جون akaya bu refil ta sar bıkış budro akaya ki da WhatsApp var na ses akacı refil ta bu bıkış hesap olmaz Kıcı aka Moskovski havadoni Ha Klov falan akacı ma ha ne şaka çıkan işkine bak Hay ve durayım akacını ako marhamat mekunim au megim akay şahançol جون علیکت سلام akay şahançol şuma şena marhamat mekunim rakam megireyim Aka давай budro bozuk akay şena işe Devam et akacım
медурем акаҷонои ман, марҳамат мекунем. Акаҷонои ман, марҳамат, шерои нар. Хуш омадед акаҷоно, ҳама каса хуш омадед шерпаланго. Гап реза кайк матлуҷон. марҳамат мекунем, рақам мегирем. ау хуш омадед акаҷоно, ҳама каса хуш омадем. марҳамат мекунем акаҷонои ман, марҳамат мекунем. марҳамат акаҷонои рақамгир. ау мегем. лайкро мезанем шерои нар, лайкро мезанем, медурем, рақам мегирем. ау мегем акаҷоно, ҳама каса хуш омаданд. як лайк чӣ гуноҳ дошт, ки шарми ту наёмад. орзуқ чӣ гуноҳ дошт, ки як бор нахӯрдӣ. ой медурем акаҷонои ман, ҳама каса хуш омадед. акаҷоно марҳамат мекунем, рақам мегирем. акаҷоно марҳамат, рақам мегирем. медурем акаҷонои ман, ҳама каса хуш омадед шерои нар. марҳамат акаҷоно, марҳамат мекунем. ау мегем шерои нар, ҳама каса хуш омаданд. медурем акаҷонои ман, марҳамат мекунем, рақам мегирем шерои нар. ау мегем.
بدوریم اکجانوی ما مرحمت اکوی رقمگیر او بگیم اکجانوی ما مرحمت میکنیم رقم میگیم شروع مرحمت اکجانوی ما همه کساخ شما شیر پلنگو همه دا برد بولی و همه دا پیشروی خواهونیم میریم اکجانوی ما مرحمت میکنیم رقم میگیم شروع او میگیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزدها از بین باز برآمد بر زمین او میگیم اکجانو یک لک چیکنا داشت که تو یک بار نخورد یکو میریم اکجانوی ما مرحمت میکنیم گلت گل تریزه تریزه ریزه ریزه کس سیمون نوز کنه خوش مجه هاش بریزه ای جان شگردیم ای نمیچی توده میدوریم اکو مرحمت میکنیم شیرینه شامده اکجانو همه کساخ شامده او میگیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزدها از بین باز برآمد بر زمین او میگیم هر که ما رو یاد کرد از عمر برخوردار بود تا توانید دوستان را گم نکن دوستان مهربان را گم نکنید در جهان به دوست بودن اکای خیز как ты брат мой как ты брат мой как жизнь брат мой где ты брат мой акай хиз чолу акаҷон зиндагиё кору боро чӣ хел ака ҳама тирбай медурем акаҷонои ма рақам мегирем ау мегем гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазадҳо тирбай боз баромад бар замин марҳамат акаҷонои ма ау мегем гила даҳо тар кардем кафон сар кардем гил баромад аз замин э аҷаб гули нозанин дид ки вазъиятҳотон тирбай боз даромад бар замин марҳамат акаҷоно рақам мегирем ау мегем акаҷоно ҳама каса хушомадин марҳамат мекунем акои ма
ау мегем акаҷоно шом одан акаҷонои ма зинда бошед шерпаранго ҳамода бурд борӣ ва ҳамода пешравӣ хоҳонем ау мегем медуроем акаҷонои рақамгир марҳамат мекунем акои ма рақам мегирем гила дао тар кардем кафон кафонаш сар кардем гил баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазад то турбае боз даромад бар замин сабзаб лаби ҷӯ ёраки сабзаб лаби ҷӯ то тар нашавад фитондаҳои лаби ҷӯ ин ёраки мара хобай марҳамат акаҷонои ма медуроем акои рақамгир марҳамат мекунем медуроем рақам мегирем гила дао тар кардем кафон кафонаш сар кардем гил баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазадҳо аз бин боз даромад бар замин гулад сабзу рухат зебо ау мегем акаҷонои ма ҳама каса хуш омаданд шерпаранго ҳар ки моро ёд кард аз он рӯз мадафдор буд медуроем акаҷоно ҳама каса хуш омадед гил баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазадҳо аз бин боз даромад бар замин акҳо марҳамат мекунем ау мегем хуш омаданд акаҷонои ма ҳама каса хуш омаданд зиндаву сарбаланду хонобод бошед ҳамода бурд бориву ҳамода пешравӣ хоҳонем ау мегем шеруи нар гил баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазадҳо аз бин боз даромад бар замин зинда бошед акаҷоно ҳама каса хуш омаданд ау мегем ин чӣ дард аст ки ман дар ин шаҳри қамар мебинам мерем акаҷоно ҳама каса хуш омаданд
گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزرها از بین باز آمد بر زمین آباد باشیم آباد می دوره مکه جانو همه کسا خوش آمدن هر کی ما رو یاد کرد از عمر برخوردارم او بگیم شیروی در زنده و سربلند باشین همه کسا خوش آمدن او میگیم هر کی ما رو یاد کرد تا توانید دوستان را گم نکنید دوستان مهربان را گم نکنید در جهان بی دوست بودن مشکل است می‌دوریم مکه جانو مرحمت میکنیم او میگیم می جنگیم مکه جانو می‌دوره می جنگیم او میگیم می‌دوره می جنگیم آباد باشین شیر پلنگا همه کسا خوش آمدن گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزرها از بین باز آمد بر زمین او میگیم میره مکه جانو ما خوش آمد مکه جانو همه کسا خوش آمدن گلی تریزه تریزه ریزه ریزه کس سرما ناز کنه خوش رویاشون بریزه میره مکه جانو خوش آمدن خوش آمدن هر کی ما رو یاد کن از عیبی بر یاد بود هر کی ما رو یاد کن از عمرش برخوردار بود ای تا توانید دوستان را گم نکنید سب سب لبی جو یارکی سب سب لبی جو تا تنگ نشود فتاده های لبی جو اکای سوال جان خوش آمدن اکا مرحمت میکنیم رقم میگیریم بوزه سر میکنیم ای مکه جانو همه کسا خوش آمدن اکای سوال جان خوش آمد شینا سودی خوبه که جان سلامتی ها خوبه که اکای سوال جان شش اکای خیلت یا اجدام که ادامه جان شما اکا جان من بوز میکنیم
او میگیم خوش آمدن اکاجانای ما. گلت سبز و رخت زیبا باد و سبزه به ناز میآید. او میگیم مرحمت اکاجانای ما. گله دا او تر کردیم کفان کفان سر کردیم. هر روز میشود زیاد نیکی دل میگه که بیا. بهارم نمیسوزد دل سیاه. او ده چند که میخورد میزند بعدی و چند خزن میزند. سیاس میگه نیکی دینی آهنگی و ای دوره اکاجانای ما. خوش آمدن اکاجانو همه کسا خوش آمدن. زنده باشین. او میگه هر روز میشود سیاه. اکو رقمگی مرحمت شیرای نر. اکاجانو مرحمت میکنیم رقم میگیریم. گل برآمد از زمین عجب گلی نازنین. دید که وزد خطر بای باز آمد بر زمین. هر روز میشود زیاد نیکی دل میگه و بیا. بهارم نمیسوزد دل سیاه. او دا چندک او میگیم میریم اکو همه کسا خوش آمدین. او اکای با امرو رقمی چورا گرفتن مرحمت. یک هفت پنج. گلت گلی تریزه تریزه ریزه ریزه. کسی علمو ناز کنه خوشم جوش بریزه. میریم اکاجانای ما مرحمت میکنیم اکوی ما.
گل دلی افتمد به افتمد. او بگیم سلام علیکم دوستانی عزیزم بید. او بگیم اکو مرحمت میکنه شلوی نار. میدونیم اکجانوی ما. او بگیم اکه سوال موجان چخری سرود بخون اکا. شعر جبرگدیلا بگرد بخونم. جبرگدیلا بگردی جبرگدیلو جبرگدیلا بگردی جبرگدیلو بگردی جبرگدیلا بگردی جبرگدیلو. ای خولای ازم ازان اونو دختر بامزا. خولای ازم ازان اونو دختر بامزا. دختر تامه بران اونو تکیمه پزا. دختر تامه بران اونو تکیمه پزا. ای جان بیا کی باز تو یا باد شود لبگری جبرگدی لبگدیلا. او بگیم هر کی ما رو از عمر برخوردار بود تا تان دوستان را گم نکنید. دوستان مهربان را گم نکنید. در جهان به دوست بودن مشکل است. مشکل آسان کنید کسا را گم نکنید. ای جانانه بهار شده است و کی می آیی. گل گلدانه ای من در وصل بهار شده است و کی می آیی. گل گلدانه ای من سبزه بناز میایا محرم ناز میایا از دل خون کردم مجنون آرام جان میایا از دل خون گردم مجنون آرام جان. میره مکه جونای ما. او میگیم گل برآمد از زمین. اکو مرحمت میکنه رقم میگه شده. او میگین کی پل پارتوف. میگین کی پل پارتوف.
سلام یا اوه گلوله akay boyunlu sesar paftay akşam çol akay boyunlu akşam çol paftay بریم یک هفت پنج مرحبا شرینا یک هفت پنج مرحبا آخه اکای سالم ما پروست تای نمیشتیم که اکا جان چودو آدم ایده بوزی بگیر خطتی بود ایو اکای یک مطلب خیر اکا پرشن فایرد کنم گلادان گلکی من او مگیم شما در که جلوی ما هم مکسخ شما دین می دوریم اکا رقم میگیریم او او گلد او تا کدین که خونه سا کدین گل برما از زمین عجب گلی نازنین شما در که جلو هم مکسخ شما دین او میگیم گلد او تا کدین که خونه سا کدین وای جانش دمیدی اکای سالا بدگی نگاه کن ای خواهرتا وای جانش دمیدی وای جانش دمیدی وای جانش دمیدی نگاه نما شکلونه با هوا شکلش شماده همه بود بوری با همه پیشتاوی خواهونه گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وسط هوا زمین باز درآمد بر زمین مگه بریم جان با چشمی سیاهی که تو داری با اینا میشا ای دل شگرده
مرحمت میکنیم اکجانه ما او میگیم ای گلندن گلکی من گلکی من یارکن کار کده اینم یه خونه علا گل داده داده دونه یارکن کار کده اینم یه خونه علا گل داده علا گل داده سلام اکای دیلک علیک سلام ساعتان زیبا ساعتان زیبا ها چی با کارکای پنج اکای کارکای چای دیلک شای اکای به کار خدا گرفت اکای شروع پنج گرفت یک هفته مرحمت میکنیم یک هفته کارکای نه کار کده خاموش شدم خاله بوشم عادی ما چی میگه که علاقل دانه یارکن کار کده اینمیه خانه علاقل دانه یا که دیلک نمی بچه گوش شد خری این دیلک نمی دختریه یا بچه گای سوی بینون جواب ته اکای شروع پنج گرفت بودن جان اسلامی دی رفتن این ما هم دل دارم هم گل دارم ای بیلگا کو دیلک اینیم نمره دیدی کما بینیم تو دختره با چند سر بیستنه سه تا یک شاست یا بوره سلام بنویس بگو ما دیلکم کویا بنویس برات کو برات خطیجه صحبت بکنم لبای کدوم چو عضو بدن آورد روزگار جگرت که درگیرد دیگر روزها رو نموند قرار کویا بر در واتساپ بنویس و ببینید میتونم دختری کمی من قهر میکنه در کو بنویس من مسئله قطعه آزم ترا هم اکاو قطعه آزم اکاتون کو اکا نگو بدرین اکا نگو چی باید نویسم خیلی نویس ما احمق شدیم که تا ما ترا خیلی گل گفتیم که نویس من ترا گفتم پابراتسکی بنویس پابراتسکی من ترا نگفتم که باگم گلینتی باز هم چون خواهر رو که بربونش ببینیم تا یا بربونش ببینیم تا بنویسی خیلی بنویسی یک هفته میگیریم یعنی نمره دادن سر 29 سه تا یک شش زبیر بانک واتساپ های من دروی تمام Hey güzel puri. یک بورا نمی‌نویسی خیلی بنویس خیلی دیلک یک بورک بنویس ما بینم کیت آخه فخاش موز بدم میگم چند روز فیلم دمه 5 روز چند روز بود ما که شروع اینا بود دینا و ایرو سال بود کلینتون گرفتم و خیلی کانال داخل بود جمعون مخلوق
یک کناری که وقتی در می صدر بلوغ خیال میکنی یکم دیگه میرفت اوز هم آخرم کنار میشه حکم آنها گفتم که برای یاد کردیانم میگم دا چرا مردم خرسان میشن که ما در فیلمشیم ای بسو گرم نزن دیلک همین دیلک میدونی که این کو بچه اکای سمیره من یا گاوزنش اسماعیلکوش ای نویسنوش میفهمم اکای سمیر سنتیامبر اکتبر اخدو بگیر اخی کانال ما با خرید بچه‌مون دیلک تو دانی خدو اکای سمیر نیستی قسم بخور اکای سمیر تنیسه اکای سمیر دروغگو چچک بزنه اکو مرحمت داشته رفتم میگیریم اکای سوال بود اوه یو من حوزه ها علا سوال خواهم که همین دیلک نرای مدای چونش که موزیل جزیل کرد او بیچاره موزه چی جزیل کرده نرای مدای هیچ کنه زمین چک چک ایسا بخوبه هر بکری دیلک نشوده موری تو جان با آن چشمی سیاهه که تو داری وای نمیشه جان به عشقت به فدا عاشقت روانه میشم وای ریکو وای جان نشیدن میدی ببر مگه بینمون خواهر گوره اکشون میشه وای جانی خواهر دمیدی کو ما پروفیل چی میدونم که بلا پروفیل ما دیدن نمیتون پروفیل تلا قریب زبلاکی وقت که بریم از کنچه دلیل پجام زکبی ای خوی یاد ما سویتر دانت ریز کنچ ای کلچ کدوم بوده کمونه چی نمونه ای دیلک این این نامورده نه سر بیست نه سه تره شاز زبور بونه ایز آخی کوبینو کی تو چون چون خواهروار بونه ایز جانانه بهار شده است و کمی آی من ترا نگفتم با تو زنده مون من شعر روز میدونم هر شعر میدونم که شاعری نیستم استاد شعرم دو لیزه در هوا جانم او گلی در بول افتوان اوقات بیت اوقات و بیتوان سما ای جانانه بهار شده است و کمی آی شاعر نیستم استاد شعرم شاعر نیستم استاد شعرم دو لنگر در هوا
جانانه بهار شده است و کمیاب. نمی آید بسیار شعر نخون. ای برای که بور بنویسی در واتساپ بخی خمور دیمه شعر خونی یا بور ننویسی خاک شما دی دیلک شما دی یا پیمو که تیشی در واتساپ ننویسی یا بور باید چرا خواست کسی نه پرای بین ملک بوده ای هی جان بگیم بریم اکو ما همه رقمو یک اکای سواد مرود همجا اکای سواد مرود اکای سواد مرود همجا میشمو بریم اکو ما همه میکنیم رقم یک هفت همه گنه شروع دار یک هفت اکای سواد مرود ما اونجا بده اکای سواد مرود زنده باشید هم پنجه که گیری پنجه پنج اکای شروع هم اکای شروع همجا اکای شروع دیلکم ای دیلکم یک هفت مرحمت اکا جونه من چون یک هفت ما خوری هی جان یک هفت خوله مرحمت هوپا هر جا که شوهر دارم بریم اکا جونه ما مرحمت میکنیم اکا را سنگی گلکم ای گلکم آتیتاکو
میریم اکاجونو مرحمت میکنیم شیر پلنگو همه دا برد بوری و همه دا پیشروی خواهیم او میگه میریم گل برآمد از زمین عجب گلی نازنین هی جانم فدای مادرم آخه اکای ساعتمو بچه بکشیم رقمام خله اکای ساعتمو جون بچه بکشیم اکا نیست او مشا کام تصور کنم دو رقم خله اکای ساعتمو دو رقم خله باشم 5 رقم بکشیم 400 روی ویگش کیش که بوز نمیکنم که 5 رقم دوره 400 روی ویگش بوز میکنه هیچ که اینو زمین رقم 5 هست نیست اکای شاروخ همینجا اکای شاروخ اکای شاروخ همینجا اکا هی جان شگرد مایده بیتون کانتری این اکای شاروخ همینجا چون مرحمت ای مرحبا میگه میرین دلشی در مینای جانم میگه
Merhaba, koğuşma şeyler. Au, megim. Gilla da o tarkadin, kafuna sarkadim. Gilla bulay bom. Gula kanga. Au, megim. Hala dai va da, ana gilla bagi baba. Dana dana aydilham va mutashinam megi. Vishkana bahar pakam halam. Hey John, biya. Hey John, biya. Lazme kandi. Udame fara. Hey bachoo, papesh, ham makos, papesh. Bachoo, papesh. Hey دوستان سیاه کجای شما ای بیا بله ای شیرین زبان ای بکن ایشن ای شیرین زبان ایشن کجای هست دوستانی مهربان را گم مکن در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کن کسان را گم مکن ای دوستان سیاه ای کجای شما ای شیرین زبان ای بکن ایشن تاجیک
ای شیرین زبان ای کجای شما ای شیرین زبان غیر مکه جانوی من مرحمت میکنی شروع نه او میگیم هدوی مکه جانوی من او هی جان شگرده میده بچین تو دی گلا اوتی گلا اوتی Happy birthday to you. Ako canım ve durayım akşam gençlerine. Merhamet akıyor akşam gir. Au megim. Gel da o tarkerin kafam sak. Hay canına bahar şu yastık kaymi ay. Gülü sırkı seferiz gülü kiman gülü kiman gülü kiman. Au megim.
می‌دوری مکه جلوی ما یار گل دانا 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 یار که خار کده ایلوی خانه گل دانا گل دانا دانا ای جان بیا که باز آباد شود او مگیم هم مکسخ شاده شینا او مگیم گل برآمد از زمین وای جا گل نازنین دید که از اتاق باز آمد بر زمین. ای دروی مکه جونو او مگیم هم مکسخ شاده شینا زنده و سربلند و خوناباد بشین. ای جان آن چشم سیاه که تو داری آینه میشم.
کسی رو پارسگی وقت جون داشتم محکمش میکنم کسی من 10 میگم میکنم داشتم محکمش میشه جون او پدا رو چندشنبه چه کدام کام نه کسی ما خود جانشون همیشه کوچیکا میشه که پرمیت میشنی او مگه او دوستی به اقلام iştahım ha oo bakın bakın çilişi da piyas saat şidi saat 6 samki oo bakın bakın bak götü tamam gelmiş tamam بگو دستوخانش میستد می بگو در لحظش میستد می اکم دا مرم امی اگه اون مکنی بازی در بزن oy canım ben de Hey canana bahar شده از تو کی می آیی وقتی گلی شده از تو کی می آیی ای دوست بیا که همدرد شویم جان در وصل وطن بیا که همدرد شویم جان ای آمش Hey جان بیا Hey جان بیا که از باشد جبگانی لبگانی جبگانی لب
هی جان هی جانانه بهار شده است تو کی میای سرگرمی تو شده بازی بر این دل غمگین و خستم یادش نمیاد این همه خور و قرار یکی با تو بستم با این همه زار تو بوی با چجوری پای این همه خور و قرار من نشستم هی جانانه بهار شده است تو کی میای سرگرمی تو شده بازی بر این دل غمگین جان اکا مرحمت میکنی شده اکاجانای ما هم مخصم میدونین شد پرنگو میدونین رقم میگیریم شما دین ها و کسا مرحمت اکاجانای ما مرحمت میکنی خیلی خود نگوش کنی خونه خنک شد خونه هم خنک شد لالا همگی میریم درشی زنده باشه اکاجانای ما زنده و سربلند و خانوار باشه همه را بود برید شما در اکاجانو ما و کسا شما بید مرحمت میکنیم اکاجانای ما همگی مرحمت میکنیم ای خونکی
شماره نکردنو هم متصل شماره گیلد آل ترکدهیم که خود از سر کرده گل برمد از زمین عجب گل نازنین دید که از اطلاع از بینه باز نمود از زمین زنده باشین Aha, galiba işte bak. Tutturup koyduğuna. Ve tutturup koyduğuna. Çok arkadaşlar John. هیچ چکه شروع پیش نیست دو سه هیچ که نباشه کمکشونش زایپاچیمش دستواس سیستش نمی‌کنم مطلب گفتم کی لیا کچخیلی بلاد چخیلی نیست چادر و کی مطلب mazur sanırım Okey dayı aka ama vay bu kagen du sen pas akacağım ama bir şey yapayım iyi çaka dur akşam kolay makam şasa Ah, que horror, Gabon. Pagar um enxoguete.